کو اکادونو بدون شیرین سوچ نکو. اما اگر کلیتوین سوچی من پدرش نه حالا چش رو ما فراموش کردیم کارتا وایفایش هم بزنم کلیتی اکای گلگلی سوچ نه شیرین این شیرین زدم iş tanımaz adım. Ne sana kemer jo. Ako duruma da şerina. Bir akıllı silke partinin bu. Soygu rakamı duruma da ka. Hava sudan. Ana soğuşunu bak filme. Vereyim. Kafon. Tamam. Öyle kartı akay sanmışım şerina. Akay gid hamice akay ilham hamice akay ilham jon. Vereyim. Akay racab hamice akay şamşud o da akay şamşud. Akay şamşud akay jon. Akay ilham hamice vereyim. Akay şamşud akay barudar. Hamice akay barudar akay maga. Maga hamice akay barudar akay şamşud hamice şerina. Vereyim. O akay usulsüz şeyler. Akay şamşud olmadı akay. Akay licyon kadar şeyler. Akay licyon خولش akay سفر همینجا akay سفر اینو میریم. کارتر اصلا میشه شروع نه کاملا مون داکی بود. حافظه رقم میاد میریم. یه اکادون همون تو باشما وای فای زدم. تمام akay سفر همینجا akay سفر خون چه دو تا سفر میریم. تو akay برادر akay شامشود اومد شروع نه. akay برادر akay شامشود اومد. نه سعی کنم اکادون بعد akay حکوم شه نه akay تینو ختی شه نه ما خط دعوامون است دینا نزد. برو حافظه اگه بدن akay میاد میشه نه. زنده باشین. akay مگه خیلی 500 روشه نه akay برادر دامنه سال دیگه دارم اکادون میریم. akay شامشود akay میاد خالدون دور akay راجع akay 800 akay هم akay 600 akay خیز şey falan دوش akay gır دوش bir saat من داش. ساعت da ben bilen tek şey var. Çayın aşağıda durmadım. Sarısın bana hiç çay içmek yok. Benim. Yakım odam akay safar. Akay hakimo. Akay Litvin. تو چوی سلام جنگ شده نه. به من گفتم فقط جمعه بشه نه. رقم یک. ده. رقم دو. ده. رقم سه. 20. رقم 4. یا آخر قرضو بگم که لیترین رقم 5. 12. رقم 6. 20. رقم 7. 22. ها خوش آکر رقم یک میریم. هم مدد بود دوریم هم مدد تشتری شده نه. نه. زنده و سربلند و خانواش می درشی. هم مکستاق شما دیگه لبول ترزه که لیتین ترزه. ولی زنده و شکل من سلطانم دوستان رو گم نکنید. رقمی ها بودا و رقم تاش میکنه شیپالانگو. ولی مکدونم اکای شامشون من شیپالانگو هم مکستاق شما شیرنا زنده و سربلند و خانواش بشه توی داری خونه مبارک کنه می درشی. او نه کم شیرنا سلطانم باز دوستان رو نکنید. دوستان مهربان رو نکنید. در جهان به دوست میان میشد. اکای برادر آقای اکای برادر. akay برادر من akay. akay خیز او akay هنجو شیپلان 500 akay رجب شیپلان 700 akay شامشو شیپلان 1500 akay برادر شیپلان او akay مگم شیپلان 400 من دالش هو من هم اکثر akay شامشو اومد akay شامشو رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 12 رقم 6 22 رقم 7 20
رقم سه ورامشن بوشه پلنگو رقم 4 رقم 6 ورکا 300 روبلی مرحمت اکوی برادرو ورانش رقم 4 رقم 6 اکجونو مدرون 300 روبلی رقم 5 من شرونا نه درون اکای لیتین گابلت اکای مینی مگازول 5000 سال مینی مگازول رقم 5 سویبو رقم اکای گیر رقم 2 مریم اکای گیر رقم 2 تمام رقم 1 7 5 سویبوش اکای هونجون رقم 1 7 3 اکای هون رقم 1 من دالشی اکای شانشو اکای شانشو رقم 7 یعنی اکای شانشو رقم 7 من دالشی داورا یکم اوچا اکای حکیم فشه پلنگو اکای نویسگه شده اکای انا رجب افسر نمدو شده اکای لیتیجون پاوش شه پلنجون اکای حکیم نویسگه کی نیست میبرد اکجون اکای حکیم خودش اکای رجب افسر نمدو شده اکادون اوچا خط شه پلنگو اوچا خط شده نه بله موز میشن خالی بدون عبوزه میشن در اکاون سطح اکای رجب رقم 3 نمدو شده پلنگ سوی می رقم 3 رجب پاس میدن اکجون من دالشی هم اکثر شده زنده و شده همون که میتونم اکجون میریم پاوش شتاکه اکون درسگه میریم من باشد اکای حکیم بوده شه پلنگو زنده و شده اکجون هم اکثر شده اکای سفاریون زنده خوری شده با بودی پلاسه میدون چند کمی فهم میدون روزی کنیم اکای لیتیجون خطا اکجون خوری شده میدون اکجون ایوانم دیشتیم اکای اکجون باره آبیش نشه نکشون اکجون نکای انالیتیجون خیلی 5 کمی شه نه ولی 5 افسگی انا اکای حکیم اومد متوارن شه پلنجون با اکای هم داوود چاوشه نه دوباره بارم اکای پاسه میدون دوباره میدون تمام اکجون میریم اکای حکیم وجود اکای تا میکنیم اکای لیتوین ساروتماش دیدن در اکون ساروتماگه ولی شیطان است میریم اکای حکیم موسی اخیر رقم اکای احمدجون خشان شه نه اکجون اکای من مگدمه 100 روبلی دیگه اونا رقم میتونه اکای گرگ 300 پارتن شه نه رقم اکای هونجون شه پلان 200 دیگه اونا رقم هاف اکای شامشود شه پلان 1200 دیگه اونا اکای حکیم شه پلان جون اکای حکیم رقم 3 پارتن شه نه میریم دالشی توتا و نه دوز اکای احمدجون خشان شه نه سوزی کنه اکای گوزون خطا 300 پارتن شه نه میریم هم اکثر شو اکور رو افتادن نمیشین بوزی پیش میگن تو بالای هر درد درمونی هست بالای هر دردی هست بالای هر یک برای بو باره هست میبینی بو باره شکل لیتوین میدونید 900 روبلاش میبینید 2700 میدونید 2700 روبلاش میبینی برانش واپسی نمیدونید میرین دارشی اکاد لیشودون پول نماد میرین اکاد لیشودون میکنه فروشه پلنگو رقم 5 دلار رو پوتین داد زیدی این پوتین شوگیر در دلار رو پول ریال یا که بو فارسی شو نکنیم میکافم اکاد اینجا اومدی همه در بود بوری همه در پیشتری کدوم از 1860 رقم 5 12 اول بگفت اکاد گرجون لبای بریم رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 3 10 رقم 3 عدین هستید رقم 4 20 دادین بو رقم 2 اوشا میمه رقم 3 اکای لیتین خوب نشده اکای ندارم اومدی میره اوشا اکای میگه میره هم اکتر شده پرانگو زنده و سربانند و خانوال شید تو در این خانه مبارک شما لبگری جا بگید لبگری لبگری دمشه نار تو میلمه هم اکتر شده نکی بیل بازای خواه گیتیم میره اکادیون ما رقم 2 زد رقم 3 تو تاش میکنیم زنده و اکادیون ما هم اکتر شده اکای احمد و تی زد ایلی چش برند بود اکو یک لایکی میزن که پرانگو نمیدارشی دو زد رقم 3 هم اکتر شده اکادیون یک اوگو میگه میریم دارشی او میگه شیر پرانگو او میگه این نه پروشه نه کتفین گیدیم بی ام وی میریم دارشی اکای گرگ شیر پرانگ تازور انا 300 روبل دیگه من خجوش 300 روبل میریم ده تو 1500 میگتیم
1500 300 200 ай 500 1800 гем 1300 гем акаҷо медалши якай гӯ ова акмои дарӯзи ҷума намоз мен акай ҳоҷон рақами 100 дона акай раҷаб шепаран 600 гем акай шамшуд шепаран 1100 гем акай бародар шепаран 70 гем акай магомед рақами 5 шепаран хемуна акай бародар рақами 5 70 акаҷон мерем акадони ма ҳам аксаршон шепаранго акай бародар рақами 5 акай 70 акаҷон рақами 4 тоиз рақами 4 мерем рақами 3 рақами 3 шепаран рақами 3 20 мо рӯзои ҷума вухарна дорем рақами 4 20 рӯзои якшанбе рӯзи рақами 5 22 рақами 6 22 рақами 7 22 рақами 1 10 рақами 2 20 ана акак адони ма се рақам ва акак дисалби марҳамат соҳиби рақамо довара 500 доштем я акак гиргаҷон рақами 4 айхта шепаранҷо ма ана мо мушай я бо 5 мақта гуфтум ки 5 хил набуда ки рақами 4 хил акаҷон мем далши 4 ҳоз акак гиргаҷон ягон бора ки хил 500 дошта шепаранҷо 6 хозиё шуд акаҷон мем далши бараш рақами ана 5 6 7 мем далши лаба акай гӯ не чора гуфтесам акай вақт язсам акай ана бародар хати хел 500 дошта акай гӯргали акай гиргаҷон ту дар киҷо ягон рақами 2 6 дизал акаҷон гуфтум акаҷон гуфтум 300 минус гуфтум 500 меша гуфтум минусш мекунам 1300 мешавад ин хел гуфтум акаҷон не ма гуфтум минус 300 даба набак акаҷон хоб акаҷон ма медри о акай ахмаҷон хушон шена мерим соҳибои рақамо як дуромадан мерим акай илҳом рақами 1 соҳибои рақамо акай гир рақами 2 мерим акай бародар чора медур акай бародар нада акай литвеса чанда гирма охил давар чанда гирма акай бародар ҳамҷа акай бародар акай ко рақами 3 акай бародар ҳамҷа акай бародар неста мем далши гап нест акай лисиҷон гап нест акай ахмеҷон шепаранҷон давози се акай раҷабов гирит акай ҳакимов шепаранҷон соҳибиш гиритай гап нестай акай бародар ҳамҷа акай бародар акаҷоно мереса акай бародар ҷамоата баъди бози платно акай сафар нарахтам шенаро мерим ҳама аксаршон акай ҳакимҷон се соҳибиш гирит шена ҳама аксаршон акай ахмеҷон ҷавоб шена тамом акай литвин 4 айхи дар соҳибиш нанависа шепаранҷон нанависа айхта мем далши дӯстон оинаи якдигар мегӯ мем далши ҳама аксаршон шена зинда боша шепаранҷон ма кор дарем тамом рақами 5 6 мерим акай ҳакимовҷон се соҳибиш гирита шери на акай ҳакимовҷон се соҳибиш гирита шепаранҷон акай раҷабов гирита мерим акай илҳом шепаранҷон 100 мепартоем рақами 2 акай гир шепаран 1100 дигар дуна акай раҷабов шепаран 400 дигар дуна акай мишаҳид омо мешем мерем ҳама дар бурд вори 1200 оша шена рақами 6 мерем рақами 6 акай михаил литвин шепаран рақами 4 айхта гап байни худам овошидин шанафама рақами 6 20 гап акай акаҷон туҳури акаҷон рақами 7 12 сухан акаҷони ма рақами 1 11 рақами 2 11 рақами 3 соҳибиш гиритагӣ 22 рақами 4 10 рақами 5 20 оша акай раҷабов якум давар домади зади мерем акай ҳакимовҷон диди шена тақдир диди акай тақдир диди акаҷон вақте ки намегиранд карта намезананд вақте ки мегиранд картаус мезананд мерем акои ма ҳам аксаршон шепаранго акай бародар пафтои акаҷон нестай акай сафар ҳамҷа акай сафар
هم اکثر شون شنیدن او مگه میریم سه زن رقم شد تو تاش میکشه پلنگو اکادون سفر همینجا شنیدن اکای لیتوین رو آفتانه بشه موزه اتشه دک پس جامعه اکای هجوم شنیدن اکادون شون شد پلنجون زنده و سلامت و خانوابا به شکم درس رقم چو یه بچه بودی اکای اکیمو رقم یک تمام اکادون رقم اکتا شنیدن میریم توغرا اکای هجوم گامه اکادون میریم دارشی اکای سفر همینجا اکای سفر هم میریم اکای گرگ شیپاران نه ساعت دیگر اونا اکای هجوم شیپاران چون اکادون ما میریم تمام اکای انا یک اکای اکیمو اکای اکیمو جو رقم یک شیپاران جون تا دستاد رو دیگر اکای رجب شیپاران 1600 1500 1000 تاریخ دوستان از اکادون میریم اکای شمشاد شیپاران 1000 دیگر اونا اکای برادر نستا اکای مگامی دستاد دیگر من دارشی اکای سفر همینجا اکای سفر نستا اکای لیتوین همینجا اکادون او اکای عبدالمالک جون سلام علیکم اکادون خوشحال اکادون اکای عبدالمالک رقم 4 بتون بگید شیرنا اکای عبدالمالک جون رقم 4 خلا باز میکی شیرنا تمام اکای عبدالمالک رقم 4 اکای عبدالمالک رقم 4 1100 میلیون اکادون از یعنی 1200 میلیون بود من در شکل ما هم اکثر شما دین او اکای جلاد خوشحال شیرنا اکای جلاد جون خوشحال رقم 4 اکای عبدالمالک خوشحال اکادون 21 اکای 5 22 اکای 6 10 اکای 7 21 اکای 1 22 اکای 2 10 اکای 3 10 اکای انا سفرجون مثلا کجوش رقم خیلی تو میتونم نفت و فقط سفر افیرا پیش شیپالان بریم اکو بارم بدون شیپالانگون رقمی 5 رقم یک برک هست 300 مرحمت اکای عبدالمالک رقمی 4 گابر شیپالان من دارشی اکای گردو 6 گابر سکجون اکای گردو 6 من دارشی اکای شمشور رقمی 7 من دارشی اکای رجب و دوارم بدون اکجون رقمی 3 دوارم بدون اکای سفرجون افیرا پیش که شیری نه رقمی 3 سوی بوش بدون اکا نه دون اکای جلود گاب نیست یکون نیست اکای جلود من اکای جلود همینجا اکای رجب همینجا اکجون همه در بود بوری همه در پشتوه اکجونی ما او میگین شیر پلنگو او میگین ای زنده باشه شیرین هم مکتب شان دود آن موشکگی را دست دود بر پریشانی و در درماندگی اکای دیچاجون خطر رقم رفت 500 میلیون شیرین میره داشت هم اکثر شما دین رقم 5 رقم 6 میریم اکای حکم که چیبان نمیشه شیر پلنگ اکای جلاجون رقم 3 صوب جوانت رقم 3 میره داشت اکای جلاد در دست من 600 میلیون پرامین اکای جلاد من دارشی از زنده و سربلند خانواده شکافی انا اکای رقم 4 اکای عبدالمالک جون شیپالان جون اکای 800 میلیون اکای مخشون اکای اکای گل شیپالان 300 میلیون اونا میریم رقم یا اکای شانشول 700 میلیون اونا میریم چی شد اکای لیتویجون ما رقم خودش مرد مدافعات جامعه در کجا میریم اکای جلود همینجا اکای جلود سفر بخوره اکای سفر علی شما دی اکای جلود همینجا اکای اکادون هم مکساق شما شیرنا او اکای جلود سه اختار شیر پناهجو 300 بود دست مدر شیرنا میریم هم از بود بوری شیر پناهجو هم اکای سفر جون خو اکای لیتوین افیرا پیش رقم خودش تو میتونه بود شیرنا میریم هم از بود بوری 1800 شما رقم 6 رقم 6 20 رقم 7 1800 رقم 7 10 رقم 1 10 رقم 2
سیویاک گرم نیست. رقم 3 سیویاک. رقم 4 33. رقم 5 11. میلیون سیویاک ها شد. رقم 4 من درش او 4 میلیون تا نشکر فوق ایتان بدون برای سر چهار کسایی می‌بینید گرم نیست. رقم خیلی کن هیچ تاکا سیویاک به وارد نستاربلا جزیر کنن اکه عبدالمالی جون او شاشه نار من درش او مگه شیطانگو اکاجون ما لایکی رو زیر میشه شیطانگو من درش دوستان آینه یک دیگر من درش بریم او اکا دی وارد جزیر بود کاشته نه وارد رقم 4 جزیر بود شد 14. رقم 5 اکاجون ما هم کسات شمالی دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی 14. رقم 5 بدیم بوکی و اکای لیتی همینجا به خوری شما بازی کشیدن اکای سفر همینجا اکای سفر جواب تکجون بریم اکای گل شیپران 100 میلیون تویز اکای حکیموجو شیپران 100 دیگر دونا اکای رجب شیپران 400 دیگر دونا 1000 تاروی کدوم میریم دارچی اکای شمشون 600 دیگر دونا اکای عبدالمالیک 10600 میشه 10400 میشه 10600 10500 رو دیگر دونا اکای مگامه شیپران 100 رو دیگر دونا هم اکساق شده شده او برازیل چانس بریدیم یا خازوشتم اکای میخوای اکای لیتریوز بعد پول پارتی گوش میگه خیلی شینا هم 200 آورد اکای رامز شما اکاجون اکای وارزو او اکای وارزو با بویته من شینا اکای 5 شما اکادمی ما 23 میریم رقم 6 اکای رامز شما اکاجون 10 رقم 7 11 رقم 1 هم اکثر شما اکادمی ما 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 بور رقمی 5 اوشان رقم 6 میریم اکادون ما حوز رقم خلی در اکاون سابقه نیست شیرونه دا اوش شابنه است اکای وارزوجون اکای رامجون دا اوش شابنه است بعد اکای لیتفین اکای وارزو اکای رامز کشینا به حوز اکای سفر اکای دام اکای حکمتوجو شما شیرونه او تمام اکای رامجون پاوش شابنه شه فرانگو زنده و شی اکای لیتفین جو مجاور خدمه فیک زو تمام می رقمش خطر اگوس پارتی بودنش گیم اکای وارزوجون حوز رقم خلی اکاجون است ها اوش شابنه شه فرانگو هم در بود دوره هم در پیشروی زنده و سربلند و خوناباد بشیم گابلز اکای خلی شما نیست اکای جلاجو خدا دارو شده من نیست اکاجون من دارشی او چت همه خون اکای مدام اکای سفر اکای جلاد مریم اکای علمیو شما اکاجون اکای سفر اکای لیتین اختید اکای لیتین اکای جلاد اکای وارزو اکای رامز اکای حکمتوز شما اکاجون ما او من دارشی اکای خیل شیپالانجون اکای خیل سال گنه پارتو شیرنا اکای 5 اکای انا رقم 1 اکای حکیموجون او دونا اکای رجب شیپالان 300 دیگر دونا اکای شمشو شیپالان 500 دیگر اکای عبدالمالی شیپالان 10400 دیگر اکای معنا مگامه شیپالان 600 رو دیگر هم دا بود بول من دارش هم اکثر شده رقم 46 6 10 7 21 1 20 اکای رقم 7 بویتونه رقم 2 رقم 2 11 میریم رقم 3 سیویاک رقم 4 20 رقم 5 12 اکو بو رقم 3 او شما رقم شما هم در بود کدام هست توش اوخه اکای گلگاجو همه خمیشه شینا اکای کارول شما اکو هم اکثر شده پلانگو زنده و سربلند اکای گلگاجو رقم که شینا گام نیست 3 رقم شما میریم هم اکثر شما اکو میریم او اکای گلگاجو پافتوی شینا تمام اکادو پافتو شیپاندو راکتاتو من دارش هم اکثر شما اکای کارول شما دی اکو زنده و سربلند و خانوابا بشه تو جانی خونه مبارک شد من دارش رقم 4 هم در بود بوری اکای سفر خیلی اوضاع در برنامه در جهان سکه سفر جون من زنده و شکوی ما هم اکثر شما میریم اکای گل راکت هم که شیپالان اکای حکیم جون راکت هم که شیپالان اکای رجب شیپالان 4800 رو دیگر اونا اکای شمشو شیپالان 400 دیگر اونا اکای عبدالمالی 10300 دیگر من اکای معروف شیپالان اکای مگامه 500 دیگر اونا اکای اناخیز اکای گرگ شیدار 700 رو دیگر اونا من دارشی
اکای حکیم و شیپالانجون 300 روبل دیگر دونه بین دارش همه دا برد باری همه دا پیشتری میرین رقمی چور دا رقم 5 32 رقمی 6 اکای گلگلی 22 رقمی 7 20 رقم اکای حکیمو رقمی 7 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 بو رقم 5 رقمی 6 میرین همه دا برد باری همه دا پیشتری شدن او زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شود لب گدی رو مگه میدید ای نه تو میشیره نه هم اکثر خوش آمده پنجا او شما میگیم رقم میشه اکا هم اکثر خوش آمده ای زنده و سربلند و خانه آباد باشین شیپالنگو دوستان آینه یک دیگر رو میگیم درسی سه تا جواب اکا اکا جون سخن کشیدن میرین درسی جواب بزن جواب نیست این اکوی من نه سپرای نکردم میریم 5000 رقم شش هم اکثر شده نه میریم به جنگ دارچی جانون الله دا حقیقت در دنیا در در مردم به طرف بیزیک میشن اکای خیز 500 اکای گل 500 اکای کوجون 200 اکای عجب شیپالان 700 اکای شمشو شیپالان 300 اکای عبدالمالی شیپالان 2200 تو 2200 اکای رقم 5 اکای مگامت hazır من دارچی 6 20 7 20 1 22 2 10 3 10 4 11 5 22 اکادیون ما وارم بدون رقم یک رقم 5 و 22 رقم مرحمت 300 روبلی شروع ما وارم بدون رقم 300 روبلی 2 گاب نیست دوباره پس اگر چخالی کردیم بریم وارم بدون شیپالنگو رقم یک رقمی انا 5 ورا کردن گام اکای جلو 3 اکای گل رقمی 6 اکای سفر رقمی 2 میریم اکای حکیمو رقمی 3 گیت اکای حکیمو جو شینا اکای شانشو اکای عبدالرحمن درومان اکای جلو رقمی 3 اکای گل رقمی 6 رقمی اکای شانشو رقمی 7 اکای عبدالمالی رقمی 4 میریم دارشی اکای سفر رقمی 2 میریم اکای سفر اکسا میکنیم اکای گل در بازی پراسپرم پاس میکنیم پاختون پاس میشه در اکای سفر میتونیم بازی کنم اکای سفر باسا بازی که رقم میده در بازی پراسپرم میتونیم بازی کشیدن رقم چاختی میریم هم اکثر شون شیپالنگو زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک ها اکای سفر جان باسا رو میکنیم رقم میده در بازی پراسپرم اکثر هم اکثر شما میریم 1800 اشتاق قدم بزن شدیم ای زنده و سربلند و خانه آباد باشین شیپالنگو میریم دارشی او ای نه تو میشه نه میریم رقم 2 او شاه 1800 قدم بزنم اکای جلال او شیم رقم 6 اکای گل شیپالان اکای گل رقم 6 اکای ما که بوش شیپالان 200 روبل دیگر دونا میریم رقمی هم اکای شمشو او میشه رقم 4 اکای انا عبدالمالی شیپالان 1100 دیگر دونا میریم دارشی اکای سفر شیپالان اخیتا میکنیم اکای هم جون زور خوشا اکای جون اکای سفر 300 پافتی او شیم اکای سفر در بودی پراسور رقم درم بگیر اکای هم اکسب شون شده من میکفم اکای جون تمام در بودی پراسور هم در اکسر میریم همه در بود بولی همه در پیشتری او میگه من شیپالنگو رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم برا پلاس کن رقم 12 او شاشه پلنگو 20 11 20 10 20 اکای سفر او شما رقم دو میریم
هم اکثر شاکر سفر دابوزی پلاستر رقم در اخیر میری به جنگین دارچی او شا رقم درم اگه شیطانگا میری دارچی اکر جلاجو خدا او چهار هزار شیطانگا خوری میشن بزرگ کشید نه تمام اکر شانشوجا هفت پاکتا وشو شینا رقم میری دارچی به زنده و سربلند و شکر هم اکثر شده او میگیم شیطانگا او میگیم میری شیطانگا رقم دو ادزار رقم سه گانس اکر گانس شیطانگا رقم هم اکثر شده نه اوش شب میگه مکجا اگر بودیکه اوش میرسیم دابرت بین دارچی خوری شده خیلی رکه سفر خیلی رقم اوش شتای بین دارچی او میگیم اکر گل شیطان اگر 100 روبل دیگر اکر حکیم شیطان 100 روبل دیگر اکر عجب 600 روبل دیگر اکر شمشوری راکتا اکر عبدالمالی شیطان 1800 روبل دیگر اکر مگامی شیطان 100 روبل دیگر اکر سفر شیطان رقمی 2700 روبل دیگر میریم دارش هم اکثر شون اکر ما اکر سفر اکر گانگسیجوز او شلامه شیطان خولی میشم تنشن میریم اکر شانشو 1500 شیطان میشن 100 روبل دیگر غیر اکر شانشو اومد اکر رقمی ایده دادن رقمی سه 20 4 اکر جلاجو نواسا بسم اکر جلالم گاب نیست رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 انا اکر کدوم بو بالا میدون رقمی 6 رقمی 2 بالا کدن مرحمت وارا میدونیم 300 روز سه اکر حکیم زنگ این اکر گاب نیست میریم وارا 300 روز شه پلنگو درست بود میریم وارا رقمی انا 2 رقمی 6 اکر شانشو رقمی 7 اکر عبدالله رقمی 4 اکر مگامل رقمی 5 میریم اکر 4 اکل اخشون اکر جون اکر حکیمو رقمی اکر رقمی 6 میریم اکو هم پولش شه پلنگو اکر 4 اکل جون هم پولش شه پلنگو شهر نرد او شاد بنویسین اکر ما هم اکثر شون زنده و سربلند خونه اوبولش توی دانی خونه مبارک کنیم میریم لبگری جا بگردی لبگری لو 1800 او شه پلنگو رقمی 6 شده رقمی 7 میریم اکر که موجود شه پلنگو 500 یا رقم کنیم هو تمام اکر 4 اکل میسیم خورش هم جنگی برای شه پلنگو ارتش زیک شدن در کنه ادامه برادرو میبینی که برای نخلا برای 1800 برای 10000 برای 5000 شد بدون جنگیدن میگه شهر نه رقمی 7 میره شه پلنگو 6 نشون داد هر کس میزنه 1800 اوشا شیرنا رقمی 7 اکر شانشو شه پلنگ 600 روبل دیگر دونا بریم اکای رقمی 4 اکر عبدالمالی جون 1500 دیگر دونا رقمی 5 اکای علی اکای مگامی شه پلنگ 600 دیگر دونا اکر حکیمو شه پلنگ باید 500 پافتی 200 دیگر دونا 700 پافتی بریم دارشی اوما اکر حکیمو جون جواب اکای گرگله متر اکای گرگله میگه شینا با کدوم رقمی مکه جون رقم یک سه بشش به کدومش میرخه میریم اکر لیتیون رقم اوچیت یا رقم دیگه اکر میتونه عباد کتا شینا اکر لیتیون میخواد شیر میدونست تا کدوم اکر لیتیون هم در واتساپ نیست ما لیتیون رقم میگه با زنگ میزنه اکر لیتیون رو وارد تا شینا میریم میتون تو برای پیشه رقمی 7 11 1 1 22 2 2 22 3 اکر لیتیون میتونه برای پیشه 20 اگر سینه برای رقمی 4 20 5 رقم 5 10 6 رقمی 6 21 اکجون ما وارش رقم یک رقم دو مرحمت شه پلنگو برام دادیم 900 روبلی یک دو ورق یک نشون از میریم وارا 900 شه پلنگو وارا رقم یک رقم دو وارا 900 رقم خوری مشتری دار میریم
Akay şamşo rakami 7 جوش دادر واردا میریم. akay مینه مگا 5 akay گل 6 میریم. مگا زو rakami 5 akay مگا 5 انا 300 گام پارتوی شینار میریم. akay گل rakami 6 میریم. akay hakim rakami 3 شامدر واردا akay hakim rakami 3 میریم. akay عبدالملک 4 آمدور شیپالان 4 داوای نسالوا خونیم که akay عبدالملک جون 4 آمدور یو نکا دا دورا 4 خولی شیپالانگو میریم داوای نسالوا سفر که سفر 4 اگه نداره گاب نیست اگر نداره که سفر نمیشه میریم هم اکساف شون شیپالانگو اگر نداره زنده باشه شیپالانگو هم اکساف شمالین یک دیشون ایده میریم akay مگا 300 پارتویم akay حکیم جو شیپالان 700 پارتویم akay شامشو شیپالان 300 پارتویم akay گل شیپالان 108 گم پارتویم میریم دارشیم هم اکساف شون شیپالان زنده باشه که 5400 او شما کدو بزنم برین شیپالانگو یا گمسومی برین اکادمی ما شروع ناد یا گمسومی برین اکادمی پول دیگه شده اکادمی ما یا گمسومی برین شیپالانگو یا گمسومی برین اکا مگا خطان کا برا کا اکا گل خطان کا برا شینا تمام اکا اینا میرین دالشی رقمی 2 میرین شیپالانگو زنده و سربلند باشه 5 4 او شما میریم اکادمی ما 2 3 6 کو اکو می پارتوی اکای شامشو رقمی 7 شیپالان 300 اکتا میکن شینا رقم 5 اکای مگامیل akay megamil pula parti ocean şeyna akay 6 akay gırg akay gır 800 parti şeyna men dalşi akay ise akay akmuf ana 700 parti 800 parti sen diğer akay men dalşi akay safar akay çor 800 ruble diğer duna men dalşi akay abduvalik valen mesarubla şakajon man oy köyün soyup çapırsam akajon akay عبدالملک داوای نساربنا و خارستا کشتگی و رقمی 4 تامه دور و کنه دور akay سفر میتون شیرنا اول akay سفر نبوده داخل میتون اول akay سفری خود 1700 دور شیرنا نه دارشی 7 و 5 اوکی اکیم هزاری میریم 3 و 6 اکیم هزار اوکی اوتا میریم akay عبدالملک جواب میتون شیرنا نه و akay سفر جون 4 اخیر شیرنا 800 دور دیگه دور شیرنا میریم دارشی شخ شده استایی بریم یک کفا کجا 5400 شما بریم کافو میکفون شیپالانگو akay سفر 4 اختار شیپالان 1000 انا 800 گدوری همه دا برد بوری کدوم دا 5400 اوشا رقمی ده شرینا رقمی ده 20 دو پاری 20 میون پاروز میره کی 20 میدون رقمی 3 فکرم ده های رقمی 3 11 پاری 4 11 پاری 5 11 پاری 6 10 پاری 7 10 پاری میریم یک او شارقه ما که اکنون بریم رقمی 2 چند چهارتگیان 3 و 6 اکیم از ورسه یک قطیش خیلی سای 5400 اکه حکیم او شاشه نه او میگه میریم اکه شانشوری و رکتامی که اکه گل رکتامی که شروع نه میریم درش هم اکثر شانشه پالانگو او شا اکه را بگیم زنده و سربلند خونه با بسید توی جانی خونه و برشا هم اکثر شانشه ما اکه سفر پاس میکنه اکه جون akay سفر akay درا پاس میکنه شینا میریم دارشی دوست پاس تمام akay سفر جون دوازده حوض 80 اکه شینا akay سفر شون شیپالانجون زنده و سربلند و خونه و بسید akay اکمون رقمی 3 و 2
سه بودی که تک حکم موجو یک داره بود تو تک حکم موج میرم رقم 2 آخر حکم موج سه بودی که تا شینا میریم اول اکادون آخر حکم موج او چاله شینا بخشی اکادون بخشی آخر حکم موج ادامه داشت تا شینا آخر حکم موج ادامه داشت تا دو چور هم ای چور هم ادامه داشت شینا آخر حکم موج میریم او چیا تا میخونم آخر سفر در آگیم آخر لیتوین همینجا کا آخر لیتوین همینجا کجون آخر ساجون او چیا ختم شینا او آخر لیتوین رقم دارم میگیره کرا آخر میریم آخر گرگ شیر پلنگ راکت هم میکن شینا آن چی بود رقم ندادم آخر بعد از اونجا ندادم شینا فرومش کردم وقتی عدد برام ندادم آخر حکم موج یک خلا اخت کردم گاملی میریم یا رقم شیر پلنگو آخر گرگ رقم 6 راکت هم میکن شینا نه ساعت میریم داشی آخر حکم موج شیر پلنگ 5400 دیگر میریم داشی آخر رجب 500 دیگر میریم آخر شمشون 1500 شینا نوتا 600 دیگر آخر عبدالملک شیر پلنگ 1400 دیگر آخر مگامه شیر پلنگ 200 دیگر آخر سفر برفتن آخر لیتوین شیر پلنگ رقم 2 راکت هم میکنیم میریم داشی آخر راکت هم میکنیم سونی میدونم استاد پاس خود نامد میخوام گام آخر عبدالملک 1400 دور میریم آخر فرزو همجا که فرزو آخر فرزو همجا کجون میریم آخر عبدالملک جون شده 1400 دور شینا 1500 دور میریم آخر لیتوین نمیاد شینا آخر فرزو آخر گرفته میکنیم آخر فرزو رقم آخر لیتوین 107 اوش نشینا میریم داشی انا میریم آخر فرزو جون رقم 4 اخر رقم که شینا آخر فرزو رقم 4 آخر گل راکت هم که شینا آخر اسفک جون از خاله میشم میتون بزرگ شینا خشون اکجون میریم آخر فرزو رقم 4 راکت هم که شینا آخر فرزو آخر گل شیر پلنجون انا 1100 دیگر شینا میریم آخر فرزو راکت هم میکنیم تمام اکجون ما همه اکو پلو پارت میریم آخر اختانجو خشون شینا آخر گرگالیون شیر پلنج مگر بچو پلو پارت اکجون ما حوزینا میکروفونش پلو کنم پارتون میریم اکجون ما همه دا بود بونی همه دا پیشتری رفت رقم 2 آخر لیتوین رقم 2 22 3 11 شو آخر اختانجو خشون اکجون 20 آخر اختانجو رقم خوله داو شامل اکجون رقم 5 20 6 11 7 21 1 20 آخر لیتوین او شاکر رقم 2 رقم 3 میریم هم اکثر شاکر ورزوبلو رکت هم کن شیرینا زنده و سربلند و خاناباد و شکرجانم او مگه شیر پلنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی دوزار رقم دمی اکل که اوش شیر پلنگ میرین داشتی اکل حکم موجا اوش اکل از پاکجو همینجا شینا داوش شده است اگر خودش بازو میکنه شینا یا می اکل دیگه تو اکل حال پویدا میریم اکل دوزار رقم سمیریم اکل اکل 500 پاک داوش شده نمیشه شما داشتی سه اندازه رقم میریم همه دا بود دوری همه دا کشتری زنده و سربلند باشیم اکای گل شیر پلنگ 1000 اکای انا حکم شیر پلنگ 5300 اکای عجب شیر پلنگ 400 اکای شمشون شیر پلنگ 500 اکای مگرمش شیر پلنگ 100 اکای فرزو 100 اکای لیتوین 500 من دارش ها سخت شما دیم دام نزمریم رقم 3 شیر پلنگو 11 رقم 4 اکای اختانجو پولو شیر پلنگ 21 رقم 5 21 اکای اختان پولو مگه رقم 6 10 اکای لیتوین دوارو بودم تا رقم 7 23 رقم 1 10 رقم 2 20 bu رقم او شاکر ورزو آمد اکجون من هم اکثر شیر پلنگو زنده جامعه شیر پلنگو هم اکثر شیر گلنده او تا کردن کفون اکثر کردن
بریم داشتکو هم اکثر شون شیپالانگو زیندان سربالند خاناما بشه هنو مگین اکر شمزی شون اخجون مرد اکر اخجون هم جمعه شون اخجون اوش باشد های دون شون اخجون گاب نیست اکر شمزی شون اخجون حوض اخجون فولی اخجون نیست صبر میکنه میشه اکر هفت زن اخجون یک میری اکر شمشو اوشا اخجون یک لایتی رو زیر میکنه میرین داشتی این نه کن بیدم شیپالانگو اکر واردو نون تا چی بمونه اکر واردو بریم اکر گر شیپالانگو نهصد اکای حکیم و شیپالان 5200 اکای رجب شیپالان 300 اکای شمشود 1000 اکای مگمه شیپالان او اکای رقم چور اکای ورزون 800 اکای لیتوین 400 من دالچی یک هم اکثر شما کجانه ما 20 اکمی 2 20 اکمی 3 22 اکمی 4 11 اکمی 5 شده 10 اکمی 6 11 اکمی 7 11 اکا بو اکمی 4 اکمی 4 همه دا بور دوری شده اون میگه من مکدونو هم اکثر شده اکای اگه لایکی بزنیم شیپالانگو بریم دارشی زینده و سربلند خانابانو شده نه توی در این خانه مبارک شده و بگذار دو بریم دارشی شکار گلی گابره تکرون سخن زنده و شکر و هم اکثر شده تا تاونیم دوستان رو گم نکنید دوستان مهربان نکنید در جهان به دوست بودن مشکلات میشه اصلا کنید تشکر نکنید ای دوست بیا هم داشتم یک گلی گاب نه همین 4 گلی 5 شهر هفت یک گلی 4 گلی بریم او اکای پگران سلام علیکم خوش آمد اکا جونی من سوزی خوب اکا بریم اکای گل شیپالان 800 روبل دیگه اونا اکای انا حکیم شیپالان 5200 دیگه اونا اکای رجب شیپالان 800 روبل دیگه اونا اکای شمشوجون 900 دیگه اونا اکای ملکمه شیپالان 300 دیگه اونا اکای لیتین شیپالان 300 دیگه اونا اکای واردو شیپالان انا 700 روبل دیگه اونا من دالشی من ما برادر فرانسون کار نیست اکای پگران شو اکادونی ما بریم اکای 4 11 5 20 6 11 7 7 11 اکای انا جلوجو می رقم خودش یکم مدام وقتی شینم 11 2 12 3 20 اکادون 20 20 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 12 میگیریم بالاش رقم 35 اکوی برادر مرحمت 300 برا شگری خدا که فکر انجام خود سوزش می همه در روز جمعه مبارک شه شیپالانگو 3 و 5 برا کار میرین دالچی اکای شمشود 7 نیوز اکای اختانجو خونه شمارمون دوباره گاب نیست بریم اکای شمشود 7 میری سویبو رقم اوستا شیپالانگو اکای گل خای شاشه اکای اکو رقم یک کار میرین گل شاش اکای اکو رقم یک میرین دالچی اکای اکو رقم دشیرینه بریم رقم 4 اکای ورزو دوباره میدون اکای ورزو ندارد اکای اختام میتین دوباره اکای ورزو جواب میتین شی نه هم اکثر شوین شیپالانگو او میگن شیرو نه اکای ورزو جواب میتین شیپالانگ میرین دالچی هم اکثر شوین زنده و شیپالانگو او دوست آن باشد که هدف دید گابرد اکای ورزو تنگ بگی چون از هوی بجده و همه کارتو پرش 1800 اوشان کده بدرم میرین دالچی کمی 3 و 5 برا کردم 5 شده رقم 6 میریم زنده و شکوی من هم اکثر شده خودشید نه یا همه رکن خانه خوریش داشته هم پاوش رفته سیم میره دارچی اکر گلگالی دو چاک ستالی دو چاک میگه میره شیپالانگو 500 میگه 5 شده 6 میگه 1800 شده نه میریم رقم میها اکر شمشود شیپالانگ 600 گرد اونا اکر گر رقم میشه شیپالانگ دو شش پیوته 500 گرد اونا رقمی یک ده اکای حکیمو اکای حکیمو شیپالانگ 4500 گرد اونا میریم
اکل برزو شیفران 400 روبل دیگر دونا همه در بود دوری همه در پیشتری کدوم در اوشا 1800 دو رفته رقم 6 20 7 7 4 500 اوکی 7 4 اکل برزو 7 4 500 اوکی اوکی تمام 7 21 1 22 2 10 3 10 4 12 5 11 اکادمی و بو رقم 1 اکل انا حکیم اونجا او شاشه نه بریم دارش پلنگو بریم دارش اکل حکیم او شاشه پلنگ با 22 میلیون شکاری کردی بریم بله در اکل حکیم فشه پلنگو بریم رقم 11 رقم 2 بریم همه در بود بوری او زنده و شکل من دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی بریم هم اکساق شنشه پلنگو نه تومیر شده من زنده و سربلند و خانوبا داشتیم توی در این خانه مبارک شد 300 گلگلتی گاب لذکت سخان کرد بریم رقم 2 اکای جلاد همین جبه اکم و شخص شیرنه مقصد بود نگه نجور هم شیطانجا نباشتی بریم دلچی اکای لیتوین شیطانه همه من تکرجون اکای گلگلی شیطانه من تا 700 دلگل 500 دو شکر اکای انا حکیم دون 4500 جمعی 1500 بشه 6000 5900 دیگر میکرد اکای رجب شیطانه 700 روبل دیگر اکای شمشد 500 روبل دیگر اکای این مگمه شیطانه 100 روبل دیگر اکای برزو شیطانه 300 دیگر اکل لیتین شیپران 200 دیگر بیان دارشی نه اکل لیتین 200 دو کارتا داد بوده شده رقم 2 11 جنه 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 اکو رقم 3 و رقم 2 رقم 1 برای کسی صدوری مرحمت اکوی وادو مرحمت برای میدون شیپرانگو وارد رقم 2 رقم 7 اکو بریم دارشی اکا چورا پاس کنیم میریم سویگو رقمو برام میدونیم اکا گلگلی رقم 6 میریم ادامه بریم ای میدون برام میدونیم 4 5 بافی 4 3 خوله شیپرانگو اکا اکو رقم کم دو شینه اکا اکو رقم 1 بریم مینه مگازود 5 بریم 1 مینه مگازود 5 میریم دارشی رقم 3 و 4 سویگو اکادون خوله واردرو اکا جلاد رقم 3 میریم اکا جلاد رقم 3 میریم دارشی 4 خولی مون شیپرانگو اکادمی وادروس سرسربده رقم 4 خولی مون ادامه بین ای میدون مرحمت بریم اکو اکا اکو 4 گاب نیست هم اکساقشون شیپرانگو زنده و سربلند باشین کدوم از 1800 شاه اکا جلوجو رقم که اکا مگمی رقم کنین اکا مگمی چند تا اکا مگمی 200 من دارش هم اکساقشون شیرنا دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی رقم میدونی چون رقم سه هم در بول گوی کدوم از 1800 رو شاه زنده باشه که میریم دارشی کس بدن اوشتوا کنیم ما میریم دارشی زنده و سربلند خانه آباد باشیم توی در این خانه مبارک شما میریم اکادون ما 3 تقسیم رقم میدونی شده رقم 3 میشه پلنگ اوشتوا کس بدن اوشتوا شده پلنگ ما 1800 روبل او میگه شده هم اکساق شما دین اکای میرالی 300 پاف سیای 30 روبل اکای میرالی اکای گل شده پلنگ رقم 6 400 گل رقم 1 اکای انا یک شو اکای حکیمو 5300 گل اکادون ما رقم 5 اکای میرالی اوخی اکای میرالی پارت میشه اوخی جواز اون کنیم میریم رقم 20 اکای جلود اوشیم اکای جلود آمد اکای میریم همه در بول گوره همه در پیشای کدوم اوشا 1800 روبل و چرا اکای جلود همینجا که تو سال رقم خوری میشه اکای وارزو اکای رام اکای گاتون جین به اکای رام اکای گاتون جین کافو میشه پلان رقم 3 اکای جلود 3 21 4 20 5 20 6
24 7 10 1 23 2 20 اکای حکم او شاوات حکم میون 23 شکست دست حکم ولگر او شاوات شو خون اکای اخوانو شیپانانجه نوز باقی یا اکای نوات کتار اگر نبوشم اگر اکای رام خطا اکای حکم نبوشه اکای اخوانو خشینا میریم هم اکساق شما دید گاب نید پنج پاس اکای جلو اکای پنج بگی شینا اکای جلو اکای پنج بگی اکای جون شما اکای جون ما میریم پنج سه سال اکای گرگاریم او اکای جلو پنج اکای خشینا میریم دارشی اکای اخوانو میریم خولی میشه اکای میریم شینا با چون تا چون گل گاب نید زد میریم گاب نید حالا اکای اخوانو کلوب بس اکای جون دو من نباشه خیشه و اگر اکای رام اکای مثلا نباشه خیلی بافکل سنیو اکای گل شیپالان 406 800 دیگه دونا اکای انا هگاتو 5306 6800 میشه 6700 دیگه دونا پراوینا کن پراوینا اکای انا رجب شیپالان 600 دیگه دونا اکای شامشو 400 دیگه دونا اکای جون اکای مگامی شون اکای جون ما زنده و سلامت باشه اکای جون مثل اکای جلو دا اکای جلو شیپالان اکای 5 اکای تمکن 500 پاوی 400 دیگه دونا اکای بازو شیپالان 200 دیگه دونا اکای لیترین شیپالان 100 دیگه دونا بریم مشتمل رقم دو شیپالان خوشان اکای جون ما 21 رقم 3 شلونا 11 رقم 4 شیپالانگو 11 بریم رقم 5 شلونا 20 رقم 6 شیپالانگو 20 رقم 7 شیپالانگو 22 رقم 1 شیپالانگو 10 اکو بو رقم 7 او شامگی رقم 1 میریم همه در بود برید همه در پیشتر شینا زنده و سربلند و خانابال داشته شیپالانگو او شاکر شام شد میریم درش بول شاکر رقمی باشه معنی باشه ایستادان میگه شیپالانگو اکر اخوانو خورشی نوات کشتر شینا میریم درش بول شیپالانگو زنده و سربلند و خانابال شد تو در این خانه مبارک شوال لبگدلو بگی میریم زنده و شکوی ما هفته اوشا میگیم هفته اوشا اکر شامشو جون اوشتوا اکر شامشو جون آنها اکو یک لایکی رو زیر میکنیم و میرویم دالش وقتی دوزا یک لایک همین دالشی اکر اخون دقیقه اوز میشه همین میشه خیلی ما خودشا هوی بگو اکر گیر شیپالان 500 اکر اکو شیپالان 6600 اکر عجب شیپالان انا میمون تقریبا 500 به دالشی اکر شامشو رقم هفت اکر جون نمیتون 900 دیگر اکای انا کی دیجا اکای جلو شیپالان 300 دیگر اکای واردو شیپالان 100 دیگر اکای لیتین او بل دار شکر هم اکساق شدیم رقم 1 32 رقم 2 20 میریم رقم 3 30 رقم 4 11 30 پیتوق بونک شیپالان گو رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 تو 20 bu raqam yak aka yakın o şa yakın gırgırı da gabred o yakın da aka gırgırı mı girin au gabred o şargın yakın aşağı aka gırgırı gabred aka yakın o sufan draketa sufan mekan şey falan o böyle hamla kasak şu şeyler aka litvin hamca aka litvin aka jabyon se çok şeyler böyle dalçı sıra baloz da gene şey falan o aka acaba se pansa doğa böyle dalçı ham aksak şu میریم رقم 11 رقم که توپاش میکنه شیپالانگو زنده باشه خدمون هم اکثر شدیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی زنده باشه کنیم ما میریم اکی انا گل شیپالان 500 دویم خمیه سکجون اکی اکون 600 600 شیم اکی میمونه 7000 او دکار میریم اکی رجب شیپالان 400 دیگر اکی شمشو شیپالان 800 دیگر اکی جلو شیپالان 200 دیگر اکای بارزو او اکای لیتین شیپالان 150 اکای لیتین همجا شینا میریم اکای لیتین همجا رقم 2
22 رقم 3 11 رقم 4 3 کرود رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 او رقم 4 رقم 5 شونا اکای لیتوین همینجا اکای لیتوین او مگه میشه پلنگو هم اکساخشون شونا زنده و سربلند خونه آباد بشه شه پلنگو من داشی او جانانا بهاش دست کای می آی گل گل دانه من اوه گیفتم اکای لیتوین جون اکتا میکن شونا اکای لیتوین سلام علیکم اکا Как у вас дела, брат? Мерим, акай Литвин, акта мекин шейх фаланҷон. Мерим. Ҳам акай Литвинҷон офи. О, акай мун галин шон акадон ау бугу зинда боша ка. Акай Литвин мақсад бозӣ там. Хел набош ма бурдам хатар ягон сортар бардоким. Ма бурдам ма минус бурдам такаҷон гирифтам. Акай Литвинҷон ма минус бурдам то шеҳрам мумкин такаҷон да канали мо. Канали мо минус на мерам шейх фалангон. Мераката мекан каҷон бозита мебора шейна. خالی بچه ها بیسوی و شون اسلام بودشون 5 6 7 این همه اکای گر روز دارو دکار من بودی اکای پیش میبارم تمام اکای لیتوین اکای میکنم اکای گر اکای میشه شیرپرنگ در چند گندگی 300 دیگر اکای اکای میشه اکای حکیم و شیرپرنگ 6900 دیگر اکای رجب شیرپرنگ 300 دیگر اکای شمشود شیرپرنگ 700 دیگر اکای جلال شیرپرنگ 100 دیگر اکای برزاجون 500 دیگر اکای لیتوین 200 میلیون شیرپرنگ اکای میکنیم بریم او اکای 5 شیرپرنگ 10 اکای 6 10 اکای 7 22 اکای 1 22 اکای 2 اکای 2 10 شش این فرق میزنه اکای 3 11 انا اکای 4 شیرپرنگو 31 او شاکا میلیون 7 یک شکست اکای میریم اکای لیتوین اکای میکشینا میریم میلیون 7 یک شکست اکای میجون برای جزیره کار برای اکای 4 جزیره کامل دالشی اون میگه شیرپرنگو هم اکثرشون شدن زنده و سربلند خونه آباد و توی داره خانه مبارک شاه لبوگلی دو خونه یازن مازن منو بسر دمازن خونه 7 گل گاب نیست من دار شیرپرنگو 6 گل گاب نیست زنده و شکرونه هم اکثر شده آو بچه همه گلش تو میریم 5 6 7 میریم یک گل کنم میریم اکای لیتوین جوش نکاملی اکای گر شیرپرنگ اکای همیجون شیرپرنگ 600 اکای رجب شیرپرنگ 200 اکای شمشود شیرپرنگ 600 اکای جلال شیرپرنگ او اکای برزون شیرپرنگ 1000 میریم اکای لیتوین جوش اکای لیتوین میریم اکای لیتوین می پارتی نباشه که کارتا پاس کشه نه اکا جون میریم تمام اکای لیتوین زیاد کنید اکا جون میریم اکای که موجود اکای لیتوین پارتی می اکای دهم تینا باشه داخل بتشه نه اکای لیتوین اکتا میکشه پلان میریم دالش اکای لیتوین یک منوش داد میکنه اکا جون تا یک منوش گام نکنه سخان که اکا منو خطر یک منوش داد کنه تا میشه نه او شیرپرنگو هم اکثر شده زنده و سربلند و خانه آباد چه توی داری خانه اکای گرگل نماز رفتن دیشه نه میره دالشی لیتوین نماز رفتن نرفته دکن تاشا دکن اکای اختامجا امجایی شاه خوب بوده ها ایرزا میشه نه اکای اختام رقم درم بگی شینار میره دالشی اکای من گرده او شامسا که اختام اکدون دختام تو شینار اکای اختام رقم درم بگیری اکای اختام رقم دو میریم اکو او چه اکدون اکای اکیمجا بچه ها بود تیم شینار اکای اختام 500 پافتایی 400 گردم پرابین اکای میریم اکای من گرده دا او چه میره تو شینار خولیش هم میتونه اکجا میریم 5 31 من در 6 22 اکای لیتوین اکتا میکنیم 7 12 من در 1 20
د اکای اختم 20 3 11 4 اختمی 4 10 اکادون بور اختمی 5 اوش اختمی 6 5 شد اکای جلاد اوش کارت هم داده اکای منگاجو از خولش شدن متر چند همه پاد بودی که شی فلانجون از رقمو خولش شدن او میگن شرار زنده و سربلند خونه بودشون تو در این خونه مبارک شد میری دارشی اکویز کی نمودی جوانم کی نموده خون شی فلانجون ده کمو کی دو کار میری دارشی نه تو شده نه دوستان اوینه یک دیگر میگه میری دارشی او میگیم شی فلانجون او میگیم زنده و شکلون ما 5000 رقم 6 میلیون همه بود بولی شده دوست خون باشه که گیر دست دو در پریشانی و در درموندگی میره درس این نرخون بینون اکای گرجون شیپران هیچ 6 تا بالا زکو 100 دیگه دون اکای حکیم شیپران 6700 دیگه دون میره درس اکای رجب شیپران 100 دیگه اکای رجب در اونجا یک جون 100 دیگه دون اکای شمشو شیپران 500 دیگه دون اکای جلال شیپران 500 دیگه دون اکای بردو شیپران 100 دیگه دون اکای اختنجون دویم خود 300 دیگه دون بره داش رقم 6 او اکای قهرمانجون خوشون اکا رقم 6 22 رقم 7 3 کرور رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 الکس و جای ما رقم 5 20 او رقم 1 باشه رقم اکای قهرمان الکس سلام خوشون اکا جون میریم هم اکثر شو اکو یک لایکی میبشه فلانگو زنده و سربلند و خانوما بشین لبگدی میگه من دارشی زنده و شکوی ما هم اکثر شده حافظه رقم یک توتاش میکنی بیتی گفو یک بیچومه گب او گب تاون شپانه فقط سخان کنشده نه سخان تو رکته من دارشی نه ها دو تو دکتر کنی کو اکادون 16 آدم پبرز گیلتوز همه تون یخویشی یا لایکی بزن اکادون ما لیچون درک ساعت 4 سپاری من نفهمیدم هیچ چیزه Belki natur ya saç değil. Maybe akaz parçamış gelmeyiz. O da ne saklanmışım. Akaz fedacın şu şeyler xoliş aga akaz litrak mes şey falan con xoliş akacon benim. Xoliş avtomatik megim akacon buradan megim. Akaz gir şey falan con o meşe akaz hakim şey falan con şaşalı hafsa şaşalı şaşlar gelme akaz acayip şey falan. O donu akaz şamşo şey falan. Hazır diğer donu akaz Jalol şey falan. 400 gelme akaz نواردو شیپران 800 گردون اکای اخمه شیپران اختم شیپران 200 گردون من دارشی هم اکثر شو شیپران رو زنده و سربلند خونابود و شیمه رقم 1 ناتوری 20 اکای حکم دیدم بوی زور بوی بد بود رقم 2 20 رقم 3 21 رقم 4 اکای انگلیسی همینجا 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 شوینار دا اکو بو رقم 5 اکای جلاد او شاکا برین در شیپلانگو اکای انگلیسی همینجا شوینار اکای رجب همینجا اکا اکای رجب همینجا شوینار اکای رجب برین tabii دو بودی که از اکای لیتریجون هوز بیا اکای یا اکای نوشن نوشن رقم گلتو اکای جلاد همینجا اکای جلاد اکای رجب اوخه اکای لیتریجون نمیشه رقم نوشن توپ پاس نکنم اکای انا نون گرین همینجا کجون میرین دارشی 5000 شش میرین شش پاسون گابرز اکای گزالی اکای رجب همینجا کجون میرین دارشی گولش هم اکساق شونه مثلا اکای قهرمان همینجا اکای قهرمان میرین اکای فیدالیون شونه کجا بولگا اکای گر اکای شش اکای تامی که شیدا اکای توزانیس اکای قهرمان همینجا اکای رقم 1 شیپلان میمونه کجون 6500 رو دیگه میرین دارشی اکای قهرمانجو او چاتیکتا رقم 3 بگیریم بعد یکی اکای لیتین بو رقم بتیمرین اکای رقم 6500 اکای رجب نیستن مت اکای قهرمان بگیریم تا کجون اکای شمشود رقم 7 او تمام اکای قهرمان اکای شمشود رقم 7
نه سر دیگر بمونم بریم دارچی اکای جلود رقم 5 اکای جلود رقم 5 400 دوش 900 دیگر بمونم بریم دارچکو اکای ورزوب رقم 4 رقم 4 700 رو دیگر بمونم بریم دارچی اکای اختم رقم 2 اکای اختم 100 دیگر بمونم بریم دارچی اکای قهرمان رقم 3 اکای جون رکتا 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 اکای قهرمان اکای لیتوین جون خود 100 میلیون بشه پلنجو 700 دیگر اکای لیتوین 700 شینا و رقم خودشان متر دیگه رو خیلی هم اکثر شش پلنگو زنده و سربلند و خانواده قهرمان 400 دیگر دونا میرن دارشی هم اکثر شون کو رقم چند زد 5000 رقم 6 میریم 6 21 زنده و شکل لیتری شی پلنگ رقم 7 20 رقم 1 دا اکل لیتری او میگیم رقم 2 21 رقم 3 20 رقم 4 30 رقم 5 22 4 o şarkı bu megan 30 numar da yani ama 30 milyon şkanı mekan şöyle naki daha tomek kana benim daha şey bol şey menşi enşi gençi menşi zinda o şarkı ma ham aksak şoma de ne komuna ko bu filapo tem dobro pazarlıvar çoğda kan time nereye akay gırgın akta mekan şöyle o akay vardı çileka talep bulu kadan aha sarhoş vardı şarkı vardı bu akay vardı orum şey بله اکل جون خلوش اکل تشینا دو جمعه اکل سفرون تو برومادی رفتی اکل برسیم بعد اکل تین تشینا خلوش اکل سفرون میتون دام جواب اکل ما بین داشتی اکل گرجون اکتان که شینا دسان شاکه جون میریم اکل 6400 اکل شامشو شیپان 800 اکل جلو شیپان 800 اکل ورزو شیپان 1200 اکل احمد اختم او اکل قهرمان شیپان 300 یا دین خود میاخد جون خوردش تمام اکجون گاو نیست همین خودش هست که 5 کنید من رقم 5 22 6 11 6 20 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 bu رقمی 5 o شامل داشت رقمی 6 همه دا بود دوری همه دا پیشتری دو خولی آن اکای لیتوین دو دسته شیدن بریم اکای لیتوین همینجا اکا بریم دارچه او میگه شی پلنگو اکای لیتوین اکا میدونمتون بودن شیدن بعد اکای لیتوین اکای سفر تمام اکای لیتوین دا اکتا شی پلنگ بریم دارچه زنده و شکل ما هم اکستک شما دیم 5000 اکا میشن تاش میکنیم شی پلنگو او بعد همین که کارتر نام میکنیم شی پلنگو کارتر نام میکنیم بچه ها رو جو باشن اگر کارتا جو دست کنم بزیم بچی اکر پدری همینجا باشید شکتی با اکر سفر جو تمام من خواهم نیستن که اکر گل شیپانن 700 من هزار پارسته اکر اکنون شیپانن 6300 گلون اکر شمشو شیپانن 700 رو دیگر دونن اکر جلو شیپانن 1300 رو دیگر دونن این دارشی اما اکر فیدر شیپانن اکر ورزوب 1100 رو دیگر دونن اکر اختم نیست اکر لیتوین شیپانن 600 دیگر دونن رقمی 2 رقم 2 600 دیگر اکر قهرمان شیپانان دستگاه سیم خود افسر کجا می دارشی جمان توغرا اکر گرجون وقت اگم نه پاس کنم نه پاس دوستم شده 6 من بودم بوده سبودم 10 7 22 1 21 2 20 3 11 آنها 4 12 5 20 bu akşam ya o şarkılarla darşa kartlar tavşak enjütüm merim ne kartı dinleyeceğim kakaş eğer partili ha ku şey palango çıkan bir şey kartlar namı ki akşam hafta o şarkı benim o şey palango zinde o sarbalan o kartlar ki o fotoğrafın da sıkılan git data şey palango rangi latay başı merim darşı zinde o şeylerin dost on boş ki dast dost در پریشانی و در درماندگی او میگه میریم هم اکثر شون اکوی ما всем добро пожаловать всем добро пожаловать добро
هم اکثر شان اکجانو من این در کمیشه پلنگو زنده و سماوا باشه 1 2 3 4 5 6 7 8 9 10 20 21 هم اکثر شان اکجانو او میگه میشه پلنگو دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی او میگه شه پلنگو میریم هم اکثر شما دید میریم رقمی چند زد رقمی چند زد بوزه نه اکو رقمی چند زد شه پلنگو هم اکثر شکل سن دوبل پجال و او میگه میریم توتا 5 زدم دوش هفت بریم نفس نوی ترسه پیدا ولی نوی کارت شه پلنگو 5 زد و رقمی 6 بریم 5 زد و 6 شکل جنو ای شکل 7 میگه 5 میگه بریم به من جاکتون بینیم کی دپو arkadaşı بیست پنج هفت رقم یک میریم من arkadaşlar kartlar arkadaşlar تو چیکار میشه شه پلنگو آدمو ده هم تا بارو شه پلنگو رقم یک میشه نه زنده و سربلند خانوادو شه تو دانی خانه مبارک شما لبگریجا بگید میگه شولای اعظم اونو دفعه تمازا میریم اکای گجون شیپان 600 اکای حکم شیپان 6200 اکای شامشو شیپان 1200 اکای جلال شیپان 1200 اکای ورزو شیپان 1000 او اکای قهرمان شیپان 100 اکای میکال شیپان 500 برین دار شکجون من هم اکثر شما رقم یک کمک شوین 21 برین دارشی رو دست تو ببین آخر 22 برین دارشی رقم 3 20 رقم 4 20 رقم 5 31 رقم 6 20 رقم 7 3 دما او شما رقم 7 میون 31 شکر اون میگن شه پلنگو زنده و سربلند خانوادو باشه اینا کارتر ما کنه 7 خوبی میرین دارش زنده و شکر ما سیم اون دست تو ببین باشه او میگن 7 رقم یک میشه پلنگو توتاون دوستان رو گم دوستان مهمون اکادون یک لاکه رو زیر میکشه پلنگو میرین دارش زنده و سربلند خانوادو باشه توتاون بود دوستان میکنه او میگه میشه نه 7 رقم تو تاش میکشه پلنگو زنده و سربلند و خونه آباد باشه میریم اکای گل شیپان 500 دیگر اونا اکای حکیم و شیپان 6100 دیگر اونا اکای شمشود 1700 دیگر اکای جلال شیپان 1100 دیگر اکای ورزو شیپان 900 دیگر اکای میخائیل شیپان انا 400 دیگر اکای قهرمان او من دارش هم اکثر شون شیپانگو دیشو اوناش او برات بوزیا رقم 1 20 رقم 2 20 اکای گلجون که کارتر ناو کردیم رقم 3 21 خالشن شیدن رقم 4 33 چه خیلی فاتم خمیشون رقم 5 20 6 10 رقم 7 21 بو رقم 4 اکای گلجون دیر راید میگه برای کلون از دینا چخالی شده کجون بویدی یا برای نرمال نزد اینه که بویدی ببین اکای برای میشه که میذاره شو چشم وقت توش یا چی میخواد کجون 14 رقم 5 شده اکوی لایکی رو اکای قهرمان پافتای شیده تمام سه تقسیم گفت سخنات تو رکت تقسیم شدن بریم اکای قهرمان رقم سه پافتای شیپانجا اومدی دارشی اکای لیسویجون بخش مختم رقم 2 اکوی اکرام بخیان نشونه سر اکوی اکرام بخیان نشونه سر شده نه کچ سوال سوز کنشه پلنگو بریم سوز بشو گمید اکای قهرمانجا پافتای رکم اکای گل شیپان 400 اکای حکیمو 6000 اکای شمشود 1600 اکای جلود 1000 اکای ورزوب 1400 من دارشی اکای میخائیل جون 300 رقم دیره بالا زگه اکای قهرمان شیپان 500 200 پافی 100 گلونا من دارشی اکای صفحه جون افیل اکای چه صفحه کشه نه ای
ویدیو تا بردارونید. رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 1 11 رقم 2 33 رقم 3 20 رقم 4 10 دوانی کنم 35,000 در یک ماه یبوی میتونم چون فهم اکای گیرم بوان استرالیا او رقم 2 در موسی 35,000 میلیون پولیس شهر تب برگادیری تب پرهمی یه درسی او رقم 2 کلی تونجو میری تمام اکای حکیم وجود آوازها خود شینا 4,000 تا رقم شینا 4,000 بگی دمش بیاکا نه رقم 1 رقم 2 میشه پلنگو زنده و شاکرانه ما هم اکثر شون دوست اون موسیقی داشت بود در پریشانی و در درماندگی اون میگه میشه پلنگو رقم 2 رقم 3 اکل لیترینجو اوشا این رقم نکی کارتا به برکت در والا نمیشه با کارتا نه دالشی زنده و شاکرانه ما هم اکثر شون پلنگو به پاجو دبی بریم اکل بازارون چیزی نزود داشت اکل گل شیپران 300 اکل حکیم شیپران 5,900 بریم اکل چی با درو میشه نه دوون ده تاگی پادوال چکو میکنه سخم میشه نمیشه اکل حکیم اونجا نمبر تو بون کدم یکتون میریم داب نیست اکل حکیم اونجا شیپران 5,900 اکل شمشون 1,500 دیگر اکل جلو شیپران کیزاد نه سال دیگر اکل وارزدو شیپران 1,300 دیگر اکل لیتین شیپران 800 روبل دیگر اکل قهرمون شیپران او میریم درس بولش میشه او میگه من شیپرانگو رقمی 3 رقمی 3 شروع 20 4 رقمی 4 22 5 رقمی 5 10 رقمی 6 تاکی جوش رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 اکل لیتین شیپران 20 کارتا من او 14 رقمی 5 اکل لیتین کارتا وزاد اکل تیگر شون شیرنا شیر دیل تیگر شون اکل سپر کنه اکل این فیدی همیجایی اکل قهرمانجا اکشان شیرنا گامز 5 رقم هه گامز اکل فیدی نمیشد اکل سفر میتونه شیپرانگو ادامو بیرون داد میریم رقمو خورید اکل بردار چون اگه شیپرانگو وقت ادامو با میگه شیرنا میریم او اکل فیدی رقم 3 اکل سفرجو مثل همه اکل نوبت اکل فیدی با نوبت تشه پلنجو اکل فیدی رقم 3 رکت میکنیم 14 رقم 5 میریم هم اکثر شما داریم اصلا گون کردونی دست میگم کنم اون دو اکل گزالیوم تو بافتیم کدوم پرالا بسخت اکل شیردیلون دا او شبنس بشینا اکل گل شیرپلان دستا اکل حکوم شیرپلان نه 5,000 تا روبل کجا تا 1,000 انا 800 روبل دیگر به اکل شامشو شیرپلان 1,400 روبل دیگر اکل جلو شیرپلان تا 800 اکل بردون تا 1,800 روبل دیگر اکل لیتین شیرپلان تا 700 روبل دیگر اکل انا فیدی رکت میکنیم فیدی رقم 3 رکت میکنیم بریم اکل شوروخ شو اکل جون اکل دیلشو 4,000 دافت اکل جون او شواکا تمام اکل شیردی بعد اکل صفحه خط اکل شیردی سلام علیکم اکل شوروخ 77 شما اکل اکل فیدی 500 تا 400 یاد اکل او چتمی خونوم اکل سفر درخمه اکل میریم پیش ادومه گفت درخمه گاب نیست میریم اکل شیردی اکل شیردی رقمه مونیم اکل شروع بود او چمنس شیپلانگو هم اکثر شون شدن میریم در شکجون ما زنده و سربلند و خانواده بشیم رقم 5 شیپلانگو 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 22 رقم 2 شیردن 20 رقم 3 شیپلانگو 20 رقم 4
20 Akadyon var 22 چرا اکل لیتوینجا نفهمون شیدار چرا چند تا سوخم اکادون میره رقم یک رقم هفت یک برای رقم یک میریم اکل لیتوینجا چه شیدار میتونه فهمید وارش رقم هفت رقم یک اکل جلاد رقم 5 میریم اکل حکیم وقت دواره شی فلان استولتا چند تا سوخم گیم میریم اکل مرد دیوتی چون اکادون چو ای 5 میره اکو وارا درو اکل بارزوب چور میره شی فلانگو اکل لیتوین 2 اکل گرشاش میریم سکی بود سه اکای فدیا سه دا ورام دور اکای فدیا میریم پلا دورمادم مت کار اکای فدیا سه درو وارد میریم اکای لیتیجو سه اکای درو وارد شینا اکای لیتیجو قیمت نیست هم 2000 شینا واسه زکات میکنید تو همین تاریخ خاطر سه عدد میلیون بخیر میچسونه شما واسه پلاکات هم با یه سوال تو ساده نکرده که مقصد انا با کاملا خیلی کورت و اکای گاندار افتاده شینا آورده بریم هم اکثر شده پلانگو زنده و سربلند و چون کنموزی کنم یه اکر مرد دوزی شده پلانگو همینجا روی خیلی شای هر روز میگه خیلی میگه این مردم پول میگیره این مردم پول میگیری اکسی خیلی که بزرگ نکنی که او بار بشن استوف حالا مگه برای کوتی برای آبشی بازی از هر کدام کلیتی میگیری تو میریم هفتشون عرق میریم برای تو مثلا اینول میگه کلیتی هم اکثر شده پلانگو زنده و سربلند و خانوابه بشه اون میگه اکای 5 اکای جلو شیرپلان اکای جلو شیرپلان و تا 500 روبل دیگر من دارشی رقم چون اکای ورزوب شیرپلان تا 1500 روبل دیگر میریم رقم میده اکای لیتوی شیرپلان تا 400 روبل دیگر میریم های کم میرم اکا رقم 6 اکای گرگ اکای 100 نپرتوی اکای فدیا 100 روبل دیگر اونا دو و هفت میرم اکای گیفتم گیفتم یه اکای مردی و تیبو بخدو شارمانه کن اکای گرگانیون 100 نپرتوی شینا اکای شیر ساروخ شون اکو میکپون شیر پلانگو رقم یک 2500 اوکی 2500 اوکی اوکی میریم رقم یک اکای حکیمو 21 دو اکای لیتوین 12 سه اکای فدیا 21 4 10 5 10 6 11 7 10 اکادونو بارم بده رقم یک رقم سه ورکن صدرولی اکوی برادر مرحمت صدرولی ورکن رقم یک رقم سه مرحمت اکو یک نشون میده میریم برای صدرولی شلونا اکای شامشون رقم 7 میریم اکای برادر چهار فکر گر رقم 6 چهار پاس کنه میریم دارشی رقم 2 5 4 سوی بوش پاس برادر اکای لیتوین درا پاس کنه میریم اکو اکای جلود 5 اکای جلود رقم 5 اداره میریم اکای شیر سالوجو رقم خولن او شخص میریم اکای سفر دواره نمیدو شینا اکو رقم 2 4 دواره سالولا خولیه اکای شیر سالوجو داو چبرس میشه فلان انها 2 4 دواره سالولا خولیه شینا اکای جلوجو اختا 400 روز گشت شینا اوشیال پولیس ها اکای سفر های اوکی تمام بکنم اکای حکیم اوچو اکای سفر دواره سالولا دو شینا شورا گیریت اکای حکیم اوزگاب نیست اکای سفر دواره سالولا اکای بات شروختی گرایی بات تیگر شیردیل تیگر اما اکا وشم اکا رقم 5 دواره سالولا خوله میشه پلانگو او هر کس میزن اوشم شه پلانگو چو دو خوله شه پلانگو 5 یعنی دو خوله هیچ کنه میگه رقم 3 میشه نه نگیرن میره دارشی وارن صدرولی شه پلانگو
میریم اون میگه میریم کویما هیچ ندارم است 4500 اوشا شرنا زنده و سربالا میشه 1 2 3 انا اکمل اکای شامشود شیپالان 500 رو دیگه دونا اکای گر رقم 6 اکاجون نه 100 ای 1000 می پارت اکاجون ما میریم اکای 5 اکای جالود شیپالان اکای جالود 500 پارت شینا میمونه 100 رو دیگه میریم اکای حکیمو شیپالان رقمی 4 اکای حکیمو نه 100 رو دیگه دونا کا او چیرال اکای سفار اکای شیردی اکای شیر سهرو میریم دارش یک 6 اکنیم هزار اوکی بدای میریم 7 5 اکای جالود 7 5 اوکی یکنیم هزاری برین شیر پلنگو یک اونسی برین اکای مرد اوتی با والله بیلو قسم دامی کانال می یا برگای اون پول بگیری کوبا کالوبه نمیتون تا کارتای شوتی مردم زابلوک میکنه تا برین آبا چه بخل باتای ما مردا که میزو میکشم یکا اوکی گفتای برین شیر پلنگو همه دا بود بوری همه دا پیشنوی رقمی 3 3 10 4 20 5 22 که جلود 6 22 7 10 1 21 اکو بارا میدون شیر پلنگو 2200 مرحمت اصلی کارتو میریم 2200 بارا میدون شیر پلنگو اکادونو بارا میدون رقم 5 رقمی 6 2200 odamay berin aymaydon odamay durun aymaydon akay hakimov akay raqami hap akay raqami 4 raqami 3 so'bish ki bu 3 akay fedya verin verin akov akay shamsho akay hakimov jawab teşekkürler pas başa pas mekan boze dabay har şey yok mekaşun yok bugün taksim şo mekan fara dura verin akay hakimov hamca akay hakimov verin pas taksim akay hakimov pas kadar verin akay shamshod pas akay shamshod اکای مرد اوتیما دا فردا تو بودی من بخدم میگم ایزو میکشم تا انتظار بچه تو مردا کیت یا بود تا دجو یک بچه پاس میریم اکای گر بین هر تون تقسیم کنی و بین هر تون بکش وکا میریم دارشی اکای گر بین هر تون بکش و بین هر تون 2200 تقسیم کنی جواب شما اکای گر اکای جلود جواب میتونه اکای بوزه دام بتیم پنج شون اگه اشش میگم بودم میریم نه کاش کاشیدن باشم میکشید 5000 4500 او شوا میرین دارش زنده و سربلند خاناباد بشین کاشیدن باشم میکشید شیطان او شوا زنده و سربلند هم از تخت نکو او خاطا اونین دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید او شوا کتا رو گونه کنید میرین دارش شیطان زنده و شکل میرین 5 شون دو 6 5 6 5 6 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 اکر سفر ادامه بریم درودن تا هر دو ادامه دونه هر ادامه بریم پاس کن اوضاع سوزایی حافظ اوضاع سوزایی چیکار کردی شروع نفهمیدم خامنش پلنگو کدوم مزا شیرینا او شوا 4500 رقم 6 6 20 5 5 21 او شبکه جلود از تنی کارتو میریم در شرکت شش بود اون میگیم اکه جلود 4500 بود او شبا میریم درشی بولشی موچی او پیزنه زنده و شکو میریم او شبکه جلوی ما میریم درشی از او روان که شیردی شکلان میریم
نه تومی او گام زکا گام اکا جلوجان شش شدن بریم دو پافتو اکا گر شش پافتو شینا چهار گلی گام نیست من همه تقسیم میکنیم شما بوده 1200 تومی قمتی رقم 5 رقم 6 میگم زنده باشه بریم گام زکا بریم چهار هم لیچ کنیم تمام ایزولوش همه کشن اتاک جنون لا می بریم فرانک کلی تا جنون لا پولی بریم اکا گر پافتو شینا اکا گر پافتو اکا جون بریم 1100 پافتو اکا حکیم شیپران 800 اکا شامشو شیپران 400 اکا جالو شیپران 4500 او شاکا اکا فدر اکا بارزو 1400 اکا 4 اکا میخائیل شیپران 300 اکا فدیا شیپران او مرین دالشی tamam اکا گرگاجو ادمی رفتم شیدم التماس می رفتم 6 میکنم چیز برای 11 مرین دالشی 20 ای جانون اینا خاتمه yok چه میدونم رقم 20 هم خاتمه پرانک رقم 20 استغفرالله رقم 3 21 میره رقم 4 12 رقم 5 شرینا 11 اکا جانون ما شیپالانگو بول رقمی 3 او شاکا رقم 4 تو تاش میشه اکا گر رقم میشه جانون با پیش میگیم اکا واردو میگه عقل نداری کمی جوری اکا واردو بشی به عقل نشو 3000 رقم شما میشه نه تمام گابر زکا هاف گل گابر اکای مار دیوتی شیپالانجو رو سیو مانو شما ده چشینا تمام اکای لیتی رو سیو مانو شما ده شینا کتی گفته شیپالانجو وقتی حرمت میکن شینا حرمت تایده ساتی من انسان نشون رو 3000 رقم شما میشه شیپالانجو او شما او میگه شیپالانجو من دارشی اکای گر کجوش نکجون من اکای گر 1200 پر شینا اکا حکیمو شیپالانجون 700 رو دیگر اکا شامشو شیپالان 300 رو دیگر اما اکای جالو شیپالان 4400 دیگر اکا میرین اکای وارزوب 1300 دیگر اکای میخائیل شیپالان 200 رو دیگر اکای فیدا شیپالان اوبلی 500 رو دیگر اکای گرجون کجوشی شینا من اکا می پارتان میکفم اکای گرجون میرا کجو شینا پارت اکا بریم احمد دازمون بابا تو دازور به اوش tamam arkadaşlar Calot Bülent'e tamam arkadaşlar pıla parça pıla tera parça hoşlayın. Ve bey daha önce bu da tuma da okuyorum o çek fil parça bile. Arkadaşlar Safar amca gelmez arkadaşlar gelecek okşan şeyine zinde o şakadon gufti gapoş du. Ne oldu demiş vakıdı o. Arkadaşlar bir hazır saat parça gelin tamam gabiniz. Arkadaşlar Safar akşam şişeme girer ka. Arkadaşlar Safar akşam şişeme girer ka diyorum. Arkadaşlar Safar akşam şaş raketa mekneyim. Tamam arkadaşlar Safar raketa keşeyna. Merin dalşi. اکا گرجون شون اکا جون زنده و شینا بریم اکا گرجون بر رقم تو شینا واپس نتیجه وای اکا تو اکا کار اومدی کلا تو رقم دادیم اکا دیشود نمره ترویک شی اکا اکانا رقم 3000 رقم 4 می اکا جون ما اکای جارو نمره ترویک شینا رقم 3000 رقم 4 4 12 اکا سفر اکتا کنیم رقم 5 5 10 رقم 6 6 22 رقم 7 7 20 رقم 1 1 10 رقم 2 2 11 رقم 3 3 20 اکا بو رقم 6 اکا با من کارتک زد نه دلچی اکا سفرجا من او میگه شیپالانه و هم اکتا خود شیران زنده و سربالان باشه تماشا کن کاری تماشا کن من دلچی او میگیم او شما میگیم رقمی اکا سفره
او زنده و شکر و دوست آن باشه گیر داشت اکر سفران کجا شد بریم 700 600 رقم یاد بریم اکر سفر 800 صفحه 700 گرم داشت زنده و شیپالانگو هم اکثر خوش اومدین اکاجونو شیپالانگو کارتا امریکاشون روی نمیکنم نمود آدمای نمازخوان مرحمت میرین نمازخوان شیپالانگو میرین بازی را دوام میتین شیرین اکر سفر شیپالان 800 700 باشه 1200 دیگر به اونا اکر اکیمون شیپالان 600 دیگر اونا اکم یک اکر اکیمون جون اکم یک اکر شمشو 200 دیگر اکر جلو شیپالان 4300 دیگر اکر ورزوب 1200 دیگر اکر انا لیتوین 100 دیگر اکر فیدا شیپالان 400 روبل دیگر میریم اکاجونو اکر شورو شیردیو دینا و میکنن پیری میکنم پیری فولی میشه در واتساپ من زنگ بزنم گاب نیست ای بودگی های من در بازی اون صداوت من بریم شیپالانگو خدا نگهبون دا 15 پیری شینا اکر لیتوین جو میون مورا بریم ای جونا میرا اکر لیتوین میون زنگ بزنم بازی دوام تشه نه вообще не переживай اکر سفر جون کارتا دیگه 1200 اکر سفر در واتساپ نه زوید کنم اکر زنگ بزنم اکر جلو پول همه پارتون میون بو زنگ میزنم اکر فعلی رقم میشه التیموس در واتساپ نه زکجون بیون زنگ بزنم اکجون رقم میدید که اکر لیتوین جو نمبر همه دونم اکر ورزو در واتساپ نه بیون زنگ بزنم اکر جلو جون بنز اکر شامشو خطا در واتساپ نه زکجون اکر حکیم رقم دونم اکر سفر جون در واتساپ نه دستور کشیدگی دستور کشیدگی چی دستور کشیدگی هم اکثر چون شیرنا
Ham aksak şöyle şeruna. Ham aksak şöyle kademe ma. Ay mavzi malin sormuşu da. Şu buranın kanalı mali mi? Kanalı mı? Akay fede rakam ise 400 rakam vereyim. Akay sefer rakam 6. Hazır dostlar vereyim. Akay'dan ham aksak şöyle şeruna. Akay akım rakam ya. Şey paran 600 karta da bozi. Vereyim darşi. Akay şamşod rakam ya. Akay'dan 200 karta da bozi. Vereyim darşi. Akay jalod. Rakam 5. Akay'dan 1300 karta da bozi. Akay 3000 ta roy kadam. Vereyim darşi. Akay varzo rakam 4. Akay varzo rakam 4 1000 karta da bozi. Vereyim darşi. Akay Litvin. Rakam 2. Sağda karta da bozi. Akay'cığım imam ediyorum şey parango. Akay Calocan boyu sarı şeyler mi ediyorum Akay'cığım? Nereye? Şey. Akay Fedya selamun aleyküm Akay'cığım ediyorum şeyler boyu sarı şaka. Nereye? Akay Safarcığım selamun aleyküm şey paran ediyorum Akay'cığım. Nereye daha şey? Şişiriyor kadar diyorum şu. Allah'ım Akay'cığım havlu şu. Ediyorum şey parango soygu rakam var ama. Au Akay'cığım ediyorum şey ne? Ediyorum Akay'cığım. Akay ediyorum nereye? Akay akım zaten boz medura gani meri. Akay akım medura ya meri ama kısa şey ne? Au Akay Safar selamun aleyküm. Akay'cığım olmadı medura şeyden. خب اکل او اکل کجا شو شیلان اکل سفر همین جای میریم اکل اکل همین جای میریم اکل پابلو خشان اکل جون میریم انا کسان میذارم اکل جلو دا هم اکثر شو شیلان اکل جلو دا اکل جون میره دالشی اکل جلو سافشه خلاص بدوره اکل فیل اکل میش بود او اکل جلو دا اکل سفر اومده میریم اکل جلو دا اومده اکل حکیم اومده اکل سفر اومده انا اکل فیل رقم 3 الو سلام علیکم اکل جون ما اکل ما بازی سرش میدونه شیلان خب اکل فیل هم نمیدونه یا Kimon? Akay şamşol monda akay varzo bun. Akay varzo değil. Şamşol değil. Hek kahve da akay Pablo. Nosa gel şey na. Ne darsi. Akay sayı. Akay yarım tane bachcha farım mekin şena medrun şey parango. Hama to bakhshi sherun ara hama to bakhsha ki pelif kadem bachcha ki besin. Hoş bu monda git. Kahve da akay safar kahve şena. Doğru bir kere akay sayı muk josh. Yine aşağı. Akay varzo olmadı. Meni darsi. Fedye olmadı. Akay Litvinmon. Meri, akay Litvin, akay Litvin. Akay Litvin.
Çok razanızım. Arkadaşlar için salam aleyküm bakacağım. Akademime dönün şeylere ona bakacağım. Tamam. Arkadaşlar litfine müdürü şeyler ham aktar şuna o kartlar hesap bir şey peşer. Buradan rakam şarjlar rakam yap verin. Zinda arkadaşlar var Pavlo'cum rakamı خالی نیست. Da o şartlar sonra rakam odan tuttu şeyler var ferit ne olmadı. Ham aktar şuna şey parango zinda o sarbalandı. Ona obo bir şey tuy dani sonra mı bulaşa. Ben darışı. Au labregale benim. Zinda o şartlar ham aktar şuna şey parango. دوستان آینه یکدیگر هم میگه میره شیپالنگو بله اکای شامشو رو زنم میره او اصلا که شیپالنگو باید فیب مسایی کارتا آنو چستگی بود بله اکون میگم که شانس داشته نه هم اصلا شون شیپالنگو اکای فیب رقم 3400 داشته اکای سفر رقم 6200 داشته نه اکای رقم 600 اکای شامشو رقم 700 کارتون دابوزه نه اکای جواب رقم 5300 اکای فیب رقم 4 اکای باردو 1004 رقم 4200 انا اکای لیتوین 100 کارت دابوزه اکای شامشو بود اکای شامشو ببین اکای شامشو میکنه چی نمیشه او ها اکسا شاکام اکای شامشو دادن ببین اکای نمیشه نمیشه اکای شامشو اومد اکا نه باشه کارت اکای پاس میکنه میره این دانش دیگه شامشو میریم اکو میگه خدا نباشه کارت پاس میکنه میریم او میگه میشه پلانگو رقمی ای هاف رقمی هاف شه پلانگو بسیار رقم یک رقم یک بسیار دو رقم دو 20 سه رقم سه 20 چهار رقم چهار بسیار پنج رقم پنج شده 31 شش رقم شش 20 ها او شاکو او شاکو دام شه پلانگو بریم اکر شاک شونه ای هزار تا هم گفت که 10,000 تا نمیدونم گفت دمی 35,000 از خود میکنی گفت ماست امی 25 تا میگم در 15 روز میرم اکو هم اکتا شد پلانگو اکر اکیمو بیاگ اکتا شینا رقم 7 تا شد پلانگو رقم 7 نیست شد بود اکر پابلو همینجا اکر پابلو میریم اکر پابلو همینجا کجون میریم هم اکتا شد اکر شهرجون میریم سکتون از تا شینا اکر پابلو رقم 7 میریم دارشی اکر از هجوم میریم سکتون پاول شد پلانگو هم اکتا شد پلانگو 5000 رقم 6 میریم زنده باشه شده هم اکتا شد میریم پلانگو 5000 رقم 6 میریم جامد اکر پابلو رقم که شده رقم 7 500 میریم دارشی اکر دیشوجو شما کنید رقم خونه صبر میکنیم میشه اکرونو اگه تو خودش شدم اکر شهرجون داوود شبیه شده اکر فعلا 300 اکر سفر 1100 میریم دارشی اکر حکیمو شوی پلان 500 اکر شمشو شوی پلان میریم اکر پابلو رقم 7 راکت هم که شده اکر جماد رقم 5 شوی پلان 1200 1800 اکر وارزوب 1100 اکر لیتری او میریم دارشی görüş koyarsınız. Arkadaşım şu dışa doğru şeyler merin darsi. Arkadaş Pavlocu aktarma ki şeyler hem aksakşon şey palangoz zinda o sarbalandı. Tamam arkadaş safarcon sahibi de kadar bu promoş kalmak kadar drakama yapıyoruz. Gamniz. Merin darsi.
میریم اکای شمشون اکتاب که میشه اکای پابلو اکتاب که میریم هم اکثر شو که دونه رقم یک هفت 11 میریم ولی اشش بشه خارج گام دونه رقم یک 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 32 میون تشکاف 6 11 پنج رقم 6 رو اکادمی ما میریم هم اکثر شو که پلنگو زنده و سربلند و خنواش اکای پابلو پول دو مگه شینا میریم اکو هم اکثر شو که پلنگو او مگه میریم شیرنا زنده و شکدونو تمام دو چاکه واردو اش میریم دارشی او مگه اکای دو چاکه واردو بوده میریم دارشی زنده و شکدونی ما هم اکثر شو که پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی هم اکثر شما دیم 5000 رقم 6 میشه پلنگو اکل تریلیون شما اکادمی من زنده و سربلند و شکر حاضر و اومدی بازی کنه شامل دارشی اون میگه من اکل فیدا شیپران 200 اکل سفر حضور او اکل حکیم شیپران 400 اکل واردو اکل پابلو شیپران 300 اکل جلال شیپران 180300 اکل واردو شیپران 900 دیگه دونا اکل رقم 2 شما اکل تینجا میریم دو چون اکل واردو و اختار میریم رقم 6 بسیار رقم 7 11 رقم 1 10 شیپلنگو رقم 2 22 رقم 3 11 میریم رقم 4 شیرنا 20 رقم 5 شیپلنگو 11 انا کار کردن ما بول رقم کشید بول رقمی 22 رقم دیدم پاس کردن 2000 او شاکا من دارش رقمی سه اکل واردو او شا شد اکل رمیجون به خودش هم بازی میکنه شیرنا کی جوش نکردون بوتن خالی بود پیش از پریف نبود اکادون خالی شد اکم مدام یا رقم داکه سفر بتون دیگه مدام که شیرنا میریم خالی بشه رقم دیگر رقم سه میشه پلنگو اکل واردو او شا شیرنا زنده و شاکدون ما هم اکثر شده دوست اون باشه که دست دوست در پریشانی و در درموندگی اکل حکیم جو او میگه اکل واردو جو او میگه اکل جلال او میگه رقم 6 کرد اکل سفر او میگه شیرنا نار کنم شیپلنگو زنده و شکر ما اکل فدیه 100 اکل سفر شیپلنگ 900 اکل حکیم شیپلنگ 300 میری اکل واردو اکل انا پابلو 200 اکل جلال خون شیپلنگ جلال او اکل دوباره جون خوشون کردم شده گاب نیست اکل همیجون دواسط میده اکل جلالی شیپلنگ 2300 و شکر 2200 دیگه اکل واردو 1300 رو دیگر میرین درش اکل دوباره شما شده هم اکثر شما شیپلنگو رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 اکل هونجا سلام علیکم 7 21 رقم 1 11 رقم 2 11 اکل بو رقم 7 اکل اون شانگه با 21 زمین داشت رقم 1 هم در بور گوری هم در اکل دوباره سلام علیکم هم اکثر شما اکل هونجا سلام علیکم شما اکل ما زنده و سربلند باشه اکل بازی میکنه که داوش برای تو شیپلنگو داوش ادامه شیرین میریم اکل شمشوجو مختا پاس کردیم شیرین رقم 7 دکه پابلو دیگه مکجون خالی شما رقم تو شیرین دیر کاتوف تو نایو شیپلنگو میرین دارشی بولشی میشی اکل دیشوجو نمیدونه که بگو داوش برای شیرین رقم 7 رقم 1 میریم اکل فدیه شیپلنگ او اکل سفر شیپلنگ خالی شما اکل مدام دکه شمشو میکنه شیپلنگو اکل سفر شیپلنگ 800 اکل حکیم شیپلنگ 200 اکل پابلو شیپلنگ 700 اکل جلال شیپلنگ 2100 اکل واردو شیپلنگ 1100 میرین درشی نه اکل شما تا در تمام 200 شیپلنگ جون خالی شما رقم تو شیدان میرین برای کی نبودی بوزی نبودیم رقم 1 گفتم دا واسه برای تنیس 20 میرین رقم 2 اکل پابلو جو او شاشه نه 700 رقم 2 20 میرین رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20
21 شی پلنگو برام بدون 300 روبل کویما 4 و 5 برا کنه بریم کویما برام بدون برا 4 و 5 برا کنه رقم 4 رقم 5 شی پلنگو من دالشی کوی برا درو مرحمت صاحبو رقم مرحمت برام بدون شی پلنگو 4 300 روبل میریم اکل سفر 6 درا پاس کنه من دالشی اکل جلود رقم 2 من دالشی و 7 پاس کنه اکل حکیمو رقم 1 من دالشی اکل عبدالمالک 0 بشکن اکل فید الان دو اکل عبدالمالک بتین اکل سفر 7 من دالشی اکل سفر 6 7 اکل فید یا 7 اگه تگان 3 ختم بگیر اکل فید یا نگیرند اکل عبدالمالک بتین اکل فید یا نشان دو دن رفت اکل شی پلنگو دوباره 7 اکل سفر بگ او اکل فید یا رقم 3 اگه اکل عبدالمالک جون اکل فید یا او رکت هم کشه نار منید کسی را اوشان 1800 او میگه شی پلنگو هم اکتا شان شیران زنده و سربلند خانواده شیم تو در این خانم بولا شود چون ایشون در رقم 5 اتو رو آفرش میبینی برای ارتش شی پلنگو برای ارتش شیران به زنده و شی پلنگو هم اکتا شانه برین داشت باز ببین برای نه حضور الله شما نیست بشه برین زنده و شکر فجاجو رکت میکنیم برونز سوشا یه برونز تا 14 شیران تو 4 نشون در 5 میریم هر تنگه دا پیش تکه 4 نشون در 5 میریم اکل سفر رقم 6 7 دواره تو خواهد 200 دیگر نونا رقم میده اکل جلود شیپران 1900 دیگر نونا 1800 دیگر نونا رقم میده اکل حکیم و شیپران جون 500 نپارت شیدن اکل فید رقم 3 اکل فید رقم 3 رکت میکنه شیدن میریم اکل فید جو رکت میکنه بوزی هم میکفونیم هم اکساخشون شی پلنگو زنده و سربلند و خانواده بشین او میگن شیرونه اکای فیدیا که جوشی شینا بریم اکای فیدیا 500 پاکت 200 روبل دیگه شون اکای فیدیا اومد شینا میکفون میشه شی پلنگ هم اکساخشون شینا این نار تو شی پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درونگی اکادون هم برونز سایی برونجون سایی میکفونین فیدیا اکا اومد اکای فیدیا 1200 او شما قدم از شیرنا نریم 1800 تویش 1800 بخشش اکای فیدی آمد اکا میره رقم 5 10 اکای فیدی آمد اکا رقم 6 22 7 20 تا اکای فیدی از اکتا رقم 1 10 2 12 3 21 4 21 شش و شاکن رقم 7 من اکای سفر ایون میره دالشی هم اکتاش شی پلنگو زنده و شکرینو دوستان اویدار یکدیگر هم میگه میره شی پلنگو هم اکتاش شی پلنگو این نار تومیدون شش در رقم 7 میریم او اوش میگیم اکای حکیم جو پافتو شیرن اکادون ما زنده و شی پلنگو دوست و موزگیر دست دوست در پریشانی و در درمونگی شش در رقم 7 میره شی پلنگو زنده و شین همه در پیشتری شیرون میریم اکل حکیم جو پافتو میشه که جو رکتا میکنه شیرن میریم اکادونی سوکتو اکل فیدیا شیپران 100 روبل دیگر دونا اکل سفر شیپران 600 دوشی ایتو 200 دوشی 1900 روبل دیگر دونا اکل حکیم شیپران جو رکتا میکنه شیرن اکل پابلو 600 دیگر دونا اکل جالود شیپران 1700 دیگر دونا اکل بازوب شیپران 900 روبل دیگر دونا میریم دالچی اکل حکیم جو رکتا میکنه رقم 7 شیرون 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 11 اکو رقم 7 رقم 3 و رقم مرحمت 300 شیرنا
او میگه اکای دیشو جون 300 دور شینا اکای حکیم جون 300 دور است و دوری بین دالشی واراش شیپالانگو رقم 7 رقم 4 مرحمت سویبو رقمو اکای سفر رقم 6 بین دالشی برادرو مرحمت اکای حکیم رقم 1 اکای 300 دور 100 میز خود تابونو براش بین دالشی دو پاس دو دوباره پاس کرد ببین اکای جالود اکای فیدا جواب تیم شیپالانگو اکای فیدیا اکای عبدالمالی رقم 2 من دالشی اکای جالود 5 من دالشی اکای عبدالمالی درامتون شیپالان اکای عبدالمالی رقم 2 اکای جالود رقم 5 اکای فیدیا رقم 3 اکای عبدالمالی رقم 2 اخیر شینا با جوی سمتمون میریم دست من اکای 1500 دورش کنید هم اکسا شون اکای او میگه من شیپالانگو زنده و سربلند و خانابود فید تو که دواره اکتا که عبدالمالی جو میریم زنده و شرکتانی ما دوستان اوینه یک دیگر میریم دالشی 7 نشون داره رقم اگر 1800 و شرکتانی ما کدام زنا زنده و شیپالانگو دوست اون باشه بگیر دست دوست در پریشانی و در درماندگی اکای عبدالمالی وقت خود داوش شب مایستگی وقت جو اکای شام شده انا اکای کی بود اما اکای موشه اما اکای دل انا دلچون هم سختی بریم و جنگ مکدون ما رقم 1 میره شیپالانگو 1800 و شرکتان کدام از شیپالانگو زنده و سربلند و خاناباد باشین تو در این خونه مبارک شود لبگردی جا بگردی لبگردی لومید دارسی رقم 6 اکای سفر 1600 رو دیگه دونا رقم اکای هنا اکیمو شیپالانگو آل بمونا رقم 10 اکای عبدالمالیک 1200 دیگه باشینا میره دارشی هم اکثر شو اکادمی من رقم 5 اکای جالود شیپالان 1400 رو دیگه دونا کا میره دارشی رقم 3 اکای فیداجون شیپالان 500 پافتی انا 300 رو دیگه دونا همه در بود بولی همه در پیشنهایی کدام میده او شاه 1800 و رقم 1 میره شیپالانگو رقم 1 رقم 1 شیرینار 11 اجدود رقم 2 رقم 2 20 3 رقم 3 10 4 اکای ورزو 22 میره رقم 5 رقم 5 5 12 اکای عجب مطلب پاس رقم 6 10 رقم 7 11 bu رقم 4 اکای مطلب داونو پاس رقم شیرینار 14 اکای شیپالانگو اکای ورزو او شوا میره مکو رقم 14 رقم 5 او شوا شیرینار اون میگه اکای ورزو شیپالان او شوا میره دارش هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خاناباد باشین اون رقم 7 بلوش دار اجوز میره دارشی با موجود بودی خکر جام جون او شینا جون میره دارشی رقم 3 خیلی بزرگ شینا میره دارشی اکو هم اکثر شون شینا او میگه شیپالانگو اگلاکی رو زیر میکنیم میریم دارشی شینا ما با شما میفرخ اکای انا جام جون با شما میفرخیم شینا میریم هم اکثر شما دیم دوست اون باشه بگیر دست دوست اکای فیدا شیپالان میمتا 200 رو دیگر اکای سفر شیپالان 1500 رو دیگر میره دارشی اکای حکیم شیپالان جو رفتی تکجون اکای پابلو شیپالان 500 دیگر اکای جالود 1300 رو دیگر اکای ورزو 900 1500 دیگر اکای میره دارشی اکای حکیم جو رفتی تکجون رقم 5 رقم 5 شیپالانگو 22 رقم 6 6 10 7 رقم 7 21 این بچه دستش رو کنم رقم 2 رقم 2 22 رقم رقم 22 رقم 2 10 رقم 3 رقم 3 20 4 رقم 4 20 اکو بارا بدون شیپالانگو چند بارا کرده بود بلین یک 22 بدون چند بارا کرده بود بلین 20 باراش اگر شیپالانگو 7 اکر جمجو میرسون 7 1 شیپالانگو 1 5 برای کم بدون شیپالانگو برای 300 روبلی برای چه رقم 1 رقم 5 میریم اکو برای 300 روبلی اکر سفر رقم 6 اکر شام شد میریم سویبو رقمو شیپالانگو 6 دو اومد میریم گاب نیز اکر دومانی کن چی میشه اکر برزوب رقمات داور کنو شده شینار میریم
Akay Pablo half. Akay Fedya se. Akay Pablo half. Akay Fedya se. Merim. Çor. Dö Akay Abdülmalik bu. Akay Abdülmalik dö. Akay Varzov çor. Merim. Akay Abdülmalik bu dö aktar şeyden beni dağılışıyız. Hafta akay bir tane şeyden merim. Akol من هم اکثر شون کدوم او شاه 1800 بود. او میگه ده اکای عبدالملک کبیر اکا او زنده و ششیران هم اکثر شده اکای پیدالون صد دیگر کافی میریم. اکای اکموجا همینجا شینا کارتا بارا کرد ما همه دامور دوری همه پیشروی. او شاه کدوم از 1800 بود شیران زنده و ششیران دوست اون موشکگی را دست دوست در پریشانی و در درموندگی این نارتون شکرانگو او میگه میریم هم اکثر شده گرمه آن پنج شده از 6 میلیارد جنوب او شرکت بوده 1800 روبل او جون شگرده میگه میشه پرانگو جون شگرده اکای فیدیا 400 دیگر دون رقمی سه اکای عبدالملک شیپران اختیمون اخجون 900 روبل دیگر میره اکای عبدالملک 900 اکای فیدیا 400 اکای واردوب شیپران 2200 میره دارشه اکای پابلو 200 میره اکای سفر شیپران 1200 met akadero hava da vur bori hava da peşlemi ve cangim. Benim akadero kademede 1800 olsa akay fed yamalı şeyler. Akay şamşötecek şu akadero akay rakam koluşa gal akay o şarkı meri şey falan go ha o şarkı akadero meri. Akay fed yamalı şeyler. Akay fed akadero yamalı şey falan. Meri rakami şaş. Rakami şaş. Bistiyar. Haf. Rakami haf. 20. Akay fed yamalı akay fed şey falan. Rakami yak. 11. رقم 2 11 اکای فدیا ما اکای فدیا اکای پول همینجا باشه میکنم رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 اکای فدیا او شای رقم 3 رقم 4 من همه در بود گل شی پرانگو اکای فدیا جا وقت پارتی بودن که اومد مشه پرانگو بریم هم اکثر شای پرانگو زنده و سربلند خانوبا بشیم هم اکثر شای او شای کنیم من دارشه بریم برونشا دیسن سرزن رقم 4 صفت بکشیم هم اکثر شای نکجونه زنده و سربلند خانوبا بشیم توی در این خانه مبارک شای بریم دارشی زنده و رقم 3 رقم 4 بریم ای نرکن شرنا دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی بریم دلش برش من شرنا هم اکثر شما کو بریم اکای فیدا شیپران اختمنا 2100 روبل دیگر اکای سفر و تکنو 1100 روبل دیگر اکای اکیلون 200 پرتوشینا بریم اکای پابلو شیپران 100 روبل دیگر اکای جلال شیپران 1200 دیگر اکای وارزو شیپران 2000 او بریم اکای اکیموجا همجا شیدان بریم رقمی 4 رقمی 4 20 5 رقم 5 20 6 رقمی 6 22 7 رقمی 7 20 1 رقمی 1 10 2 رقمی 2 22 3 رقمی 3 20 اکا دو شاش برکه مرحمت سیصدی برا اکای حکیمو شیپان همینجا کجون میریم شاش دو برکه مرحمت برا مدو شیپان اگو باراش رقمی 6 رقمی 2 اکای جواب رقمی 5 میرین دارشی تویبو رقم مرحمت اکای وارزوب رقمی 4 میرین دارشی گابل اکای دو دو گابل شینا میریم رقم 1 3 7 شروع رقم اکای شام شد اگر پابلو اکای شام شد گابل اکای شام شد رقمی 7 میریم فدیا وارا رقمی 3 اکای فدیا رقمی 3 میرین دارشی اکای حکیم رقمی یک دو اکای حکیم همینجا شینا نباشه اکای اکای عبدالملک بتیم اکای حکیم فقط همینجا شیپالان هم اکثر شون شیپالان و زنده و سربلند باشین خانه آباد باشین توی در این خانه مبارک شما هم اکثر شما دید اکای حکیم پیجا شد اکجان ما
نباشد دکه عبدالملک او مگه میشه پلنگو هم اکسخ شده زنده و سربلند خانه آباد و که توی در این خانه مبارک شود لبوگری جبوگری این نرد میشه پلنگو درست آن باشه که در دست دوست در پریشانی و در درماندگی میل درشه پلنگو رقم 6 بیان شده رقم 7 میشه نه زنده و سربلند و چین اکای انا عبدالملک رقم یک اکتا شده میل درشی اکا اوز نویس اکا نیستن چیویری درشی زنده و سربلند خانه آباد چی رفتیم رقم 5 اکای جلو شیرپلند 100 روپیه دیگه دونه رقم 4 اکای ورزو شیرپلند 1700 دیگه دونه اکای شمشاد رقم 700 پرتومری اکای فید رقم 3800 روپیه دیگه دونه برید اکای عبدالملک رقم 1 شیرپلند 600 روپیه دیگه دونه برید درشی هم اکساق شده زنده و سربلند باشه میکه خونشه شیرپلند کده بده او شا 1800 رو بود برید رقم 7 کچ بگه اکا مایل بگی اکای پابلو اوشتیم رقم 7 20 1 10 2 10 3 20 4 11 5 21 6 21 میگیم برای صدری 5 6 برای کم صدری سربو رقم مردم بین مردم مرحمت برای صدر بلا اکو برای رقم 5 رقم 6 میرم اکا جنوب برای صدری کی بده شیرپلنگو سربو رقم مرحمت اکای عبدالملک رقم 1 شد رو وارده میرین دالشی اکای عبدالملک رقم 1 میریم اکا جنوب رقم 2 3 4 7 اکای ورزوب رقم 4 اکای ورزوب رقم 4 میریم اکا جنوب رقم 2 3 7 شیرپلنگو 2 3 7 دوباره سربلا خولی مونده استای میریم اکا جنوب ما اکای 3 دوباره پاس کردیم میریم 2 3 7 دوباره صدا خولی مونده شیرین دار اکای ادامه بریم عباده اونام داشته اکای سفر رقم 7 میریم اکای سفر رقم 7 2 3 خولی مون اکای الهام رقم 3 اکای الهام رقم 3 میریم دالشی اکای الهام رقم 3 دو خولی مونده شیرپلنگو دوباره صدر رقم 2 خولی 1 بریم هم وقت سخت شده اکای عبدالملک جان خود بکن خونشه شیرپلنگ جان بعد دیوارا ستم پرتو شیدن بریم اکای سفر 1100 رو دادی بریم هم وقت سخت شده شیرپلنگو او بگیم زنده و سربلند باشه شیرپلنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی کس بده او شا اکای الهام جان رقم کن شیرینه 4500 او شا رقم 2 مون خولی های اکای برادروش مرحبا رقم 2 خولی های شیرپلنگو زنده و سربلند باشه شیرینه من دارش اکای الهام پولش اومده دوستان آینه یک دیگر میگه من دارشید زنده و شکوی ما هم اکساق شمانیم خونتانیم دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلاتان شده کسا رو گم نکنید او ای نکنید شروع نه میریم اکجان ما گرم نیست رقمی چند چوار کار رقمی 5 رقمی 6 آن که 5 نشان داده 6 میریم او دو پای 7 6 نشان داده نه 7 نشان داده 5 6 میشه پلنگو او شوات جون ما کدام از 4 بلیا رقم ده هیچ کنگیف کو جام ده کل هجوم گال شینا دمو محکمه کو یعنی ده هیچ کنگیف شینا 5 چورتا شین اکای شانشو پاس کرو هفت راکت سفر ده شینا او جام ده کل هجوم ولی او شینا زینا کو جام نه چه پلنگو رقمی 5 شون 6 میریم اکوبر نگونسوی شیرپلنگو نگونسوی برن شیرونه 4500 بیکن نگونسوی برن شیرپلنگو یک دو سه میرین دارشی بولش میشی
رقم یک اکای عبدالملک شیپالان خط 300 پاتر شینار میریم دارچی اکای برزوب درو مدیم اکای برزوب 1700 دوشی شیپالان میریم تا 800 روبل دیگر پراوین اکای پراوین رقم یک اکای سفر 200 روبل دیگر میریم دارچی رقم 20 اکای لهونجو اوشنی اکای 300 اکای برزوب 800 اون اکای سفر 200 اون اکای ilhom اوشنی برنج پاولو پاولو مونونا گیتمش Акаҷоно ма бурен шепаланго ягон сими бурен шерӯна. Акаҷоно бурен. Мерем акаҷонои ма. Шепаланго мерем акаҷонои ма. Ки панҷ чор ако тез бурен бикафон шерӯна мекафон акаҷонои ма. Мерем шепаланго мекафонум муш. 5-4 окей гуфта гап нест. 5-4 окей. Гап тамом. 5-4 гуфта тамом дига ҳеҷ кадам. Мерам акои рақами 6. ҳама дар бурдборӣ, ҳама дар пешравӣ кадом мезан о шояд 4500 буд. Рақами 6. 20 7 11 1 20 3 23 4 20 5 10 акай илҳомҷо оша шепалан ба 23 миллион шикани кади мен дар шад рақами 4 ҳама дар бурдбори шепаланго ау мегем мен акои ма ҳама қисам шудем се хат ҳеҷ карафтагӣ набуд мен рақами 4 акай илҳомҷо 4500 оша шедан мен дар шад ҳама қисам шуд шепаланго ау мегем мен шепаланго дӯст тамом акай илҳомҷо давасани бози рақитана пишедан ҳама қисам шуд акаҷони ма зиндаву сарбаланд бошем мери дар чи алака акай кияй ҳамин ӯчараши бояд мерем мерем акай дилчон ҳамҷо акай дилчон мерем акай шамшуд абози паспорт рақам темозбек кишеда акай шамшуд бози сабдула акай анаҷо тамом гап нест ҳамин акай шамшуд ага дахилмати мерем дарси тез вале акай павлоҷон мегӯ пафтош ҳаяка мегӯ хитан асосан шедан акай павло мерем мерем акай федя шепалан хитан он акай 1700 дигар мерем дарши акай сафар рақами 61 акай мемота оо мерем дарши акай акиму шепалан нест мерем акай пабло рақами 7 шепалан 300 пабло 200 дигар акай ҷалол шепалан 800 акай фиранаварзо шепалан 600 мерем акай дори ҷои холӣ акай бародар 82 рақами холӣ надор акаҷон сабр мекунем мешавад акаҷони ма акай абдумалиҷон шепалан 1000 пабло 700 рӯз ними рақам холӣ шавад акам одам дахил метешена мерем далши ау мегем шепаланго рақами 3 рақами 4 мем шепаланго рақами 4 20 5 10 6 12 7 шеруда 21 гав акаҷон 1 22 2 10 3 20 бу рақами оша рақами 2 мем шепаланго ҳама қисам шуд шедан зиндаву сарбаланду хонаобод бошен ту дар ин хона муборак шавад пули акай мепарти 4500 шавад мерем нартону шедан зинда боша акои ма ҳама қисам шумаден дӯст бо ма боша ки гира дасти дӯст дар парешонӣ дар давонагӣ акай илҳомҷон пул парои кам рафт мерем ҳама қисам шуд акои ау мегем мен шепаланго дӯст он боша ки гира дасти дӯст дар парешонӣ дар дармондагӣ ау мегем мерем якзан рақами 2 мем шепаланго нартон шепаланго мерем дарши габед акай баъзадон ту фақат сухан кишена ҷури ҷонои лав ту фақат сухан зинда бош акай илҳомҷо оша шедан мерем
این وجود یک بوده یک 4000 بروار تمام اکل فیت 1600 اکل سفر شیپلنجون 400 اکل پابلو شیپلنج 100 اکل جلال شیپلنج 700 اکل ورزو 400 میره درش رقمی 2 11 اکل رجب چه شکر جو رقمی 3 21 شینا چه شکر جون 4 21 5 21 6 20 7 10 1 12 اکل 21 21 21 دو سالوی مرحمت ورم دو سویبو رقمو هم اکسف شما اکل ما ورم بدون دو سالوی شیپلنگو ورمش رقمی 3 4 5 میریم تمام اکل رجبیون شیپلنگ خود خولی میشه رقم توشینا اکل ورزو رقمی 2 گام مزاکل دون نظرانی اکتای اکل سفر 6 2 میریم اکل سفر 6 یک نمیگیره اکل سفر اکل سفر رقم یک نمیگیره اکل اکل سفر یک شمه دروارده میریم یک شب شایسته اکل سفر اکل رجب اکل باردار هفت فتای میریم برباد میریم اکل پابلو نداره اکل برباد میتیمین دارشی گفته یک که اکل عبدالمالی میگه اکل عبدالمالی یک گیت هاشینا میریم سوی بود هم اکسف شو اکل ما زنده و شیپلنگو میره دارشی به جنگی اکل ما زنده و سربلند و خانواباد بچین توی در این خانه مبارک شد او میگه میریم اکل برباد اکل کشینا دستاوی بکر اکل ها پختای میریم اکل برباد 89 رقمی ها پختای اکل اکتای کریم میریم هم اکسف شما شیپلنگو زنده و سربلند خانواباد بچین میریم دارشی اکل عبدالمجان گفت یک هم بتونید که هفت گیت هاشینا یک هم گیت تانه گفت یک داخل زنی تفید گیت تانش چند شد سه نشون از چون میریم ها اکل عبدالمجان رقم خودش است شیپلنجون میتونم بدو تابوزی پلاسو چند اکل میفهم بجام میریم اکل دو اکل ورزو اکل ورزو 200 دیگر اکل 6 اکل سفر او اکل بوبر اکل تمکشینا میریم اکل جون من اکل برباد میریم دالشی او میگه میریم شیپلنگو هم اکسف شما دین دوستان آینه یک دیگر میگه میریم برون چه هوا چه برون زدن کی خوب شد میریم اکل برباد جوش اکل برباد نباشد اکل عبدالمجان میریم هم اکسف شما شیپلنگو زنده و سربلند و خانواباد باشین او میگه میریم شیرونه او میگیم اکل برباد جوش جون اکل متوجه شما شیرونه نستای اکل عبدالمجان هفت تابوتون شیرونه میریم اکل عبدالمجان هفت تابوتون شیرونه اکل عبدالمجان دواره هفت اخیر پول شما دایی پول پارتی بده مصطفی ما اکل پول شما دا شیرونه اکل عبدالمجان پول شما شیرونه اکل عبدالمجان 700 دوری میریم پول شما دا اکل فیدالیون پول اکل ما دا میریم چور پلین سه نشون چون چور اکل مثلا شما شیرونه دا اکل برباد اومد اکل برباد اکل 5 22 اکل برباد اومد اکل این اون این تست دور شیرونه اکل برباد اومد یک جواب شیپلنگ اونای همین تلفن ها برای بود رو بچه پول میپره بودی درو هر تقریبا بود رو شنه رقم 6 11 7 اکل برباد 11 1
12 2 20 3 6 بوده 11 16 تو 3 اوش رقم 5 رقم 6 همه برد بولی شیپالانگو اون میگه می مکدون ما هم اصلا شیپالانگو زنده و سربلند اکر سفر رقم 6 یک پافتورای اکر سفر رقم 6 یک پافتورا کدوم می مکوی ما شیپالانگو زنده و سربلند و فنوبو بشین تو در این فنوبو بولا شا اون میگه هفت خوله اکر بوربالیو رقم هفت خوله شینا سر میگه کدوم اوش رقم شینا خولی شام بدونیم شیپالانگو اون میگه می 5000 رقم 6 میری اکر اجازه خود سر میشه شینا میره 5000 رقم 6 میره خوی ما اکر سفر رقم 5 6 یک پافتوری شینا جواب میتونه بریم اکر فیدر شیپالان 1500 دیگه دون اکر سفر شیپالان اکر شینا پافتور کجون اکر پابلو شیپالان او اکر جلو شیپالان 600 دیگه اکر بارزو شیپالان او میره دالشی اکو پافتور شیپالانگو اکر فیدر اکر سفر پافتور اکر جواب میتونه شینا اکر سفر پافتور کجون اکر سفر پافتور بوده 800 روبل دیگه شما میریم دالشی اکر جلوجون شیپالان 700 و 600 دیگه شینا میریم رقمی 6 اکر سفر اون در کجون رقمی 6 اکر سفر 6 10 7 7 22 1 ای برای رقم 5 دادم ایبلین اکر جلوجون بخشی 1800 اکر جلوجون میریم بلا میبخشه که میریم یک اکر سفر 21 رقمی 2 21 میریم رقمی 3 10 رقمی 4 20 رقم 5 11 بو رقم اوش رقم یک میریم انا اکایی بردو شیپالان پافتورا کجون میریم اکای جلوجون بخشش اینا میریم دو چور پاس میریم اکای رجب همینجا اکای عبدالمالک همینجا شیرنا یا رقمی بگیم بودی که شیپالانگو میریم اکای بردوجون خوشون شیرنا زنده و سربلند و فنوبو بشین میریم درشی اکای رجب دو چور کدومشون میگه شیرنا اکای عبدالمالک هم دو اکای عبدالمالک سورا بتون شیپالان حافظه رقم یک میریم اکای عبدالمالک سورا بتون شیرنا اون میگه شیپالان کمی باشده دارم خالق اکای بردوجون خوشون کجون ما تمام اکای عبدالمالک چورا میتون یا خوید دیگه خودش رقم میتونه میریم درشی اکای فیدالی قدام بین تیم شیپالان یا تو زمان که موضوع تمام اکای عبدالمالک جون شیرنا از خودش رو میتونه میریم اکای عبدالمالک رقمی چور شیپالان 700 و 500 دیگه دونا بریم درشی اکای فیدر رقمی 3 شیپالان میمان تا 1400 رو دیگه بریم درشی اون میگه اکجون ما اکای سفر رقمی 6 رقمی اکجون جنا 600 دیگه دیم خود است اکجون بریم درشی انا اکای پابلو شیپالان رقمی 7 اکجون ما که بوش شیپالان جو 500 دیگه دونا بریم درشی اکای جلوت شیپالان در اکای سفر رقمی 5 اکجون ما که بوش 1700 دیگه دونا بله انا کارته وقت دیگه اکای وازو اکای انا رجبو اکای رجبو رقمی 2 رکت میکنیم میره دالشی همه دا بود بوری همه دا پیشروی اکجون میره دالشی رقمی 1 رقمی 1 31 رقمی 2 11 خوشا خوب اکای رجبو شیپالان 600 500 گردونم میره دالشی رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 11 رقم 5 رقم 5 10 رقمی 6 رقمی 6 21 21 اکای شامشو میگه رقم 11 رقم 2 میریم اکای شامشو میگه شما طرف بالای میکنیم گاب نیست اکای پابلو بالای چیکه میکنیم شیرین او میگیم هم اکساق شون شیپالانگو زنده و سربالان باشه رقم 11 رقم 2 میریم هم اکساق شون دوست اون باشه گیر دست دوست در پالیشونی در درونگی میریم درشی
ای نه تو میشه پلنگو زنده و شیرنا اما کسا شما دوست اون باشه بینا دست دوست در پریشانی و در درموندگی اما ها تپلی همین کاتو داداش مولای تو سکی میل و کجوری من همین دو یک زن همین دو تو تاش کنیم پولیسو یا دیگه در که عبدالملک هم میشه میل داشتی زنده و اکا عبدالملک جون با خود نبره شیرنا به جنگ میگه میل داشتی زنده و شکل ما هم کسا شما یافتیم اکا عبدالملک اکای انا اکا میچور اکا عبدالملک شیپالان 500 میلیون اکجون میریم اکای فید 1300 اکای سفر شیپالان 1000 اکای پاولو شیپالان 400 اکای جلال شیپالان 1600 اکای روانش اکای رجب دیون خود 400 گرم اکجون 600 پافتی او اکای جون اکای جلال اکای روانجو شیپ اکای رجب 500 گرم خیمونه ده خطالی اکای علی جون خوشان شینا سلام علیکم اکجون خوشان اکجون 11 سوزش ما علی جون رقم 3 10 رقم 4 20 میریم رقم 5 پلنگو 12 رقم 6 شیرنا 20 رقم 7 پلنگو 20 رقم 1 شیرنا 21 انا اکا کجوری ما کی باشه شی پلنگو با یک زد باف کلمه اکا علی جون خوب تو اکا 21 زمین رقم 2 او میگه شی پلنگو هم اصلا شما دوستان اوینه یک دیگر اندگی میریم ای نه پون شیرنا توتاونه دوستان رو کنید دوستان مهربان رو کنید در جام دوست بودن بسیار دوستان رو کنید اکای علی جون ما دو شب بنویسید شیدا در بازی پرافه هم مکتب شان شی پلنگو زنده و سربلند و خانواباد باشید او اکا عبدالملک او میگه زنده و شکای ما به جنگیم ای اکا عبدالملک بخیر با همه دیخی داشتیم بیزن مونده نکیم به دلچی اکا عبدالملک میگه با همه دیخی داشتیم بیزن مونده ویسولانده این ها همین کلمه شکا نایست تمام اکا جان سخن کاکا شون اکا عبدالملک شیپالان 400 اکای فید شیپالان 1200 اکای سفر شیپالان اکای ما که باشه 1400 شیدن اکای پابلو شیپالان 300 اکای جلال شیپالان 1500 اکای رمان شیپالان اکای رجب شیپالان 400 نه دالشی یا اکای علیجو با جاک ادام خیال رقم اکای عبدالملک تو خدمت رقم 2 20 رقم 3 12 3 دما 5 31 6 20 7 10 1 22 bu رقم چون رقم 5 من گفتم من تایید ای اکای عبدالملک مردک برشه نه داشته باشی از سطح تداکن قرض بوده تو همون سنتیابر اکا وقتی مو سنتیابر اولوش ده اختیروش نه اولوش یا اولوش ده تو دهموش اکا انشالله بارزیاد به تیم تا که مردک بوری اگر داشته باشه از سطح قرض و دو کورا بود پریمیر 14 رقم تامش پلنگو زنده و سربلند خانواباد باشین توی در این خانه و برش شود او میگن شیرین زنده و پلنگو توتاونه بود این اکای عبدالملک گفت تمام نه اکای عبدالملک مردک بود دو شده از سطح قرض نکنه باشد تو 15 خودت پاسپورت استرال شده میکنی اکا جون آدرس خونه را همش میگم تا جو زندگی میکنیم بریم اون میگه نه شیپالنگو اکای عبدالملک شیپالان 900 یا اکای ورزش اکای فید 1100 رو دیگر رقم 6 یک اکجون اکای سفر 1200 دیگر اکای پابلو شیپالان 200 رو دیگر اکای جلال 1400 رو دیگر اکای رمان شیپالان 300 رو دیگر اکای رجب بین داشی رقم 5 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 6 و شاکر رقم 7 میریم همه در بود دوری همه در پیشنهاد شیپالنگو او میگن شیرین زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شما لبگدیلو جانم دیلا با پیشنهاد ده درد ما بیدار میریم جنگ شیپالنگو ای نه کمک من شانس کمی هفت تو تلاش میکنه او اکا عبدالملک او میگه زنده و شاکر همه قسمی رحمت
بریم درشی ای دوست بیا که همدر شویم. همین کارته همون مولوی من دفترده سیم کارته دادن شده او چند کارته رو بریم علیشی بیا علیش کنم در دهنی بری که کارته رو برا یعنی همون مولوی من میگی بانم میام دست خفه کاری چطوری کارته رو شو برا این کارته مردکی سخته که کیف میدی میکشی با خودو میریم اکان کارته ناو کنیم میری او زنده و ششرون هم اکثر شما دین دوست آن باشد که گیر دستی دوست در پریشانی در درماندگی او میگه من شیپلنگو هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانی دوستها رو گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 میرین درش این نه تو میشه پلنگو هم صف شدیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او میگه میریم اما که کجوری ما که باشه رقم چند زده بر بوزیرا رقم 6 زده رقم 7 میشه پلنگو ای انا کارت جون دا کارت جون کارت رقم میکشی کارت که نه اما نه ای ها مولوی بالا دست دانگی رزیکا 7 گل گابه زدن رقم 6 زده رقم 7 تو تاش میشه پلنگو پرامینا Правильно. Mere dalışına haf golü bıçak golü nak. Canıma Sukan şey falan go Sukan neymiş katlar Sukan zaten kol tutmuş bu da şöyle. Akı Abdülmalik şey falan haşsadı bilgi. Akı aras ya kaç bu? Rakam müsakere farşı falan hazır bilgi almak. Canım dalış. Akı Safa hazır 600 bilgi. Akı Paulo şey falan 100 bilgi. Akı Calo şey falan hazır 300 bilgi. اکر من رقم دو شیپلان من تقریبا 200 روبل اکر عجب شیپلان 200 روبل دیگر این رقم در بالا داره اکر رقم 11 من دارش رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 اینا 10 اکو برام دو رقم 7 رقم 2 برای مرحمت 3 7 یک تویش اوکی 7 یک برای مرحمت 300 روبل شیرینات 7 یک برای کاکادون ما میریم اکو یک دو تویست الکساندر شما کجون یک دو برای شیرینات میریم در شیپلنگو نگیرن گام در کجون 300 برای اکل جواد رقم 5 میریم اکل سفر رقم 6 میریم اکل سفر رقم 6 و اکوی سویبو رقم مرحمت اکل عبدالملیک اکل فدیا جامعه اکل فدیا اکل عبدالملیک جامعه شیپلنگو اکل فدیا سه بریم هفت اکای الکساندر هفت خوله هفت تابوتون شیندار او اکای چوراگان گاب نیست اکای عبدالملیک چورا نمیگی شیندار نه گیرم بتید اکای الکساندر اکای عبدالملیک همجای شیپلان او میگه میرید هم اکساق شون هر یک نشون عدیمه شیپلان او زنده و سربلند و خونابو بشید اکای الکساندر جور اکای شیندار چورا چفل که سویش نگیرید او میگه میشه پلنگو زنده و سربلند و خوناباد بشین توی در این خونه مبارک شود هم اکثر شما تو یک نشان رقم دو تصف میکنیم او میگه شه پلنگو دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در درماندگی این نرتون شه پلنگو دوستان آینه دیگر میریم یک نشان داره که من رقم دو میشه پلنگو هم اکثر شده رفتیم او شاه 1507 مو خولیمون شده نه رقمی 7 مو خولی چون موندک 1 2 3 میریم اکای الکساندر اکتر شده نه رقم 5 اکای جالود اکاجون خواهیم شده نه حضور او رقم 6 اکای سفر شیپنه حضور 300 روی دیگر اکای فدیا شیپنه 700 روی دیگر الکساندر رقم 4 اکاجون اکتر شده نه بوزیاد دوام میتونیم اکویما هم اکثر شون شیپلنگو زنده و سربلند و خوناباد باشین ای او
این نارتون شنار دوستان آینه یکدیگرند. آخیر همه شوشکه پاولو صافی خون الکسا اکه انا الکساندر جوش شنار کو اکه رکت چشکن شگو صافی خون سوز خمکا اپا مریم الکساندر جوش اکجو اکتر اکه الکساندر شنار مریم اکه پارتا که پولمیش از رو پانسالش خدمه زد مریم هم اکساخ شون شی پلنگو اکه الکساندر تیگ دیگ سیگاپو الکساندر اکه جوش اکجو اکتر شنار مریم کالی اکه الکساندر جوش اکه جواب شنار نیست بیومه شی پلنگو اکه میدونم چون خون میگه کارتای سر کشمی مریم اکه الکساندر همینجا اکه الکساندر آخیر نمک خونش اکجو مک شوش شنار مریم اکه می دو دوازده اکه می سه سی اکه می چور 22 5 10 6 21 7 20 یک 20 7 10 مریم اکه می سه اکه می چور میدارم مریم اکه او مگه شی پلنگو الکساندر تم کنتی چی دیگه بعدی که گروه بیان شد اخی همین خیلی تیم نخوی کنم بریم هم اکثر شده خدونه ما زنده و سربلند خانوبه بشین صاف کنتی جان همین اینجا من بریم در کنی و کم کنفور ما بگوزی کبوز میکنه بریم در شام اکثر شده خدونه ما رقمی سده رقمی شما بریم اکایی انا اول رقمی خونه تو صفحه خود من درس اکا علی جان شده خدونه ما زنده و سربلند و شکر هم اکثر شده شیپرانگو من درسی او میگن چه در رقمی شما بریم اکا علی جان همجا شیپرانگ اکا علی جان داور نگیستیم رقم نگیستیم بریم رقم چه در رقم شما شده زنده و شکر او میگن شیپرانگو دوست اون بوشکیگی دست دوست در پریشانی و در درماندگی بریم اکا عبدالمجید جان شیپرانگ 700 روبل اکا عبدالمجید همجا او شیدار اکا فرد شیپرانگ اکا فیده 600 دیگر اکا انا 6 تا اکادمی تا 1100 روبل دیگر اکا سفر اکا پابلو شیپرانگ او اکا جالو شیپرانگ نه 100 روبل دیگر اکا روان شیپ اکا رجب شیپرانگ 100 روبل دیگر میرم اکوی ما هم اکسپشن شیپرانگو زنده و سربلند خانوابو بشه رفتیم رقمی چور 20 5 اکا 5 20 اکا فیجاجون جمع 1500 میکن 2100 روبل دیگر من درسی رقمی 6 10 7 20 1 22 2 رقمی 2 شناریو 21 3 22 اکو برای بدون سه سالون همه رقم یک سه بو برکت سری رفتیم اکوی برادر مرحمت برای بدون رقم یک رقم سه پاس اکا علی جون 7 بودی پراسوی بگیر اکا علی جون رقمی 7 بودی پراسوی بگیر شنال میریم چخه نشنو تو روز خط بودی اکوی برادر مرحمت اکا سفر رقم 6 میریم
اول اکه علی جان اگه داخل تو گام است وارا بدون سادی سویبو رقمو 2 5 سویبوش کی ده اکه جلو 5 میریم اکه جلو رقم 5 میریم دالشی اکو 7 2 4 دوباره 300 بلا خالی مونده سکدنو 7 2 4 میریم اکو 7 2 4 دوباره 300 بلا خالی شدن اکه رقم رقم 2 میریم اکه رقم رقم 2 میریم رقم 4 خالی 4 7 دوباره خالی اکو رقم 4 7 خالی شدن میریم رقم 4 7 دوباره 300 بلا خالی مونده پلنگو میریم او زنده و سربلند و خانوابه شده جانی من رقم 4 رقم 7 خالی مونده سر میریم دارش او اکه جمشید شما شیدن علیک سلام از دکتر که دیر اومد شی پلنجو سادی خوب شیدن گاب نیست میریم شی پلنجو رقم 7 4 دوباره 300 بلا خالی شیدن 7 4 دوباره 300 بلا خالی مونده شی پلنجو میریم دارشی گاب نیست او میگه شیدن 7 4 خالی اکه عجب چیه که جون 7 4 دوباره 300 بلا خالی میریم همون توبه اکه جمشید جان زنده و شکر ما بریم اون میگه رقم 1 نشون رقم 2 میشه پلنگو 7 4 خالیمون اکه جمشید دوباره نمیدونه شینا گاب نیست اکه جمشید 4 رقم شینا بریم کس مثلا او شش پلنگو 1500 روپیه گاب 1 2 3 اکه علی جان گیری تا 4 میاد اکه جمشید میریم دوباره بده که دوباره رقم 6 اکه سفر شیپلان 800 روپیه دیگه اونا رقم 5 اکه جلو شیپلان 600 روپیه دیگه اونا رقم 2 اکه رجب 200 نفر شیدن میریم دالشی اکه جمشید رقم 4 رکت هم شیدن اوکی میریم بریم اکه جمشید پرتا میکفه شیپلانگو کدوم ده 1500 او شیدن اکه جمشید 500 پاکت رو جوان بریم آمد اکه جان 200 دیگه دو شیدن رقم 2 20 3 رقم 3 12 4 رقم 4 10 5 رقم 5 21 6 رقم 6 10 1 رقم 1 شدنا 21 انا کجا ما وارا میدون شی پلنگو 800 روبلی اکوی وارا درو مرحمت 800 روبلی وارا میدون کو هستن وارا درو شی پلنگو وارا رقم 5 رقم 1 میریم 800 وارا 800 سوبو رقمو اکه جمشید 4 درو واردا میریم اکه جمشید رقم 4 میریم اکه او 7 اکه جون نی رقم دگیش میریم رقم 2 3 6 سوبوش بله اکه جمشید اوز به 3 پاس کرده میریم اکه سفر رقم 6 اکه رقم 6 مودن است رقم اکه اولجون خشم دوباره خوله شنا میگیره که 2 3 خوله دوباره 800 روبلا 7 محکمه 2 3 دوباره 800 روبلا خوله شیرینات 2 3 دوباره اکه اولجون خشم شنا 2 3 خوله شد پلنگو 2 3 وارا 8 اکه اوجی وارا 800 2 3 میگیره که وارا شیرینات 2 3 دوباره 800 روبلا خوله شیرینات او تمام اکه اوجی 2 3 8600 پاتوی دارشی اون میگه 5 7 محکم شد پلنگو میشه 4000 بیگز آمد اکه جمشید پول ما شد پلنگ اکه اوجی 1600 روبلا پاتوی دار هم اکثر شد شد پلنگو زنده و سربلند و خانواباد بشین تو در این خانه مبارک شمگه بریم او زنده و شکوی من هم اکثر شما شد پلنگو حاجی ساربانجا رقم کشیدن رقم 5 شده رقم 1 میریم همه در بود بوری همه در پیشهایی شدن او میگه میریم هم اکثر شده
دوستان آینه یکدیگر رو میشنیدند. زنده و سربلند خانواباد شنیدند. هر کی ما رو یاد کرد از اون برخوردار بودیم تا توانیم دوستان رو گم نکنیم. نکنیم زنده و سربلند هم اکثر شد اکجان ما سیم دوبرو پجل واد من رقم 5 شده رقم 6 بریم. اوه حاجی صابون آروم شد صبر کرد. یک دو سه بریم. انا که بریم اکه جمشه او شدیم اکه سفر شیپانه اکه مونه 200 روبل دیگر حاجی صابون 1600 پافتی او شدیم رقمی دو رقمی سه بریم. دو پافتی بود اکه عجب و شیپانه 400 روبل شیدن من درشی اکه حاجی صابون من اکه جون 4000 کس میزن او شد شدن هم اکثر شما میکفونو اکه حاجی حبیجی 5 6 میگه یاسمی اوکی 5 6 یاسمی اوکی باشه رقم 6 میشه شدن اوکی گفتم من درشی روی کم شد اکه عجب پول دو مگه شدن رقم 6 22 رقم 1 20 رقم 2 در چی پاس اکه جون 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 آن اکجوری ما برام داد شیپالانگو 2000 اکجوری ما براش داد 2000 از سالی کارتوی نه شیپالانگو کو 2000 کیلو شیرینا رقمی 5 رقمی 6 رقمی 2 برای شیپالانگو 2000 بریم گام نز نداره پاب میکنه شیرینا اگر اکه سفر چیزی بگم میره شیپالانگو اکه جامشه چکنه میداد چورا جوش داد رو وار اکه جامشه چورا درو وار ببین اکه جوکر درو وار اکه جالود 5 درو وار بریم اکه جالود 5 درو وار بریم دالشی اکه جالود شیپالان 1400 میپرتویم انا اکه جامشه خود 2000 بریم اکه سه خوله در 2000 اکه اولونجون سه اگری بریم دالشی او شاید هدو میزن شیرینا هم مکسا کشناده اکه این چکلی فوت همون خلاص چایش علاش اکه جامشه جون سفر شیرینا بریم شکاری علاش کنون بیز او حجی 7 مون خوله شیرینا ها بچه ها مالی اوخو جو شما مقصد هم من نمیکشم شینا تو پول بچه ها بیرا بره درجین اکایی جمشه جون شینا خیلی فوت اکینا میشه شیل پرانجو اینا شینا این اکا 8000 او شاید هده میزنه بره درشی اون میگه شیل پرانگو اینا خیلی فوت اکا بکنه که شینا زنده باشه کوی ما فقط سخن کلی اکا جمشه را پوش افکیم اومد میریم اکا اولوزو اکتا میکن شینا میره درشی اکه جالود هم اکثر شن شیرینه زنده و سربلند و خانواباد بشین توی داریم خونه مبارک شامل درست اما اکه جالود اکتا که افکیم اکتا اما اکه جمع شده اما اکه اونو درستی ان اکه اولینجا می کارتا تموم اکه اولینجا را پولش بیا کارتا را میکشن شیرینه اکه را جمع پول دم اگر کجا میفیرم پیچ شیرینه اکه اولینجا پارتا کارتا را میکشن شیرینه از اومده اکه را میریم با اکه جالود انا خودت شیپالان 100 دور دیگه دونا من دالشی اکه جمشه او اکه جالود 100 دیگه دوری اکه اولونجا می پارتن شیرا میکفون شا کارترا میکشن شیرا میریم خیت خدمون نبرد من اکه شیپالانگو 6 نشون رقم 1 منم دو اکه 1 مون خولیمون کو 1 خولیمون 2 1 خولیمون
ягон каза як кабудура шепаланго акай олимҷон рақами 3 дуровар мерем ягон каза як камедура шепаланго карта каза акай олимҷон жанакин акай олимҷон ракта мекин шер на омад пляка мен далши рақам якам холя шепаланго рақами 1 7 холя шерна 7 маҳкам рақам на холя ко намедонем дар 2000 рақам як холя шепаланго мерем далши ҳама шахсо шепаланго зиндао сарбаланду хонобод бошед мерем ау мегем як полимо шерна 8000 он шак кадо медана мерем далши болши менши энши унши айши унши мерем акадонои ма медонем акон рақам як даваи 2000 холя ин акаҷонои ма айшудана картаи гирижа карагиём ин акаҷоно 6 нишон дод як холияи ду мерем 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 ана ака ҷамши о ака ҷалол саду ака олимҷо о ки хати ки паб рафт 2 6 окей окей 2 6 чанди рафтам кубо ки рафт ака ҷамши хати ки рафти мели мекахон шепаланго 8 та оша кадо меза шепаланго гилда боле треза дусми гав нест 2 6 дусми гав нест 2 4 дусми 2 6 дусми 2 4 дусми рақами се хати ки мера шепаланго 5 ки бу ака ҷамшед бура ака ҷалод хатираго кас бара шепалан 5 се буре нухшеро на 5 се буре шеро на дараман бекафон шепаланго кас меза оша 8000 шеро на рафтен далши 35000 рубли окей ака 35000 рубли окей меган шеро на окей ҳама да бурдори ҳама пешави рақами 2 21 рақами 3 10 рақами 4 20 5 20 6 11 рақами 2 шавакаҷон ман ака ба 21 зади мерем дар шастали картон шудана ау мегам шепаланго рақами 3 мешуда ҳама қисам шуда рақами 4 хати рақами 2 рафтаги буди 2 4 дусми дар рақами 4 дусми метем дар рақами 6 дусми мета 4000 дахил о шавака дусми дар рақами 4 дусми дар рақами 6 мерем зинда бошад ҳама қисам шуда шепаланго мерем дарши акай алиҷон ҳамиҷа ака алиҷон акай маҳмудҷон маҳмуд хушон акаҷон салом алайкум акаҷони ма хушоди акай маҳмудҷон содусу шенар мерем рақами 2 дар рақами 3 мерем о шава акаи алиҷон ҳамиҷа ака алиҷон мерем далши ай балака мебас хушам будро акай шоди салом алайкум 2 дар рақами 3 мерем ако ҳам аксақшон шепаланго зиндао сарбаланд бошед 4000 ака солмон дорӣ мерем далши деста ака алиҷон ака алиҷон рақами 7 меги акаҷон мамусем бале бале ака феда худам се шена мерем ака алиҷон 7 хола меги шена мерем акаи рақами 4 акаи абдували шепаланд ака абдували ҳамҷа акаҷон 600 гад нумуна мерем далши акаи федя 2000 од мемона мерем далши акаи сафар шепаланд 2000 од мемона мерем далши акаи павло акаи алиҷон рақами 7 ракета акаи ҷамшед шепаланд рақами 5 акаи ҷамшед рақами 5 шепаланд од ана акаи сафардодемон мерем акаи раман шепаланд 400 дошти 300 дигар мерем далши акаи раҷабов 200 мил 300 дигар машина мерем рафта акай маҳмуҷон оча дабрес акай илҳомҷон да оча брес шепаланго мерем оча қашере на оча акай ҷамшед якум удама акай ҷамшед шепаланд
$2000 Akay sorbon da o çabines mi? Akay Racab و Şeypalanjon Akay Hoji diyim odan Hoji $4000 Beni darşi Akay Mahmud Akay Mahmud Akay İlhom Okey Akay Hoji Akay Olimjon Akay Olimjon Akay Mahmud Akay İlhom Verin Ne Akay Camşehir بعد همین رقم 4 متر şeydar verin Akay Hoji buna 3000 hareket etmek بعد همین soygun 4 metre Akay Alijon 300 milyar şeydar verin Akay Alijon 300 دیگر دونه Hoji Camşehir بعد همین رقم 4 افتاد رقم 2 11 3 3 10 4 رقم 4 22 5 رقم 5 10 6 رقم 6 31 7 رقم 7 22 1 رقم 1 10 Akademi bu رقم 6 o şarkı رقم 7 verin Agar Akay Cavod Akay İlhom kitabı gabret Akay İlhom رقم 5 pas Akay git رقم 4 beni darşi Akay Camşehir رقم 4 akıl beni darşi Şeypalango هم اکتاف شدن از زنده و سربلند باشه اکای الهام همیشه شدن هم اکتاف شدن کدنو اکای جامشه اکای چهار اکای الهام اکای 5 اکده میری و کو هم اکتاف شدن یک لایکی رو میزنیم شفالاگو اکادو یک لایکی بزنیم اکای جامشه 4 اکای الهام جون اکای 5 اکده میکنیم اکای جلال جون شدن اکادو ما شون شفالاگو زنده و سلامت باشی بدون کاملا بخوام ویدیو ساز میکنم Akademi bakışlar şerine dostan oynar yakdigar akşam şarjlar akşam hafta şerine her timoro yo kaç yapıyoruz buna güçler bu güçler var au mega şey falan bu bu şey bunu farklı ya Oxtu kamera ismi var ben soru soracağım abi isim diyoruz abi ya da belki işte okey tamam Meri. Ana kimere Şeypalango. Akay Abdumalik siyah tarafının 600 akajon. Akay Abdumalik 600 $1 şeyna. Berin darşi. Akay Abdumalik şu akajon ma naboş akajon. Akay Camşehir rakam çok şeyna $1000 $1900 دیگر. Akay Fedya $1900 rakam 3. Akay Safar $2400 rakam 6 Ana Akay rakam 7 akajon. Akay Alijon Şeypalan 200 دیگر. Akay جلال شما اکادمی ما زنده و سلامت باشه اکای لهم میتونه اکای 5 رکت میتونیم اکای رجب و شیپاران رقم 200 دیگر رسم دلار رسم میریم اکادمی هم اکثر شما شیپاران کلوتون افتاد بزرگوار کانال نرنده و خیلی شیف نه رسم نمیخواد میریم اکای لهونجان اکای که بوده سر میکنه که یک او میگیره میریم حاجی صابون نوی 30000 ترایی کنشینا Tamam Akay Hocacan Abat kılma şeyler Folişa Kıtıyor Akay Mahmud Meri Meka şey Palango Nereden Akay'dan tamam Akay Hocacan Pansal Pavi Çorsa gel o şeyler beni dalşi Akami Haf şerina biz Plakan zane partimi yapayım رقم 1 Şeypalango 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 32 رقم 5 20 رقم 6 22 اکو 4 او شونگا رقم 5 Şeypalan و 32 زد او میگه Şeypalango هم اکثر شونگا زنده اوشین رقم 3 او شاکا صبر 3000 شونگا اوش چاکا Plapana که موزه میدم Şeypalango پلوی آن روی کدوم دیگران پروژه نبوده او میگه Şeypalango هم مکسب شما شیرنا دوستان اونا یک دیگر هم میگه میره Şeypalango ای نه تو شیرنا او هم مکسب شما دیگه اصلا دارید ای بلا رقم میدی سه بالا رقم 3 بلی رقم میدی رقم 3 Şeypalango Dama vaka pul رو کتاب دوست دام وکا باکس کای راجع بود بین دارسی
بریم رقم 2 زن رقم 3 میشه پلنگو پول همه حجی صابون رو کتابدم بخشا کجانو توشون دازی به بانک بود بریم همین پول یک کس مونده میشه تو پول سالان که بخدا داریم خبر بگیرم 2 زن رقم 3 میشه پلنگو او میگیم بو میگن رقم 2 نمیزنه ای بچه کی میکنه میزنه زدن یاد دیگه شه نه بچه‌م یا بوگا بچه‌م داخل دنیسش ها اگر جمعشه شیپلان 1800 روی دیگر اگر انا فعل 1800 دیگر اگر سفر شیپلان 2200 دیگر اگر رقم یا اگر علی جون 100 روبل دیگر اگر الهام شیپلان 300 روبل دیگر اگر رمان اگر عجب شیپلان جو میمونه 700 روبل دیگر نه دالشی درا اوش میگم رقم 3 میریم او شیپلانگو 20 انا اگر فعل او میگه زنده و شکر رقم 4 22 نه دالشی رقم 5 10 بریم رقم 6 20 بریم دالشی رقم 7 شرینا 20 رقم 1 11 رقم 2 شیپلانگو 22 اکادمی ما واراش رقم 4 رقم 2 وارا میدون 300 روبلی مرحمت وارا درو اکادمی ما وارا میدون 300 روبلی بریم واراش رقم 4 رقم 3 زنده و اکادمی 4 2 4 نشون رقم شیپلانگو 4 2 وارا 300 مرحمت شرینا اکا الهام جو رقم 5 گاب نیست اکادمی بریم دالشی صویبو رقم مرحمت 4 2 وارا کار اکا فعلی اکا علی جون بریم اکا فعلی رقم 3 اکا علی جون رقم 7 بریم یکی اکای سفر و اخوان دوارم دور اکای سفر بریم اکای سفر اخم یک شخص رو وارد گابری بریم اکادیونی ما چورشون اخم بریم حاجی ساربونجا درو مدن شیرنا اخم بریم زنده و سربلند و خانوابا بشیم تو در این خانه مبارک شد او میگن شیرنا هم اکسف شماده دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی بریم درش هم اکسف شماده فوتا بونیم دوستان رو گم نکنیم دوستان مهربان رو گم نکنیم در جهان به دوست بودن مشکلات کنید کسان رو گم نکنیم درشی سلام علیکم براتون کافه او اکای پرسان زاتو گابزان اکای گل گشناق شما اکادمی موز اکای خوله اکادمی نه که صبر نکنیم با پاو چرمه شو میشه پلنگو رقمی چون نشون رقم فهم بریم ای نه کم اکادمی 1800 شاید کذا داشته پلنگو زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک بریم رقم 5 اکل الهام شیپلان کتاب اکادمی که باشی او رقم 3 اکل انا فعل شیپلان 1500 روبل دیگر رقم اکل امیجان شیپلان 250 او اکل سفر شیپلان 1200 داشتی 1200 داشتی 1600 روبل دیگر اونا بریم درشه اکل هم در بود بوری هم در پیشتری اکل علی جان اومد شینار بریم رقم 5 ای نرتم شیپلان گو اکای محمود جان نرسیدم در اکای جان اوز نیم اکای سوربون مت بعد سوربون ختی اکای محمود جان اوز من فهمیدم چه التماس یا او بو کشینا ما خم پیشو خمریم اکای 5 اکای 5 شی پلنگو دا اکای علی جان شینا اکای 6 دا ای گام اکای محمود جان نیم افیلا پیش کلام شینا اکای علی جان اکای علی جان شینا اکای بریم اکا علی جان اومد اکا رقمی 7 رقمی 7 اکا علی جان 20 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 20 اکا جانو بارم بده 600 روبلی رقم 1 2 3 ورقه 600 مرحمت اکا دلشو رئیس خوشو اکا جان ورقه رقمی 1 2 3 600 مرحمت اکا جانو بارم بده 600 روبلی کوه کوه برادر مرحمت وارد به جنگ شیرینار اکا جمشید جان 1800 رقمی سنا چورا دا وارد رو وارد شیپلان جان پراویل اکا چور دا وارد بود برای چور دا وارد اکا کمیش کدوم اکا جمشید خود 1800 شینا 1800 اکا جمشید جان 1800 شینا میریم
اکای رقم 3 1500 بریم. اکای الهام 5 4 برابر فهم اکا جون 1800 چانس میاد. وارا 600 بولی شیرینار سویبو رقم مرحمت اکای جون پاس 7 باقی شده بگی. اکای الهام رقمی 5 اکای شدی رقمی 7 مریم. اکای شدی 600 پاده رقمی 7 اخیر. رقمی 6 4 اکای جمشید 4 اکای جمشید 4 مریم. رقمی 6 اکای سفر نمیدوی در اول 600 مریم. رقمی 6 خوری اکای سفر 6 گاب نیست. اکای شدی 600 روی میکشه نه. هم اکثر شد پلنگو زنده و سربلند خانوما بشین توی در این خانه مبارک شد. او میگن میشه پلنگو هم اکثر شدید. دوست اون باشه. اکای علی جان پولیس پاکه تو خداوند شده. بریم اکادیمی ما شه پلنگو 3600 او شده. بریم دارش زنده و شکر ما اکثر شدید. انا که بریم شده. دوست اون باشه که پول پاک. گام از اکای جون گام شه پلنگو. سوخار که شده خدای گاون. حالا که شیرین داکاجونو سالخا و شا اکای سوربون همیشه اکای سوربون. اکای سوربون. بعد بازی برای رقم 7 در بازی ترانسفر میگیره اکا. میبینیم اکاجونو ما میبینیم رقم 1 نشونه رقم 2 میشه پلنگو. بریم دارش. همه اکای سوربون رقم جفته بود چه میخواد شیرین بریم. اکای الهام پول دما شیرین بریم. اکای الهام جون شی پلنجون او شده اکاجون. رقم 7 اکای شدی. اکای شدی رکت هم کشیدن اکای شدی هم پولش آوردیم. رقم 4 اکای انا جمشید. اکای جمشید 1200. رقم 6 اکای سفر 1000 او. کار 13 شه پلنگو 36 او شد. یک اونسی میبره شه پلنگو. اکای شدی اومد یک اونسی میبره شه پلنگو خوبه تو شیرین از پاس خوبه. میرین داش. میکم خون اکادونو. حاجی غالب جان شما اکادونو. کاس میزن او شد 1 6 2 1 6 1 6 2 1 6 1 6 خطی 2 یاسین میرین 1 6 خطی 2 یاسین میرین 1 6 هم 1 هم 6 خطی 2 یاسین میرین اگر دو بزن هم در 1 میتونم هم در 6 اگر 1 بزن تو خطا 2 6 بزن تو خطا 2 نه باشه میکنم هوشه پلنگو همون در برد بوری همون در پیشروی کاس شد 7 خطی 620 7 خطی 620 که من شیرینار اکای جمشید رقم 2 خطی میره اکای جمشید برین اخی اکای جمشید شی پلنگو برین همه اکای 2 میگه کی برین مقصد اکای استراخوف کیسه شیرینار هزوریه کنیم از 7 6 اوکی میگه اکای سفر 7 6 اوکی گفتن نه بریم خای هیچ که خطی رقم 2 نرفت او شا رقم 2 میریم کدوم میزنه رقم 2 رقم 2 سیویا رقم 3 رقم 3 دا رقم 4 رقم 4 دا رقم 5 رقم 5 اکای جمشید نگه کو رقم 5 21 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 اکای سفر اینا دو تا رقم 3 او شواکا برن دالشی بولشی منشی همه در بود وری همه در پیشروی او شواکای اکای عجب و 3600 اکای برین زنده و سربلند و خانابان بشین تایم پاس جاب نیست او شواکای عجب برین هاف ما بالا هجو هاف اکثر شیدن برین اکای هجو اکشان شیدن زنده و سلامان باشه اکای محمود همیشه اکای محمود اول هجو صبح یا رقم یا 5 یا 7 شیدن او شات رقم برین دارشی 2000 رقم 3 تو تاش بزنید
بچه هفت عجب. اکای محمود رقم هفت همگی شیدن. دو دن رقم سه میریم. اکای حاجی جان چند شد؟ 3600 شیپالان میریم. حاجی جان رقم خودش هم بشم شیدن چونه؟ او چرخطی میریم شیپالان. اون میگه هم اکتاف شونه گل داو تا کدین که خون ساکه. اکای محمود هفت. اکای جان اکای محمود جان هفت التماس سال اکای که من جو افرا پیش میکشیدم میریم. اکای جمشید رقم 4 1100 روی دیگه من دارسی. رقم سه 1000 رقم سه اکای فید 1400 دیگه من دارسی. اکای صفحه شیپالان 1002 شکلیون تا 800 روی دیگر. اکای علی جان شد اکای محمود رقمی هفت رکت هم کشیدن. اکای هنجان شد اکای سوربون رقمی 5 شیپالان 900 روی دیگر. اکای رجب شیپالان انا چندوشی 700 شیدن جمعی 3600. اول اکای شجون خود رقم داشته او چقدر شیپالان جان میریم. اکای دیلروجان شد شیدن 700 جمعی 3600 4300 4200 یا اکای رجب بود من درش بینه زیده که گوشه او شد همه خون رقم آدم اکای شدی میریم. اکای شدی اکای حاجی غالب جان اکای دیلروجان دواش همه شیدن خوشان اکای جان اکای دیلروجان خوشان شیدن میریم. دایست خدا اکای جان گاب نیست 4 بعدی کننده پاس میکنه گاب اکای جمشید جان میریم پاس کرد اکای شدی میتین. اکای محمود رکت هم کشیدن بوزن میبریم اکای محمود فقط التماس سیسیز پارتوشیدن. اینا اکای 4000 تا روی کنوش چهار. اکای محمود کجاش اکای محمود 4000 تا روی 200 گردن شیدن میریم دارشی. اکای محمود جان کجاش شیدن اکای محمود رقمی سه رقمی سه سه توز رقمی 4 10 میریم. رقمی 5 رفت رقمی 5 20 رقمی 6 آن اکای جان 10 20 میریم. رقمی اکای محمود 20 میریم. رقمی 1 12 میریم. رقمی 2 10 بو رقمی 3 او شاکه 200 پریز دارم میریم. اکای جمشید پاس که شیدنار میریم. هم وقتا شوین اکادمی ما زنده و سربلند و خانواده و شوین توی دارین خونه مبارک شمگه من دارشی. اکای محمود جان 500 پایین چوکاده بریم. اکای جمشید پاس که شیدنار رقمی چورا. اکای فید او شاکه من دارشی زنده و شاکه هم وقتا شدین دوستان آینه یک دیگر هم میگه میریم. ای بدی کن یا من دارشی ای زنده و سربلند و خانواده و شاکه هم میگه میریم. رقمی 3 رقمی 4 تو تاس بکشه پرنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی اون میگه اکای دسر رو اش شاکا خدا کشتی. اکای جمشید شیپالانجان 1000 او بمونه. اکای فید 1400 دوشی جمعی 2200 میشه 2100 رو دیگر مونه دارشی. اکای سفر شیپالانجان 600 رو دیگر مونه. اکای محمود شیپالان 300 دیگر دیم خود میوه. اکای سوربون شیپالان 800 رو دیگر مونه. اکای رجب شیپالان 100 رو دیگر مونه. من دار شکلیون 3 رقمی 4 اکای رقمی 4 20 رقمی 5 21 من رقمی 6 20 رقمی 7 گاب رقمیون 11 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 اکا بو رقمی 10 رقمی 3 رقمی رجب او شاشینا هم اکسا شو شیپالانگو دوست اون گیره دوست در پریشانی و در درمونگی
او میگن شیپارنگو هم اکثر شده اکر بختیار سلام علیکم شما اکادمی شکر الله اکر بختیار جان خیلی صادق شما اکادمی سلامتی و صلح هم تیج هم نه اکر جانشه کل تروی که میایی سشیدن میریم اکری حجی غالی اکری شدی همینجایی اکر علی جان همینجا بوده اکر علی جان اکر میچور میریم دارچی اکر علی جان همینجا شیره نه حجی جان اکر علی جان همینجا شیره میریم اکر علی جان اکر میچور میریم دارچی تمام میریم اکر شدی جان بکی اکر علی جان همینجا شیره نه دوزار اصلا میریم من شما اکر اصلا که همینجا بوده میریم اکر علی جان اکر شیره نه اکر میچور میریم بعد اکر جان اکر شدی اکر حجی میریم اکر جمشید جان هزار طالب اکر علی جان اکر میچور میریم اکر علی جان اکر میچور رکت میکن شیدا اکر با اکر سه اکر جان 2000 اول اکر فدیا اکر 6 یا اکر 400 گردونا اکر با همون جان 200 گردونا اکر سوربون شیپلان 700 گردونا اکر امان شیپلان اکر عجب شیپلان 600 گردونا میریم اکر علی جان 300 500 200 روبل دیگه شونا میریم همه در برد دوری همه در پیشتری شیرنا شما در خجان ما زنده و سربلند باشه پول اکر میپارتویم اکر میبریم جمع کردن این هزار تا بیگه اکر اوش چهار اکر جمشه پول روی تمه رقمی 3 700 روبل دیگه اکر رقمی 3 12 رقمی 4 اکر رجب و 700 دیگه 4 21 میریم 5 20 میریم 6 22 7 20 1 20 کاربر 2 21 bu رقم 6 رقم 7 میشه پلنگو زنده و سربلند باشه خانواده باشه توی در این خانه مبارک شه اون میگه من شهردار زنده و شکرجان ما هم اکثر شده دوستان میگه اویدن یکدیگر اکادمی یک لایک میذاره شهردار یک لایک میذاره من دارش شه پلنگو زنده و شهردار رقم 6 رقم 7 میشه نه دوست آن با شکلی دست دوست در پریشانی و در درماندگی نه کنم شکلان حجی جان صادق خوب برای سلامتی و صورت اینجا خونگاه خوبم میریم هم اکثر شما نکنیم و هم اکثر شما زنده و سربلند خانابان باشیم زنده و شکر 607 میریم نه کنم شده نه هم اکثر شما نکنیم میریم اکر علی جان شیپلان و سال میگه اکر سنفر فدی 1900 دیگر اکر رقم 6 یک اکر سفرجان 800 میگه شیدار اکر محمود جان شیپلان 100 روبل دیگر اکر سوربون شیپلان 600 روبل دیگر اکر رمان اکر رجب شیپلان 500 دیگر میراد می دارشی بلا اکر رجب جان 600 شد تا 700 می اکر رجب 600 شد جان میریم تا 700 تا 100 شد کارتا 600 میریم انا کمی رقمی ها اکر محمود جان چند قلم در جبل شیدار رقمی ها 10 1 12 2 11 3 21 4 21 5 20 6 11 21 موافق خبر بچه‌های برادرو سرتدی برام بدون شیپلنگو رقمی 3 و رقمی 4 برای شیپلنگو بدون برام بدون رقمی 3 و رقمی 4 شیپلنگو کو رقمی 3 رقمی 4 شیپلنگو سرتدی حاجی صوبو رقم 5 گابل رقم حاجی میریم دارشی ادامه بریم ای صوبو رقمو صوبو رقم همه برا اکر عجب در گیتا اکر سفر رقم 1 6 گرفتن میریم درو والا صوبوش 1 6 صوبوش درو مدار اکر محمود جان 7 همگی شیدار داورا اکر محمود جان 7 داورا میگی شیدار میریم 7 برا اکر محمود جان وقتی باشه کجان 200 گم پارتو شیدار میریم دارشی هم اکثر شون شیپلنگو 1800 اوشا کرده میزنه او میگه شیرونه او میگه هم اکثر شون شیپلنگو زنده و سربلند خانواده باشه توی در این خانه مبارک شد لبوگنیجا بگذی لبوگنیلو میگه رفتیم دار شیرونه زنده و شکر ما
هم اکثر شده که جناب همون میگیم زنده باشه شیپلنگو دوست آن باشه که گره دست دوست در پریشانی و در درموندگی هیچ نکنون شریده هم اکثر شده بریم برای شیپلنگو رقم 5 شخص بریم رقم 3 میشونه رقم 4 بریم 1800 اشتر شریده رفتیم درس رقم 4 همه در بود بوری هیچ نکنون شریده او میگیم شیپلنگو او میگیم بریم هم اکثر شده رقم 5 رقم 5 شیپلنگ سوربون شیپلنگ 300 روبل در کسب بریم رقم 10 که رجب جون شیپلنگ میموند 200 روبل دیگر رقم رقم 1 که سفر جون شیپلنگ 200 روبل دیگر رقم رقم محمود رقم 200 رقم بریم هر کسی شما شده چور پام اکای اوجی خاطی کدومی شده ما اوکی شده نومش خاطی برا اوجی تو خاطی کی رفت جوجه یک گلات درات تا دو سه 5 سه 4 سه افتاد اوکی برای شیپلنگو رقمو خدمت پروس تا اوکی نه سوز میکافو میگم من رفتگی بدون چی بگیم الان که شیپلنگو که محمود می پارتنرشپ میکافونه هم کسا شما ده شیرین زنده و سربلند خانه آباد باشه میگه مندال شی تمام 2 5 4 5 جواب نیست اکای محمود شوشی اکای محمود 200 پارتی اوشتیم بریم کس بده 1800 شاملی رقم 4 رقم 4 شیپلنگو هم دو خطی رفتگه هم 4 خطی هول رجب و خطی تن رفتگه شینا رقم 4 رقم 4 دا نه دارشی 5 5 20 رقم دارشی 6 6 دا 7 اکای محمود 7 20 1 1 22 1 بود 2 2 دا شیپلنگو شیدلیلو رقم 3 22 بیستم اصلا که بالاش رقم 3 یک 3 بالا کرد 3 کی بود 1 کی بود امروزگاه بریم رقم 1 اکه سفر رقم 1 3 بالا کرد رقم دوم شیپلنگو 900 مرحمت بالا 900 روبل بالاش رقم 1 رقم 3 کوی بالا درو 900 کی بود شریدار اکوی برادرو مرحمت سویبو رقمو نه دوران گاب نیست 800 نه نه 900 1800 شیپلنگو بگیرش 900 میشه پس گاب نیست چانس اکای سفر خیلی شیپلنگ 200 روبل دور شیرنا بریم اکای سفر جان خیلی 200 روبل بریم اکای جونو حجی رقم چنده حجی رقم 5 نمیدونه حجی جون بریم اکو میدونه شیپلنگو اکو سویبو رقم پاس باشه پاس برسه پافتو باشه پافتو بریم شیرنا حجی آدم ادریک شما بوده شیرنا حجی آدم ادریک شما بوده شیپلنگ 4 پاس کار میریم 2 پاس اکا حکیم 4 اکتای اکا حکیم جو آدم ادریک شما دومونه شیرنا ای آدمای درون یک کس بوده کارتا تا پر کنم حجی 5 میریم حجی رقم 5 سوربون اکای حکنا حجی قلیجون رقم 7 میریم حجی قلیجون رقم 7 میریم اکای حکیم رقم 4 میریم اکای حکیم رقم 4 میریم رقم اکای حکیم وارد 900 روبل شیرنا میریم 2 6 خولی مون تا شیپلنگو اکای سفر 6 میریم اکای سفر 6 2 مون خولی مون اکای الهام نیست شیرنا اکای رقم 2 مون خولی مون اکای حکیم جون 900 میپرتویم اکای سفر جون 700 میپرتویم حجی قلیب جون 900 میپرتویم اکای سوربون جون 600 میپرتویم میریم درش رقم 2 مون خولی مون بریم شیپلنگو دوباره 900 روبل رقم 2 خولی مون میریم درش او شیرین هم اکثر شده زنده و سربلند و خانواباد باشه رقم 2 دوباره 2 روبل خولی مون او میگیم میریم اکو رقم میکشیم شیپلنگو میکشیم کارتا
همین شودیچه کی بود شیر پلنگو شودیچه همین شودیچه که مردک نبودن اکا الهام هم شودیچه را خدمتشون شیرنا گروپ های شودیچه نومی شودیچه خدمت را که شیرنا ارکا میرید راکت هم که شیر پلنگو بوزه میبارید اکای سفر کی بود اکای سفر پارتای میش حاجی پارت شیرنا میشه اکای سفر اون اکای حکیم با پول بچه بیانون بکشیم اکای سفر او اوش نشینار میریم داشی حاجی راکت هم میکنیم رقمی هفت حاجی انا حاجی سوربون نو حاجی دیگری راکت میکنیم رقم 5 حاجی سوربون تا 600 راکت میکنیم بریم اکو پول پارت کارتا میکشیم شیر پلنگو اکو پول راکت میکنیم اکای سوربون اکای سفر پولش عمر رقم 5 حاجی سوربون غالب رقم 4 هفت پول عمر میریم یا دو گپ شو تو مرد نیست پروت تمامی خط خوره نه شوی پلنگو اکا حکیم راکت میکنیم شیر نار اکا حکیم راکت میکنیم اکا رقم 4 اکا حکیم 200 و 300 توجی اکا حکیم پولش اومدن بریم دارشی بریم اکا حاجی سوربون اکا که تموم همه پولش اومدن بریم هم اکسر شو شفرانگو زنده و سربان 4500 او شوا گل لبولوی تریزه کس سرمون اوسکن خوش میجوش بریزه و اون میگه بریم هم اکسر شمادیم رقم یک سه ورکن شفرانگو یک نشون و شیرون رقمی دو میریم دو خوله رقمی سه میریم شفرانگو میریم کارتا سوش شروع کارتا سوش دو بود توجود تمام میریم اکادون او شاشران 4500 کدوم میدونم اون میگه میشه پلنگو هم اکثر شماده دوست آن باشدگی را دست دوست در پریشانی و در درماندگی بریم درشی بولشی میشه اکای حکیم جان اومده شید نه همین سه میریم دومو خولیار یک دو سه اکای پا حاجی سوربون شید پلنگ 600 نمیرسه 800 پا 200 دیگر دو شید نه بریم اکام یا اکای حاجی خاص بزن ستاری اکای حکیم جان شید پلنگ رقمی 4 او اشته رقمی 6 اکای سفر شید پلنگ او اشته حاجی سوربون 202 حاجی قلی جون 300 پارتو اکا حکیم شیپاران او اشته اکا سفر او اشته بریم اکا جون ما مصرف کن یگون خطم خطرف نه اتمشم بکن شیپاران 4500 او شوا بریم ایسی 4 و 5 هستیم بریم 5 6 اوکی 5 6 اوکی 5 6 هستیم پچات 5 6 هستیم پچات اکا حکیم اوکی گفته 4 5 اکا سوربون اوکی گفته گرد 7 3 هستیم پچات 7 3 هستیم پچات در کسی من گاونید اوکی گفته من دارشی همه در برد دوره همه در پیشنوی رقمی 3 گاونید رقمی 3 11 اکا حکیم رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 22 از سالی کارتو 2200 برا اکاجونو 2200 روی برا مرحمت شیر پلنگو وارن شد رقمی 4 رقمی 1 پیچاتو برهم خود شیر پلنگو پیچاتوی نام میزنیم 4 1 برا کرد 2200 میریم اکای را جواب جون شیر پلنگو بچه نگیم پاپ شو میتونیم ولی فرد دارم چیز دیگه پاپ بگم پاپ کشیدم چون میکشیم شما میریم 2200 شیر نار هیچ کنم داره شیر پلنگو 6 5 2 خالی بود 7 که سفیش وارد کرده میریم
حاجی پاپ چی سفر پاپ کن ندارم آدم بریم حاجی سوربون آمده شیدن اکایی پس 3 پاس کن 6 پاس کن 7 پاس حاجی پاسش میگه شیدن بکش اکایی حکم میگه بکش جواب نیست 5 پاس نکش تمام کشیدن باشه نکشه شی پلنگو 4 شما رقم یاد میشه نه 4500 باشه اون میگه میشه پلنگو زنده و سربلند خونه باشه هر کسی او شاشه بودی ماشاءالله جون خوشان شیدن بریم دالشی کسی زد او شاشه این اکجونی ما یک چور یک دو سه چور پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 15 چوکر کنم جون بریم یک 22 چور 20 bu rakam çor o şamaya çor arka hakim bu o şaka hakayı ana geçe fazlasın safa o şaşo ado pansa au mege me she parango bozi prasa davam beti men da bozi prasa ham jo she parango men ham aksa shon shedan zinda و سربلند خونوبوشین تو در این خونه مبارک شده من درسی اون رکه حکیجو she parango شو حکیجو رزد بله یک او شاشو میگیم یک رقم دومه اکای سوربون اکای انا سفر اکا حکیجو شینا دا او شده بودی پراسه برنسون اکجون من she parango اکای سفر او شده رقمی دومرین ای نار تومون she parango زنده و سربلند خونوبوش میریم اکای علی جون she parango رقمی چور او میشیم رقم میسا که فید 1800 دیگه دونا اکای سفر she parango 4300 رو دیگه دونا اکای محمود رقم 770 اکجون میریم اکای سوربون رقم 5 she parango 100 رو دیگه دونا اکای رمان she parango اکای عجب she parango 100 رو دیگه دونا میریم اوش چه بود اکای شدی همینجا اکای شدی این اکای دیل موضوع اکای شدی نباشن اول تاش شیدن بریم اکای شدی همینجا اکای شدی حاجی سوربون ازش خیلی دستا دوری و شینا اکای سفر خیلی she parango دوری چور دستا ببین داشی نستا او اکای شدی رقم 7 خوله میگی شکا اکای شدی رقم 7 خوله میگی دکا الو لابا جون الو سانکا کتو нет брат я ошибаюсь а вообще ты кто такой брат эй как не важно ага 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 что ты долбаёб что какой сайт блин иди нахуй вообще долбаёб я не сайди идите нахуй отсюда بریم اکای شدی رقم 7 راکت هم که شیدن بریم دارشی اکای شدی رقم 7 حاجی سوربون او چه شیدن شدی اکای دیلمود اختی نه حاجی گفتی سومت تمام شکر بریم دارشی حاجی حاضر رقم حاجی جان باشه یا بار برای she parango حاجی بچه یا بار برای گفتی 70 رفت شی نه اکای شدی راکت هم که شیدن بچه میگم رقم 70 دیگه رفت چه بکشمونش 7 صحیب دارم خیلی بچه او چه خسافت هستیم ای خوی یوزنا های اکای لیتیت زنده باشی
تزن یا کمرین شدی آمد اکای شدی اکای شدی 600 پاوتی 500 رو bilgel buna. Evet buraya merin. Mer daha aşağı baksak şöyle بود. اخمی دو بیستیاک سه دا بود کی اکلی تینا فهمشه پنج اخمی چور 11 مرین 5 دا 6 دا مرین 7 دا یک 23 o şartlar اخمی دو مرین شدن ama چه حجی باز شدن مرین ama kitap şarkı dinliyor du hayır vay zannedeki bot ay telegram ta telegram zanımızda da platform zanımızda da var verin mega şirin mega sayı mega ki aga puranayori itayi vay şey vardı verin ha akad dinliyor çok pas etmiş şeyler nedir ama kitap şöyle falan go dinliyor find ha telegram şöyle hocam bak ka bacha bak do میاد bak خود bakine پیدا میره bak کجوری ما دوست آن باشه گیر دست دوست اکا دیمرو چورا میگیر اکا میره داشتی اکا هوجو خیلی 300 میلیون پارتوشا گین گام بز اکا میگیر اکا میگیر şeyda tamam اکا دیمرو بس هوجو 300 پارتوشا گام بز میری آفت اکای علی جون شیپاران خشون اکاجوری من بریم رقم میسه اکای فدیا شیپاران استمون اکاجوری من کجا هزار انا 700 رو دیگه میریم اکای ایش اکای سفر شیپاران 4600 رو دیگه این دارشی میریم اکای شدی شیپاران 400 دیگه میریم اکای سوربون شیپاران اکای سوربون شیپاران من اکاجون 100 رو دیگه رقم میده اکای رجب شیپاران او حجی رکتک میریم اکای حجی 300 من میسکر کارست میسکر که şeyda tamam اکاجون ay uva okuma minus 40 خرجی تر minus بکنیم اگه من minus بکردم بریم اکای حجی نباشه بده اکای دیلمورت بره بازی کنه شیپاران جون التیموس این خیلی باشه اکای جو گاوش پکا بازی کنه اکای دیلمورت همونجا اکای دیلمورت اکای دیلمورت همونجا اکای رقم 4 اکای اکای رکتک şeyda میره دارشی میره دارشی رقم 4 اکای دیلمورت رفت رقم 2 20 نه اکای حجی بدین رقم 3 میره سیویاک رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 شرینا 22 همین 31 مال جزای کلا رقم 4 میشه پارانگو هم اصلا شون اکای لچین ساعت بده ای من درش او میگن شی پارانگو زنده و سربالا و اکای لچین بگی دیگه سعید او زنده و شرینا هم اصلا شون شی پارانگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درونگی من درشی سه در رقم 4 اکاجون ما هم اصلا شون شی پارانگو زنده و سربلند و خانواباد و شین توی در این خونه مبارک شاگه میریم سه زن رقم 4 تو سکسش میکنه نه ای نه کنم اکای رجب پافتوی رقم 2 پافتوی شیپلان میره دارشی گلوس چه اکایی انالیتوین میریم اکایی فیلیا 2200 رو دیگر نشینار میریم رقم 6 اکای سفر شیپلان 4400 رو دیگر دونا میریم اکای شدی 300 دیگر دونا اکای سوربون شیپلان اود میمونه اکای رجب پافتوی اکای رجب میریم اکای دیلمون رقم 4 گاب نیست اکای دیلمون رقم که شینار
Akay Dilmurod, Akay Rajab Paftoy Şerona cevap metin akacanı ma. Merin dalşi. Akay Dilmurod 500 400 merin. Akay Rajab Paftoy Akay Rajabov. Tamam akacan. Akor rakami du kholiya udama berin ay maydum. Marhamat akor rakamgi. Du kholiya çorayman. Bar Akay Dilmurod çorasay. Merin. Akor rakamgi marhamat rakami du kholiya rakami 4 Akay Dilmurod. 20 5 5 21 6 to. Akay Rajab rakam Akay rakami daxil şo rakami 6 11 Akay litrin chime o'sha rakami 7 20 rakami 1 10 rakami 2 20 rakami 3 12 ana Akay akacanı 21 rakami 5 ba 21 da pravil o'sha rakami dash rakami 6 karta tarafı tarafı. Tamam Akay Rajab rakam keşe na meri. Tamam gavne. Ham aksa şey falan zinda و سربلند خانواده که تو یعنی خانم بابا چقدر هم بود بزنید او از کچل که چیکار میکنی تو ویدیو گلوسا میره مکرمم 5000 رقم شانس میشه فلانگو اکر رجب کاکتا میکشه نه هم اکسا شو کنیم زنده و سربلند و حاجی صاحب و شو کنیم هم اکسا شو اکر رجب کاکتا میکشه نه میره دارچی او هم اکثر شما کدوم ما دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درموندگی میرین داوش یا تو دنبال که میشه پلنگو اکر عجب و رکتا که شینا میرین اکایست انا فدیا شیپای رقم 3 اکاجون 2100 رو دیگه دونا میرین دالشی اکای سفر رقم 6 رقم 1 اکای سفر 6 شیپانو 4200 روبل دیگه دونا میرین دالشی سوربون رقم 6 رقم 5 اکای سوربون 500 روبل دیگه دونا میرین دالشی اکای دیلمرود رقم 4 اکای دیلمرود شیپان 300 روبل دیگه دونا میرین دالشی اکای شودی رقم 7 اکای شودی شیپان 200 روبل دیگه دونا میرین دالشی اکای رجب و شیپان انا رقم 2 500 تا 400 دیگه دونا همه دا بود بوری همه دا پیش روی اکای محمود شما دکا زنده و سلامت باشن اکای رجب شما دکا رقم 6 میشه پلنگو رقم 6 اکای ما 12 آمد رقم 7 20 رقم 1 10 اکای محمود رقم خونه شینا رقم 2 10 میشه میشه پلنگو رقم 3 20 اکای رجب پول مگه رقم 4 21 رقم 5 22 های او شاکر رقم 6 میره همه دا بود بوری همه دا پیشای شینا زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شد ای لبگری جمع کردی لبگری رو میگه میشونا زنده و سربلند باشد خجانی ما همه مقصد شد رکو زنده و شمیل دارشید همه از رقم 6 میره همه مقصد شد خجانی ما زنده و شیم دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در شکری در لیفت میره دارشید رقم 15 رقم 6 همه مقصد شد پلنگو زنده و سلامت باشین نگه شده هر کی ما را یاد کرد از آن برخوردار بود تا توانید دوستها را گمراه ببرید اکای فعل شیپران 2100 شکرین 2000 آقا نمونه اکای سفر شیپران 4000 آقا نمونه اکای سوربون شیپران 1000 دیگر نمونه اکای دیلمرو شیپران 200 رو دیگر نمونه اکای شودی شیپران 100 دیگر نمونه اکای رجب شیپران 300 رو دیگر نمونه من در شرکتون من رقم 6 22 رقم 7
دیگه چقدر اکل ساعت که وقت خدی جنون پلان کردم خفنش دم رقم یک 21 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 شیر پلانگو بگو رقم 6 رقم 7 بریم هم اکثر شده زنده و سربلند و خانواده شد و همون اگه شیر پلانگو دوست آن باشه که گیر دست دوست اکثر محمود اکثر عزیز شدن فهمیدو اکثر نمیشه در گرفتاری کیجو کار تا مزاج هم دودوش هم تو سوشتن میتونم شاید رقم 7 بریم او شام رقم 6 اگر نکرد هم زیاد شیرنا زنده و شکر هم اکثر شیر پلانگو دوست او اکثر شیر وارد عجب بشه بگید اکثر شیر وارد شیر 7 رقم 7 بریم 16 رقم 7 بریم اکثر شیر شما اکثر جون سوز شما اکثر سلامتی و سوز پینج همون هست بریم دارشی اکثر خیلی از شیر پلانجو افتن اون 1900 رو دیگر اکثر سفر شیر پلانجو 4000 داشتی 4400 رو دیگر اکثر سوربون میمونن 900 رو دیگر اکثر دیلروز 100 رو دیگر اکثر شدی او اکثر عجب شیر پلانجو 100 رو دیگر بریم دارش اکثر خیلی ها اکثر شدی هاف دا بریم دارشی رقم یک شیر پلانجو یک دا دو چی؟ شگرخان چیا نوشتم اکثر شعر است که وارد از جا باشم بگی تمام اکا جان بریم 2 22 3 32 4 10 5 21 6 20 اکا جان بو رقم سر رقم شما همه در بود بوری همه در پیشروی اکا شعر است که وارد از جا باشم وارد از شعر بریم ها پاس انا كمان اكاي شيء رقم ها فهمي شيء مرن دالشي بولشي ماشي هم ما تسخر شيء فلانگو اكاي شيء ها فهمي شيء تمام اكاي شيء رقم ها فهمي رقم تين هوجو پاوشا بوجو ادامه بينا بدون بود کلمه رقمو حساب به یک حساب بریم اكاي شيء رقم که شيء فلان مرن دالشي 3 رقم شو مرن هم در بود بوری هم در پیشای شيء از زنده و سربلند خانواده شد سه رقم 4 میرین دارشی شدنا اون میگه شیر پلانگو هم اکثر شدین اکای شده جو شده شدن هزار رقم کوی بودی که رقم ما زنده و سربلند و خانواده شکل میرین دارشی اکای فدیا شیر پلانگ 2400 رو دیگه دونم اکای سفر شیر پلانگ 4200 رو دیگه دونم اکای سوربونجو 800 دیگه اکای دیلونجو او اکای شیر اکای تا شیر اکای شیر کمی ها ben akar acab şey falan sadr bir diğer ben dalsi akar şeyler parça mikrofon şuna Canına bahar şu dastu kaymi oy mege men dalsi ey vakti gülüne işlet kaymi oy vakti gülüne işlet oy mi oy akar şey çorsat parça şey falan ona sadr bir diğer hamı da buri hamı peşe şey falan var hamı çok 20 5 5 20 6 20 هاف اکای شیر هاف دا یک دا دو 11 سه 21 تویز شیر پلانگو 21 برام داد سالم رقمی 4 5 3 برکا 2 تویز باید دهاش در زمین نه دهان دیوای اوجه واش دیگه فکر و مختار رقم 4 5 3 اکای لیتری ختم یا پرای نکردن یا خمون را گام بچه شیم اکای شیر رقمی هفت مرین دالشی مرین اکادونه ما میدونه شیر پلانگو اکای دیلمون 207 مرین اکای پامیر شون شیر باسک مرین خوجی رقمی 2 هوز کس بوش نداره شیر پلانگو رقم 1 6 2 سوی بوش مرین اکو جواب شیر پلانگو اکای سفر رقم 1 6 دو وارد اکای سفر رقم 1 6 اکای رجب رقم 2 مرین رجب رقم 2 هم اکثر شما دین
خیلی نه شما باجاش اونا شما جگوری میمونیم و پرنگ میکنه خطیش بینه در شید پلنگو چون نشون در پرنگ میریم اکر شید درو واردان اکر پامین شید باستن شید باستن شید پاستن اوه آنها ها اکر پامین شید کانتری لوا کرد شید پلنگ باستن بینه در شید گابریس اکر جام گابریس بریم چی گفت اکر لیتین جگوری هم میمونه میگه جگوری بو فشاکی پار من چون سر اخم چون نشون در اخم پامین شید پلنگو زنده و سربالان باشه کدوم از او شام از دو صدر بود. او میگه من شده هم اکثر شما دید. او من شده نه رقمی 5 هم عدد بود بولی شده نه زنده و سربالان دو خانواده دوشین. او میگه من شده نه او میگه من هر کی مو رویو زد. اکای شیر پلان 100 روبل دیگه دونا. اکای سفر شیر پلان 3800 روبل دیگه دونا. اکای رجب شیر پلان 100 پخته میری. کس بنده او شام شده 1200 بود. رفتن رقم 5 رقم 5 10 6 رقم 6 22 7 رقم 7 22 1 رقم 1 20 2 رقم 2 21 3 رقم 3 10 4 رقم 4 11 22 22 اکو 600 برای مرحمت تو سویبو رقمو که 600 میدونه شده نه آدم برین آدمای درون بریم باراش رقم 6 رقم 7 200 600 شه پلنگو بریم اکوی برادر مرحمت آدمای درون هستن شه پلنگو آجا 600 آدم جایی 4 پاس حاجی رقم 5 بریم دالچی فدیا پاس 1 2 سویبوش 2 3 آدمای برین 2 پا ابا چه گپشی هم پاس دوباره 600 اکو برین ایمایدو شه پلنگو رقمو 6 رقمو خوره دوباره 600 بلا یگون کسبه داره شیرینار آدمو برین ایمایدو 1 2 3 4 دوباره 600 بلا خوره میریم اکو هیچ کنه دونه شه پلنگو 1 2 3 4 خوره 1 2 3 4 دوباره 600 بلا میریم اکو میدونیم برای دو شه اکو سفر کدر وارده 2 3 4 خوره شه پلنگو 2 3 4 یا اوزای کسان اکو بودرین میریم اکو 2 3 4 خوره شیرینار هم اکسپ شد شه پلنگو زنده و سربالند خانمو شد 2 3 4 خوره شه پلنگو 2 3 4 میریم اکو 2 3 4 خوره شیرینار 2 3 4 آدمو بریم مردم 2 3 4 دوباره 600 خوره میریم اکو رقم 7 یک تک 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 1 2 3 4 5 6 7 8 9 میریم الکی شه پلنگو حجیجو خستم شیدن تو باشی سوربون 200 روبل دیگه اکای سفر 3200 روبل دیگه میریم کاس بده شه پلنگو 1200 به 1800 به 1100 میره درشی 5 خطیش هنه 2000 سال شده خمی 7 خده میزنم خمی 7 12 رقم 1 20 رقم 5 20 رقم 6 22 او شبکه سفر میره در شه پلنگو از سالی کارتا اکا کارتاش در موجود رقم یکم دور ولی 2000 سال شبکه میره در شه اکا علیفان 500 پاوند پول دوباره شنا او میگه میشه پلنگو زنده و سربلند خانواده شه تو در این خانه مبارک شود میره در شه لبوگدی لو میره در شه تو هم اکثر شما دید او میگه میشه پلنگو او شرکه میشه میگه
رقم 7 اکادمی بریم داشت هم اکثر شما دوستان اویدای یکدیگر هم دیگه بریم او هم اکثر شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی هم اکثر شما اکادمی ما او سیم добро пожаловать سیم добро пожаловать شخص در رقم 7 بریم او دوستان های 7 اینا 20 12 20 فرق میده که 12 20 میریم داشتید اکی از نوش که وقت شما خجون میریم ها بچه بگو برای خوله رقم 3 اکی فید 10300 میگرد اونا اکی سفر شیپالان 3205 5100 10105 1300 تا 5100 روبل دیگر اکی او شما اکی سوربون 100 روبل دیگر اکی دیلمور 200 100 روبل دیگر اکی شی او اکی رجب شیپالان انا باید 100 نپاردی 300 دیگر ناشه نام داشتی بریم رقمی 7 هم اکثر شش پرنگو رقمی 7 11 شیر شما دی رقمی 1 21 عددش که گفت شما رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 اکو بو رقم 10 که رجب بکه علی خان او شاشه نه بریم دار شیرونه علی خان اون مگه میشه فلان هم اکثر شما رقمی 2 رقمی 3 میریم این هم مدام بود موری هم را تشتری شده دوستان آیده یک دیگر هم میگه میشه فلانگو این نرکم شده نه زنده و شکوی من زنده و سربلند خانه آبا بشه او شاید بله او شکم 2 رقمی 3 پاش میکنه شده نه شما نکنم اکه این شیر پافتور اکه شیر اکه شیر پافتور شده هم اکثر شما نشه فلانگو هم اکثر آمده شونه دا پاس پنج نظر پاس گابلت اکادم گابلت میره شیپالاگو رقمی 3 همه دا بود دوری همه دا پشتری شده همه اکثر شما دی اکه شیباچه تجیب پافتور اکادم میریم رقمی 3 اکه فیدیا شیپالان 2200 دیگر دونا اکه سفر شیپالان 5100 4100 رو دیگر دونا اکه سوربون شیپالان آقاد نونا اکه دیل رقم اکه دیلمورو شیپالان آقاد نونا اکه شیر رقمی 7 اکه رقمی رقیتم که شیدان میریم اکه رجب شیپالان رقمی 2 شیدان میموتا 800 روبل دیگر اکه شیر همجا اکه شیر نباشه که ارسا اگر پاس کنیم اکه هم خلیص فیلن پلانونا بوزی هم میکنیم میریم میریم دارش اکه شیر اکه تا میکنیم اگر همجا بوشه که نسخه اکادون رقمی انا 7 مخوله شیرنار اکو نومر 3 پوستو شیپالانگو اکو نومر 7 خوله اگه کسان که شیپالانگو بریم دارشی آدم های بریم ای میدان درون ای میدان بریم رجب 7 افتاگه بریم اکه رجب 7 اکه روشه 700 رو بگم باشه نه بریم دارشی 7 اکه دو رقمی 3 10 بریم رقمی 4 12 5 اکه اکو 7 دو رفت 10 6 21 7 22 1 20 2 11 7 باش اکه رقم 1 اکه کرجب بریم اکه که اونجا 7 تگی تشیدن هم اکثر شما شیپالانگو بریم یا از 5 اکه که 5 میگه 5 خودشه اکه سوربون اونجا پاس میکنه شیدن رو پافتور بریم پاس 5 هم خودش شیپالانگو بریم اکه که 5 اکه که شیدن هم اکثر شما شیپالانگو زنده و سربلند باشه 7 رقم 1 بریم زنده و او میگه میریم شیپالانگو هم اکثر شما شیپالانگو دوستان اویدن یک دیگر میگه میریم داشتی تا تا اون دوستان رو گم نکنیم بریم رقم 1 بریم او شاکه عجب بود اکه فدیا شیپالان 10000 اکه سفر شیپالان 4700 اکه سوربون شیپالان شما اکه جای ما اکه اکرام رقم 5 رکت هم میکنیم
اکر دلمرو شیپالنگ آمشیم اکر شیخ شو خدمون اکر عجب رقم 2 هفت شیپالنگ متا 1100 روبل دیگر میریم اکر اکرانجون اکثر که شیدن میریم هم اکثر شون شیدن زنده و سربلند خانه آباد باشین شیپالنگو آباد باشین آباد فهمو همینطور شکازی تمام اکر اکرانجون میبینیم که شیدن اومده اونه اکر اکرانجون رکت کرم اکر اکرانجون نمیده که شیدن نه حوزه ولی اکر اکرانجون میشیدن اکر اکرانجون پول نمیده که شیپالنگ جون اکر اکرانجون پول نمیده شیدن میریم درش اکر اکران پول نمیده که شیدن میریم اکر میدون رقم میگه شیپالنگو رقم یک ده دو ده سه ده چهار 20 5 22 6 12 7 شیپالنگو 21 5 او شاکم داشت بزنم میباید رقم 6 اکر دلمرجون پس نکنم بریم او میگه شیپالنگ هم اکثر پول اکر دیگه شیدن میریم 200 پاک کرده هم اکثر شیدن زنده و سربلند و خانه باشه او در این خانه و باید شما بریم درسی بین چند بود؟ چورا پفتور این چند بود؟ چند بود اون شا؟ حوز اکر جانو 4 20 چند دیگه تو همون خواه جون مخلوم چند جوتون اکر دلمرجون پفتا باشه اکثر که شیدن بریم درسی رقم 15 رقم شش میریم همه دا بود بولی همه دا پیشنهاد شیدن گل دا بولی تریزه دکت سرمون و شخص شجاش بده ای ناتون شیدن دوستان آینه یک دیگه بریم درسی چول پس گر اکر دلمرجون شیدن شون اکر جون زنده و سربلند باشه اکر جون رقم گل مرحمه رقم 4 خولیش شیدن اکر 4 خولیش میریم اکر فدیا 2000 اکر سفرجان 4500 اکر اکرام 600 اکر دلمرجان شاخجان اکر عجبو 900 اکر من گلی رقم 4 بریم درسی اکر من گلی رقم 4 رقم 4 اکر اکجان بریم اکر من گلی جان اکتر که شیدن اکر سلخه او اکر من گلی جان اکتر که شیدن هم اکثر شد رقم 6 10 7 22 1 21 2 اکر فدیا زنده باش 21 3 22 4 20 5 شیپالنگو 10
شیپالانگو براش شرینا بریم. اکای فدیاجان اومدگه 400 گرم شیپالانگو بریم. اکای تویز اکای منگارن یوخی منگارن شیپالانگو 400 دوری من دالشی. برام دو 320 شرینا. براش رقم 7 رقم 3 من دالشی. اکای منگارن 4 درو vardı من دالشی. اکای برادرم مرحمت شیپالانگو. اکای اکرون اکای 5 من دالشی. اکای یک شش سوی بوش اکای سفرجان. اکای سفر رقم 1 رقم 6 بریم. دو خولی مونده دواره شیپالانگو رقم دو دواره 300 روبل خولیه. بریم اکای ما هم اکساب شون شیپالانگو 7 نشان یک میریم. اکای رجبوف 2 گاب نید اکای درو vardı. رجبوف درو vardı شیپالانگو سوی بوش کش گیر کرد. بریم اما کتاق شون شیپالانگو دوستان oyuna یکدیگر. من دالشی نارتون شونا هم اکساب شون کدوم. اون میگه من شیپالانگو زنده و سربلند خانه آباد باشین. این نارتون شونا تا تاونه دوستان رو باز بکنید. دوستانی مهربان بکنید. اون میگه بریم در دیل همیشه یودیت همیشه عزیز دخیلیت جایالیت ای پاریس. بریم اکجان ما هم اکساب شدیم. زنده و سربلند و خانه آباد باشین. بریم رقم 1 او شاشرینا همه دار گاب ندارم. گاب نیز بریم. 700 بریم. رقم 4 100 روبل دیگر اکجان. رقم 5 اکای اکرون 300 دیگر. یک شش اکای سفر 3900 دیگر. اکای رجب و شیپالانگ 900 و 600 روبل دیگر. من دالشی. خواهد او شاشرینا کس میزن شرینا او شوا رقم 1 بریم. 1 20 3 و 7 500 خیلی بودم بریم. 2 20 3 12 4 20 5 20 6 22 7 21 6 او شاکای سفر رقم 7 بریم. اکای سفرجون شیپالانگ او شاه 1800 بود. من دال شیپالانگو هم اکساب شون زنده و سربلند خانه توی در این خانه مبارک شد. اون میگه من شیپالانگو جانانه بهاش دست و سعی می اوی بریم دیگه داشتی. هم اکساب اکای من در این چوب شیپالانگ سلامتی و چکر اکبر برو چکر کارنامه شده که کجا بریم. اون میگه من داشتی. زنده و شینا دوستان اولیای یکدیگرن. که در تومینه می اون میگیم. انا که شاعر زد خیلی فوتاش میگه همه خار مشاز نیست. بگو همه ازش حیوان ها. من داشتی. پاسش نکرد. اکای فدیاجو 1900 دیگر. اکای سفر 3900 شیران بریم. 3900 جمع 1800 5700 تا 5000 انا 500 روبل دیگر. اکای اکروجون 200 روبل دیگر. اکای منگارن او اکای رجب شیپالانگ 400 روبل دیگر. من دالشی. هم اکس چل بسیاره. قچه که منگارن چل بسیاره شده. رقم 4 اختا کجون. اکای منگارنی. رقم 4 اختا. خود همون کارتو براش دواره درآمده دیر خود همون تا اوش شینا بریم. 7 20 1 11 2 20 3 11 4 20 5 23 6 20 اما اکا کدوم بو رقم پیش بو رقم 5 او رقم 6 بریم. اما اکثر شاکای منگارنجو پاپتو شینا
زنده و سربلند و خانابوش توی در این خانه مبارک شما می‌داشتی. لبوگلی نو خولای از آمازان اونو دفتر بامازان دفتر تا میبرن اونو تکیمه پازا می‌داشتی. زنده و شیخجانی هم مکسب شده دوست آن باشد گیر از دست دوست از پریشانی و در درموندگی بریم اون میگه شپلگو هر کی ما رو یاد کرد نه چورا فقط گابل سن درسی کمی 5000 کمی 6 می اکا کارو چا بسرعت روزش بشه قدام دادور مخدو خیلی شکل رکبه روزانه خیلی قدام پرابلمش کنه بعد همین شما مقصد همین تو ساعتهای یک کوب از اون قدام هست میرید باز گو کم پرابلمه روزش که بود چورا خیلی که همین رنگ بزرگ اکل فعلی 1800 دیگه دونا اکل سفر شیپلان 5300 روبل دیگه دونا اکل اکرام 700 روبل دیگه دونا اکل من گالین رکته میکنه جون اکل اجابون 200 دیگه دونا اکل اکرام جون اکل من گالین رکته میکنه شدن میرید دارشی پلا پافا 700 400 روبل دیگه شما شیدارا اکل 500 اوش شینا آه رقم 6 10 رقم هاف 21 رقم یک رقم یک 21 خیلی رقم بخدو آیدان تنقسیم میکنیم که رقم 2 12 همین روزونا 3 رقم 3 20 4 رقم 4 20 5 رقم 5 11 اما اکل کجانه چی گفت شده پلنگو 21 رقم هاف و 21 او شاکم رقم یک هم آدم بود گوله شپلنگو هم اکساب شده دوستان آونه یک دیگر نگه من زنده و شکره ما خودتانونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان فدوس بودن مشکلات ها و کسان رو گم نکنه میره دارشی باشی میشه زنده و شکره ما هر اکساب شده در تومینو خودتانونه دوستان باز گم نکنه هر افزای رقم یک میریم اکو هم اکساب شده یک لایکی رو زور میکنیم و دویم لایکی رو پسته میکنیم میرین دارشی ها و رقم یک توتاش میکنیم شروع نه هم اکساب شما دیم او میگیم میرین ها اکا فیدالیون 1700 گلون اکا سفر شپلانجون 5100 روبل از تلز اکا اکرو شپلان 600 گلون اکا منگرینی شپلان 300 گلون اکا رجلو شپلان 600 روبل گلون رقم زاد میره رقم یک 20 2 رقم 2 20 3 رقم 3 20 4 رقم 4 22 5 رقم 5 10 6 رقم 6 11 7 رقم 7 21 شپلنگو بود رقم شو اکای من گالین او شاشینا من داشت رقم 5 او میگه اکاجا او شاکای ما میره شپلنگو 14 رقم 5 یا میدونیم بومی داشت چند خریکا هم اکثر شون اکاجا نو زنده و سربلند و خانابادشون توی مبارک شد میرین دارشی بولشی میشی 14 رقم 5 تاچاف میکنی شده داشتی تاچاف اوشا کجایتا اوشا یا اکا بود بوزینگای سخت بود بوزینگ مردک بود بوزینگای سخت بود اکنر بود گپا خفیش کم تگریق یا روز افیش گانده خود مثلا من خود چمه اونا میبینم بعد گفت تو من فریب کردی بعد گپا گرفت همون 6 سال افیر بود اگه مفشی بعد جمعه بود رفتیم فهمیدم که بعد جمعه بود 6 سال افیر بگیم بعد گفین سخنه میشده 6 سال از 12 سخنه نشد بعد هوشاشو تماشا کرد بعد بزنه بعد گام تا گپا گرفت گام تا ده میدونه نکو ام خاله مثلا او شاو گفتم همونجا میگم اکل فعلی 1600 روبل گردون اکل سفر شپلان 4900 روبل گردون اکل اکرام شپلان 500 روبل گردون اکل من گالین 800 روبل گردون اکل اجا شپلان 400 گردون من دارشی رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 شدن 20 اکادما بور رقم کشید بور رقم اکای سفر جون اکای سفر او شما 21 رقم 10 رقم 2
همه دا بود ولی شیپلنگو همه پشتوی او مگه میره شیپلنگو او خالی کنون لبگردی لوشه تشکیل هم اکثر شاد دوستان عزیز مهربانم میره درسی دوستان عزیز مهربانم هر جا که سفر داری قربان سرت گردم هر جا که سفر داری قربان سرت گردم میگه میری یک زن اکمی دو تاونیمش میره شیپلنگو او شما اکای فعل شیپلنگ 1500 روبل دیگر دونا اکای سفر 4900 5300 روبل دیگر دونا اکای کنجا شیپلنگ 400 روبل دیگر دونا اکای من گریم 700 روبل دیگر دونا اکای رجبیان 200 روبل دیگر دونا به در شکل من هم اکثر شد اکمی دو 11 3 20 4 22 5 21 6 10 7 21 21 bu raqami 4 raqam şöyle raqami payme şepalango ham aksar şöyle zinda و سربلند خانواده تو در این خانه مبارک شاید لبگردی لو اولای اعظم و نو دفتر بوزا دفتر تمامی برام نو تکیه فضایی درس رقمی 14 رقم 5 هم دا بو اوش چا رقم یعنی جون میره درسی زنده و شکر هم اکثر شیپلنگو یک لایکی رو میزنه و دیگه لایک رو فراموش نکنید میره درسی نه کنید شیپلنگو زنده و سربلند خانه آباد بشین میریم ای بی شرمنده مفرقو کنه عدد مپریده ای او چه تا او برای چی بالا داد هر دست من یک کارتشون بگیرده یا نمود بده میگیرده که فقط کارت عدد میپره با میریم رقم 14 رقم 5 میدونم شروع نه او شامگی کده میزده شیپلنگو زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد لبگردی لو میریم خولای ازازا اکای فعلیه 1400 روبل دیگر اکای سفر 5100 روبل دیگر اکای اکرام شیپلنگ انا 300 روبل دیگر اکای من گرین 1200 روبل دیگر اکای رجبجون او میشیم بریم درش اکای رجبجون همینجا شنه او شد رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 11 2 10 3 22 4 20 13 bu raqam ise o raqam 4 میشه نه گلا دا اوتا کردین که خونه ساعت میریم 13 رقم شد میدونیم او زمین اکای بنا فیدیان اونا شما میزنه جواب میگیرم میره درکی اکای رجب رقم 2 و 7 فاصله شینا میره رقم 13 رقم 4 میشه پلنگو هم اکساب شده دوست آن باشفتگی در دست دوست در پریشانی و در درماندگی اکای رجب چورجگر میشه هفتگاه اکای عظیمی تکتیش شینا میریم هم اکساب شده دوست آن باشفتگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشه پلنگو نه تو میشه هر کی ما رو یاد که از اونش برخوردار و رقم 3 رقم 4 میریم چورا گولیچه کردن نکنن چورا گولیچه او میگه میشه نه هم اکسف شما میریم اکای فیل شیپلنگو 1900 روبل دیگر اون اکای سفر اکای 4900 روبل دیگر اون اکای اکونیون شیپلنگو مکموش 200 روبل دیگر اون اکای من گرین شیپلنگو 1100 روبل دیگر اون اکای رجب شیپلنگو رقم میکنه اکای رجب پارتویا میکفون شده نه هم اکسف شما دیم اکای رجب 500 تا 300 روبل دیگه شما اکای رجب آن شده رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 اکای رجب آن شده
Акай Раҷаб он акаҷон ҳам аксар шоши палангу зиндаvu сарбуланду хунобод бошад мегӯям медарши. Акай Раҷаб ҳаминҷо акаҷон ова гап нест. 302 рақами 7 20 рақами 1 20 рақами 2 22 рақами 3 21 бу рақами 2 Акай Раҷаб оша рақами 3 мешавад палангу ҳама аксар шоши дӯстон меҳрибон мегӯям медарши. Au labugadi jabugadi labugadi lo kolay azamazan ono desar zaman zarge mere sar tamel varan ono takime paza ne dal şerna ben nar komime au mege mere şey palango ham aksaf şumaden dus on boşa ki gira da dus dar parişoni ve darmonagi mere dal şakalona mere dal ki ham aksaf şuna kademe au mege mere doston ham doston mege doston دوستان میگه من دوستان شده رقم 2 در رقم 3 برشه پلنگو جانونا بهار شده است تو چای می آی گل گلدانه من رقم 2 در رقم 3 برشه پلنگو آش شما کهورا میگه من دارشی هم اکتاف شما دین دوست آن باشه که گیر دست دوست اکای فیدیا 1800 دیگر اکای سفر شه پلنگون 4700 روبل دیگر اکای اکران شه پلنگون 100 روبل دیگر اکای منگرانی شه پلنگون 1000 روبل دیگر اکل جلو شیپران 700 روبل دیگر 300 700 داشت رقمی 3 23 4 10 5 21 6 10 7 20 1 20 2 11 اکو بو رقم 3 رقم 4 میشه پلنگو هم اکسخشون شنا زنده و سربلند خونامون شد من اکای فدیا و شاشیدن اکای فدیا همینجا اکای فدیا میری اکای فدیا و جاتی شیدن هم اکساب شد سه در اکای شو میری دوست آن باشه که گیر دست دوست در پرد شولم لیچ رنگ چورا رنگ جنون که شیدن چورا میگه رنگ جنون که شید پرد آره تمام کجون همینجا باشه خود تو نباشه که خبر چی دوست سه در اکای شو میشه نه هم اکساب شدی هر کی ما رو یاد کرد از عمرش باشه دو بار اکای شو میری اکای فدیا 2300 اکای سفردون شیپران 4500 اکای کنجا او اکای منگاری شیپران 100 اکای رجب شیپران 500 من داشت رقمی 4 رقمی 4 22 5 رقمی 5 21 6 رقمی 6 10 7 رقمی 7 21 1 رقمی 1 22 2 رقمی 2 20 3 رقمی 3 10 اکادون بالا بدون رقمی 2 رقمی 1 رقمی 4 بالا کم مرحمت 300 روبلی اکوی بالا دو مرحمت بالا رقمی 1 رقمی 4 4 نشون رقمی 5 300 مرحمت اکو اکای کن رقمی 5 اکای کنجو رقمی که شیدار میل دارشی 2 3 کرال 2 3 کرال نشکر من ترینکه باشد نطور ممکن برای که من ترینکه 10 میخوام فقط پرداخت شیرینه اولا کلوم بسشه پلنگو هم دیدم میگن 3 کرولا اولا اکای کنجو بسشه شیدار میگن 2 3 کرولا من ترینکه 10 میخوام فقط اون مختشتگیم درست میگن رقم 2 3 کرول میرم اکو رقم 3 ولی نشه پلنگو نه شش پاس اکای سفر پولی پاس شیدار داد بابودی پراتو پاس او شاکر جابی او شاشیدن میریم اکای سفر پولی پاس شیدار دو در رقم 3 میشه پلنگو هم اکثر شاکر دونم زنده و سربران تمام اکای سفردون بونه 4500 شیدن گاب نیست خوب پریده خوب پریده دیگه تمام اکای سفردون بونه دون هول 4500 اکو رقم 1 6 خوله شید پلنگو اکاجون من رقم 1 رقم 6 خوله رقم 2 در رقم 3 میشه او اکای برو رقم 1 6 شون اکاجون گاب نیست اکاجون 6 رقم میکنیم
رقم 23 فعل شیپان 2200 اکل سفر 4500 اکل حضور اکل شیدان بلیز اکل اکل سفر 4500 او شکل میری اکل الامروز رقم 6 رقم 1 اکل رکتا اکل اکرام شیپان او اکل رکتا شیدان میری اکل من گالن شیپان 800 گال اکل عجب شیپان 300 500 دو شکل من مرتب 900 روبل دیگر اکل اکرام پافتوی شیدان هفتم شغل رفتن کشیدن بریم دالش این حرکت 4500 تا روی کشیدن بی شکل 4500 اوش شکل هفتم bu şekilde rəqtən edin. Əkər imrucu rəqtən kişidən hamma kasaq şuna şöynər. Hamma kasaq şuna zində olsa. Əkər imru 600 pafta. Əkər imru 600 paf 400 gəlmə. Mən dalşi. Hamma da bu dolayı hamma da peşləri rəqəmi 3. Rəqəmi 3 20. 4. Rəqəmi 4 20. 5. 5. Rəqəmi 5 11. 6. رقم 6 22 7 رقم 7 20 1 رقم 1 10 2 2 22 اکو برای دو سه صادرولی وقتی دو انیق بالاش تیبو سه کلو ترینکن کلو شاشا بین دارشی بالاش شی پلانگو رقم 2 رقم 6 انا 6 نشون رقم 7 من شی پلانگو اکو من گای رقم 4 من دارشی اکوی برادر مرحمت بدون شی پلانگو برام داریم اکای فدی اکای رجبوف اکای رجب رقم 7 من دارش گابلیس اکای فدیا رقم 3 من دارشی رقم 1 5 سوی boş اکای اکرام 5 da برام دو şeyler رقم 1 5 اکای فدی da برام دو şeyler ha akşam şöyle او اکای فدی وی زندگی شده سوی هم akşam şöyle زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شویم داشت گم لو خوره از آمزن اونو دکتر بامزن دکتر تامی برن اکو رقم 1 5 اکی انا اکی اکرام پافتوی اکا نه اکی پابلوگو خوره اکی شامشو آمجا بعد خیل برو مرا رقم اون مطلب بزرگ کرد دیگه شیدن بله مطلبینه من ها وقتا شانشه پرنگو زنده و سربلند و خاناباد باشین توی در این خانه مبارک شد اون میگه من شیپالانگو زنده و سربلند باشین هم اکثر شما کجانه با 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 1 2 3 4 5 6 بریم هم اکثر کجانه رقم 4 رقم 4 شیپالانگو 500 رو بلگرد اونا بریم دارشی رقم یا اکی رجب اکی رجب 600 دیگه اونا اکی فدیا شیپالان 1900 دیگر 4 7 3 اکی رقمی 4 اکی من گره 500 اکی رجب 600 اکی فدیا 1900 همه دا بود دوره 1200 او شاشره دا بریم دار شیپالان رقمی 7 7 12 بریم 2 20 بریم 3 21 بریم 4 3 tur بریم 5 10 اکر من گرین او شاکدون این نری جراس کارتا برو 3 tur پداکدون 2 سال پداکدون 1400 زدی من دارشی هم اکساق شاکدون ما شیپالانگو یک لایکی میده من دارشی اکر اکرام نیستا شیپالانگو رقم 5 کولای من دارشی بولش من شیپالانگو اکو رقم 5 دوازی پراسه خالی مونیستا این زنده و سربلند خاناباد شکردن دوست آن باشه که گیر دست دوست در پریشانی در درماندگی اون میگه شهر اکر دیبرود بریم اکر رقم 6 5 مو خوله
14 رقم 5 میریم. قمت خلقت تمام رقم بریم. اکای فدیه 1800. اکای رقم 6 شیپالان. سه رقم خولی هست. نه اکای چی؟ پردیل. نه اکای سه رقم خولی اکا. اکای 6 200 گل نکه جون میریم دارشی. اکای عجب اکای من گرین شیپالان جون. 1800 گل نکه. اکای عجب شیپالان 400 گل میریم دارشی. اکای پابلو رقم 5 خوله میگه نکه جون. اکای پابلو رقم 5 خوله شیرنا. پابلو اسکابار رقم 5 خوله. اوه تمام اکای پابلو رقم 5 رقم که شیرنا میریم. اکای پابلو رقم 5 میریم دارشی. اکای سفر پر تمام خوله همه بکرگیم. میریم اکای جون هم کسخ شوان شیرنا زنده و سربلند خونه بودشون. تو در این خونه مبورن شوان دارشی. پابلو نه خلاص دونش میریم. رقم 5 11 رقم 6 11 اکای جون خانه ها. رقم 7 10 1 20 2 21 3 11 4 12 20 تو باشم 20 زد بغار کنی 10 11 11 12 11 ای 21 bu رقم 2 o şarkı رقم 3 میری 2 با 21 زد انا همین دارش هم اکساق شو شفانگو اون میگه شده هم اکساق شده اکر عجب قوش شارکه جون میره دارش هم اکساق شده اکر انا پابلو پل پاکتا میره دارش اما کمی جنگیم هم اکساق شده دوست آن باشد که گیر دست دوست از پریشانی و ندرماندگی اون میگه اما اکر پابلو جون 500 پاک شده میریم دارشی دوستان آینه ی از دیگر میگه میریم هم اکساق شده اکر جون و دوستان عزیز مهربان میریم هر کی ما رو یارتن از اون زنسبان رو و تا اون دوستان گونه کنه رقم 2 رقم 3 تو چشم کشه پالانگو کی دفعه شب اون میگه میریم اکای فدیه شیپان 1700 اکای علیمرو او اکای پابلو 400 اکای من گرین 1700 کجون اکای رجب شیپان 800 رو دیگر میریم در 400 کلادا اکای پردیل خولید نه اکای رقم 5 خولی بود گفتم نگفتم نه رقم 3 22 حوز خولی نشه کجون من رقم 4 خولی میشه شیپان تا بکن 20 رقم 5 20 رقم 6 شیرنا 12 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 اکو وارا دو سه سال بود اکای پردیل و وارا خونه همه دو شیپان بریم وارا سه سال دو شیرنا شان کشیدم وارا رقم 3 و رقم 2 سه نشون رقم 4 میریم وارا سه سال دو شیرنا مرحمت اکای من گاری رقم 4 میریم دالشی ادامه بعدو مرحمت صاحب اکای علیمرو رقم 6 میریم دالشی اکای علیمرو او رقم میتونیم بریم اکو وارا در رقم 1 7 5 خولی مونسم بعد پاس 1 7 5 خوله شیرنا اکای رجب رقم 1 رقم 1 رقم 5 خولمون اکو رقم 1 رقم 5 دوباره خوله شیپالانگو میریم دالشی او میگه شیپالانگو اکای پابلو میریم دالشی هم اکثر شیپالانگو زنده و سربلند و خانوار بشه تو در این خونه مبارک شود انا که من رقم 14 رقم 3 نشونه رقم 4 میریم اکای علیمرو 500 200 گشتونه میریم او شیپالانگو میگه شده نه
اون مگه من داشت هر جا که سفر داری قربان سر گردان قربان سر گردان تو توانی دور فراز و مکن دوستانی مهربون. چوم پنج خلم داشت پنج اون مگه میشه پرنگو هم مکسب شدن زنده یک دو سه چهار پنج شش می داشتی اما اکای رقم چهار اکای منگرینی شی پنجاه 1400 گل من رقم شش اکای علی مرود شی پنجاه اختمال 200 روبل دیگر رقم هفت اکای رجبجو شی پنجاه 500 گل هم اکساق شد اکای علی مرود آن شینا اکای علی مرود آن خجون اکو هم اکساق شد شی پنجاه زنده و سرها میری رقم چهار 20 5 رقم 5 21 6 رقم 6 21 رقم 7 7 21 1 رقم 1 21 2 2 تا کنید اکو جانوی ما 10 بوده چرا نه 400 روبلی برا تو خاصه و 4 دو 400 اکای فید درو تا 400 گوست 300 میری مانش رقم 6 7 3 تو از 2 من گرن 4 اصلی کارتوی که بودم دیدم ها نه آبش سه خوله اشه پرانگو هم سه در 400 شمیده شینا همین 400 گو بودی شده سم بخواه دو کنم اکه فیده سه و 4 اکه من گرن گب نیست بین سه و 4 کنم شده هم اکساف شد شینا زنده و سربلا ماشین توی در این خانم مبارک شد ابوگلی جبوگلی لبوگلی نو خوله ازدم ازن اونو دخل تمازه دخل هم میبریم اونو تکیه پزه شرشی شده هم فیل سه و 4 اکه من گرن درو بردارم من دارشی جمله بهار شده است تو کمی اوی بیرم خجرم هم مکسف شده در وصل گلی با توش شاید کنید است 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 1 2 3 4 5 6 من دارش ها کمی با خجرم ما اکای من گاری خیش تو خجرم 600 رو بگم که 1200 بود جمعی 1800 شرفتی کو کمی زنکیا 1800 رو رقمی هفت 10 یه هفته بالا زگیر داره 2 10 3 22 4 11 22 6 انا میخوام بگیرم 800 روبلی برای شیرونه اصلی کارتا بود ازدیست 800 برای کو اکای رجب بدون و خمسایو نی اکای رجب بدون یک اکای جوابت شید پلنگو ملی دالشی او به شیرونه اکای علی یافت کارت خونه کارت ببین علی خان اکای رجب خون بدون اکای رجب بود نه دروی اکای وای هر تو بکشم شیرونه 800 رو تقسیم کنم شیرونه اکای رجب خود اوضاش گیر کومری اکای من گره وای هر تو تقسیم کنم بکشم شیرونه اکای رجب بدون شی پرانجا جواب تکجم
کاشتن اوشا قبله سه دشون باید سه و شش بکنیم تا دوزده از شش تا اوشا بریم هم اکساق شو نکردیم همون میگه میریم زنده و سربلند خانه آباد بشیم ممکنه که خیلی است نه نمیگم نشه شش سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده چیکار ولی شش سی و یک سه یازده شش و شا اخمی هفت بریم اکایی علیمراد شیفان اوشا 1600 بود او میگه من شیفانگو هم اکساق شده شیفانگو زنده و سربلند خانه آباد که تو در این خانه مبارک شد من دارشی من نفهمم 1600 تقسیم بکنی 700 رو نشه او جنت اکای گل گشته اکای رقم خورده که صبر کنه شاشیده بریم هم اکساق شده دوستان آینه یکدیگر من دارشی خودتون باز دوستان رو گذاشته او هم اکساق شده خمی هفت میشه پا اکا علیمراد و شاشیدن من دارشی هم اکساق شده این اکای گل گشته رقم تموزوی که شده یا ادان دو رقم میرسید یا سپاس کنم اکای فعلی 1600 دیگر اکای میشه اکایون انا 1600 اکای انا علیمراد اکای پابلو شیپاران 300 دیگر اکای من گره شیپاران 500 دیگر می اکای رجب گفت شیپاران 300 دیگر می داشت همه در بود بوده اکای ما هم اکساق شدیم لایک رو میزنیم رقمی هفت 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 21 6 20 21 اینا دارم ای بود رقمی 3 و 22 اول اکای گروگیش نگاه شده میگم بگیر اگه حساب کنم پاس نه ادامه در رقم رقم پاس نه اکای گروگیش رو تا وجود شده من سه تا رقم شما میشه پناهگاه هم اکساپ شده نه او میگه سه تا رقم تو پاس شده اکای گروگیش رقم کم میگیره اکا من دارم زنده و پناهگاه هم اکساپ شده تمام گروگیش رقم رقم دارم انا رقمی سه تا رقم شما میشه پناهگاه همه دا بود بوری همه دا پیشنهاد شده من دارشی اکای فعلیت 2100 رقمی شش اکای 1000 یک پاس کرد 1500 دیگر اونا اکای پابلو 200 دیگر اکای من گرین شیپان 400 دیگر اکای رجب شیپان 100 دیگر من دارشی اوخه اکای نه اکای چه پردیل اکای پوردی و قطعه رقم 5 خواهی بکنم که رقم 5 میگوستیم ما 3 رقم میگیرم 3 رقم هست نکردیم که خیلی شده میریم اکای گل گشته رقمی 1 رکت هم بکنیم بگیر از باید اگه رقم میگم میوم میتونم شده اکای پوردی یا رقم بزرگ میکنی شده اکای گل 200 رو دیگه شونا میریم دارشی هم اکساق شده پرانگاه رقمی 4 اون هم رقم بخونیم رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 10 اکای گل گشته میشه اکای گل گشته او بچه اکای گل گشته درجه شده یک 20 2 21 3 22 اکولا با وارد 300 روی رقمی 6 رقمی 3 وارد رقمی 6 رقمی 3 اکو وارد بدون 300 روی این اکای پوردی وارد درو خود اکای من گاره رقمی 4 اکای پوردی دواره خورده دواره دوشینا بریم
او میگه شروع نمیری اکادمی من رقم 1 2 5 سوی boş 5 کی بود چه پابلو اکای گل رقم 1 میری اکای گل رقم 1 اکای رجب دو شاه هفت اکای رجب دو هفت اکای رجب 500 گه پارتوشینا میریم 5 خلی مونسه دواره 500 دلار دواره 300 دلار شروع نه دواره 300 دلار بخن 5 خلی مونسه میره هم وقت سخت شد پلنگو دوست اون باشه گیر از دست دوست در پریشانی و در درماندگی های هفت میره شد پلنگو هم وقت سخت شده رقم 5 دواره 300 دلار خلی اکادمی رو میذاری رقم میره شد پلنگو خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان برید کس کن هست اکثر عجب چی هست حمله برید شوی پلنگو ها اکثر شوی اکادمی من اکثر گل گیشتریم کشیده سیم آبوزی بکرد خطیب برید در شدن زنده و سربلند خاناباد و شسته بریم رقم 4 اکای من گرید در اکای تلقه 100 رو بیگاه شیدن رقم 1 اکای انا گرگ او میشیم رقم 2 هفت اکای رجب و شیپان 500 پارتوشینا اکای رجب 500 اکای تچه شینا او شاه 1500 کلمه در رقم 7 20 1 22 دو اوجا کش شیپانگو 20 بریم 3 22 4 20 6 10 آستالی کارتو اکادمو آن اکی وارا بدون شیپانگو او 750 700 بریم اکو وارا بدون 700 رو شرینا کو اکو وارا دو رقم 1 رقم 3 وارا کن 700 یک نشون رو ایدو بریم او اکای رجب با بچه دو رقم دو یا رقم دایم بودو نه رزق ایده های شیر بکش بگی بریم وارا درو یا سنگ کس شرینا اکای علیمرو بدون شرینا 700 اکای پولیوز میشه آدم درون بوده اول آدم اکای پولیوز یا آدم درون یا تو آدم درون درون میشه جواب تو اکادونو سویبو رقم مدرون یا نه اکای علیمرو 6 فش درو آده بریم اکای علیمرو 6 اکای پوردیل نه 7 خولیای 2 خولیای خب 5 مقام بود خودش 4 خولیای اکای امون گره بگی 4 پاس 7 2 4 خولیای اکای پوردیل 7 2 4 یه بچه 700 بود تقسیم بدیم آچه اکای رجب جام اکای اما پوردیل بگیری اکای پوردیل نگه باید سه همه کنم اکای علیمرود رو تمام یا اکای علیمرود پلیس کایسا میریم او مگه شیپالانگو میره هم اکسر شیپالانگو اکای رجب خردون تقسیم میریم اکوی ما اکای رجب بودو اکای بگومه دونه دوره شیپالان میکشم شیدن اما بچه خیون کدی دانه وارد سیسا تقسیم اکای خیون دانه در رقم 2 رقم 300 رو تمام اکوی برادر مرحمت 2 4 7 خوله دواره 700 رولا اکوی ادامه بین ای میدون کشه دیگه بریم آ بچه می ادامه دورم مگه دم ادامه بکشینا می 2 7 4 خوله ادامه بین ای میدون میرین داش خیر نباشه کدومش مثلا اوش شده گلا داو تا کنین که فون کفون سال کنین دوستان اونها یک دیگه میگه می داشی
میره شواکه سفر کدوم رقم ضروری 2 7 4 خوله اکه سفر اکه سفر 2 7 4 خوله شینا kanka یک سه ورق کرد یک سه ورق 6 در اومد 5 روز محکمه غیر یا آدم در میگه که سفر یا آدم در میگه میره محکمه میدونه شه فلانگو اکه تو خانه میمونه شیرونه میدونه اکن نیست باشم بکشون شیرونه اکه سفر ورق دروه اگه بودروه چند خوره بچه ها 2 7 4 اکه سفر 2 7 4 ده گفت اکه سفر جون 2 7 4 اکوی بره ایمدو برای 7 سروله شده نمیدونه شیرونه 2 4 میره دار گام رقمی 7 مخوله هیچ کنه میگه شیرونه دا گیره میری اکه رجب روز نکردی دا شیرونه میریم 7 مون دا برای 7 سروله خوله کدنو میریم هم اکثر شده فلانگو زنده و سربلند باشیم 7 مخوله 5 کش بکم و 7 خوله اکه سفر 400 1400 پرتی میریم 2 3 4 7 تایش کنگی شه فلانگو میریم خیدار شید 1 2 3 4 5 6 میریم کس بده 2 400 2 806 شده هم اکساخش آمده میریم رقم 6 اکه علیمرود شیرپلنگ اکه علیمرود شیرپلنگ 700 میوز گرفته اونه 800 روبل دیگر چینه اکه سفر 1400 پارتیمنت دارشی هم اکساخش شیرپلنگو او میگه اکه سفر جو به پارتیمنت که خون شیرونه 2800 کلمتر شو میریم اکه سفر پلوش اومدک اکه سفر اومد میگه خون شیرونه رقم دو میریم اکه سفر اومد اکه جون او شاه کدام از شیرپلنگو 2800 هم اکساخش شیرونه دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی اکه سفر آمده شینا انا تو او رقم 2 20 3 11 4 21 5 22 6 20 رقم 6 او شاکه از طریق کارتون من بود ازده خاطر رقم 3 رفتگانه 36 هستی میریم اکه فیده اوکی بتاده میریم دارشی همه در برد بوری شیرنا او شاد 2800 حضور رقم 3 میتیم هم اکساق شده پرانگو میریم دارشی اکه گل پافتوری اکه گل رقم 1 پافتور اکه او میگه میشینا هم اکساق شده پرانگو زنده و سربلند و خونابو بشید او میریم دوست اون پاس گامید اکه پوردیل همیجا که پوردیل اکه گل بیشتر شده هزار آمد بودی کرده او میگه میریم هم اکساق شده میریم رقم 1 اکه میگه شینا بگیریم تمام رکتا که شینا رقم معنیش سوانی پارتیم میریم 5000 6000 رقم 7 بریم 3 اکه فیدیا شینا فیدیا 99 که اوکی فگر که همون شینا میریم دارشی اکه فیدیا 3000 او بیونا رقم اکه الامرود انا 1800 گو زدی 1002 اکه میتیم انا 800 1800 2600 میشه 2500 دیگر دونا میری اکه پابلو شیرپلنگ 100 روبل دیگر دونا اکه من گرین او دونا اکه گرگ شیرپلنگ شون اکه جون اکه رجب پافتور اکه جو رکتر که شیرنار میریم
Akay Rajab hamca ka. Akay Rajab 500 minus 100 ruble دیگه دونم برین دالشی. Akay pur period. Akay pur değil 200 pound 100 ruble دیگه دونم برین دالشی. رقمی Akay pur değil 100 ruble دیگه دونم. بذارم دکه 100 ruble دیگه دونم. Akay Rajab ووالا که رقمی شخص زدن رقمی هاف رقمی هاف. Akay Rajab ووالا که رقمی هاف سیبیار برین دالشی. رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 22 Akay puri falan hakkında güzel bir tutan kadın ben ya ko tavun salon rakami ha boşa rakam yazmayın Akay puri ve tira peş şeyler verin Akay mungalece okşan şeyler zinda salama hazır hak o bozuk şeyler Akay rakami çoğu kolay şey falan go şerona rakami çoğu kol yay ve Akay rakami çoğu mu kolay da bozuk prasoy هم اکثر شینا زنده و sabah. Akay Rajab baba kartaza dada sonra sağ şakacım. 500 minus biri kartadır vardım. Sadece bu kartaza ama megeme şey palago ham makasa şoma de şerona rakami havza rakami agmeri. Şerona rakami çormu kholi modi şakacım ne meri darşi. Au zinda و salbland kanabo bise tu dari khona mubarak şa. Meri darşi rakami agmeri. Akay feyde de azor mu sad. Akay rakami şaş. Akay alimro şey falan. Akay feyde biraz oldu rolü küçüğe ne kadar. Akay alimro şey falan da azor 400. Akay mun gayet şu an kadar ben vereyim. Akay Rajab şey falan sad do şişeran ota 500 ruble دیگه o yüzden kızım kabul vereyim. Akay Pablo ya gerçekten o şeyler bu çora mı girer ka? Akay Pablo çora mı girer ka canım? Akay Pablo mesela çora tutan şey ne? Akay alimro da azor parto. Akay pur değil. Çora میگیری من پولم یکم پارتون نه من میگیرم بفرم بفرم کجون پار چورا اخیر گاب نیست میرم دالشی Akay alimron ده هزار تا یکم şeyler Akay alimron من şey falan ana 400 میگه که بودین خیلی سیس میده تست پارتون alimron o şakay purdü test parti bu kaç şeyler ne au میگه بریم o şakay alimron o şeyler John'un ila ba peş میگه بریم şeyler ای جانم بهار شده است و کایمی اوی یکای پر دیلی مای باشه من تاج داد رقم یک گیرتم او شده که دیم خداحافظ ساده او گفتی چورا میگیرم چورا بتون شیردم هیچ شکل پدر پولش دادم پول پارتش شده رقم گفت پولش نزد دیده بازی رقم من اوخه اکای پر دیله بچه یکم رقم یک گیرتی شیردم دیم خداحافظ ساده یکم خود رقم میام پس بیازن دیم خود بک شدم اوش دگی میگوی رقمی چورا بتون رقمی چورا بتون شیردم Akay Pablo şey falan hadi gel ona ben daha şey. 10 dakika.
اب بریم اکای پوردی یک خوله اکتر رقم یک 22 میریم رقم 2 20 میریم 3 20 میریم 4 20 دارش رفتیم 5 30 میریم 6 10 میریم 7 22 bu رقم 5 oşan ya رقم 6 میشه پلنگو همه در بود بودیم همه پیشایی شده من داشت اون میگم شه پلنگو 5000 رقم 6 میریم اکای پوردی ده بچه ایفیر پیش اول آدم ها میگه با پول پارتیا که ما اونجا خود نکش دیم سر دیگه دو رقم 4 هیچ کاکادو میریم تو رقم میگه شده اوش اکای پوردی بچه رقم بشه شده همون شده نرمی اکای پوردی ساعت 4 دقیقه دیگه نبود شده تو خیلی اکای شده اول ساعت 2 دقیقه او که بزرگی که شده پاره خاطر دو کوندو 400 پاره کم دو کوندو شده رو به من رقم 6 یک چوب پاسوش اکای پوردی سال دیگه پارتون شده میریم من اکای فعلی رقم 3 شیپان 10800 دیگه دونم میریم دارشی اکای علیخون علیمرو شیپان 300 دیگه دونم اکای پاولو شیپان 600 دیگه دونم اکای رجب شیپان 300 رو دیگه دونم میریم دارشی اکای پوردی سال دیگه پارتون اکای میریم اکای 700 پارتون تا اکای پوردی جای پارتون میکفون شده میریم هم اکثر شون شده اکای پوردی جون تگامی خاطر پر دو خود سه خود پارت کمی اصلا بزرگ نشوه اکای پاولو سالش که 8600 دیگه دونم شده یا نه میریم میکفونیم اکای پوردی همینجا بکفون شده میریم تو ساعت داشتی اوش دیگه بکن اکای پاولو اوش دیگه شده دوستی اکای علیخان میگه شده کو میریم تمام رقم 6 21 7 12 یک اکای پوردی 10 2 11 3 21 4 اکای پوردی 11 5 20 bu رقم 3 اکای اوشنگه ما 21 ای والاش ده بریم اکو والا بدون 300 روبلی مرحمت والا بدون 300 روبلی رقم 6 رقمی 3 والا کشه پلنگو رقم 6 رقم 3 والا کن میریم اکو ما والا 300 روبلی اکای پابلو 5 درو 5 والا میریم والاش رقم 6 رقمی 3 اکای پابلو 5 والا میریم دالشی رقم 1 2 7 4 او میدیم والا داشته پلنگو والا داشته پلنگو یک 4 دا والا درو اکای رجب رقم 2 میریم دالشی یک 7 4 خوله اکای والاش یک 7 4 اکای انا پوردیل نمید اکای پوردیل شاش های 7 خوله یک انجام میریم اکای پوردیل نمید اکای یک اوزان گرد داشته پلنگو میریم هم اکثر شده پلنگو زینده و سربلند و خانه آباد داشته توی در این خانه مبارک شامل درشی هم اکثر شده پلنگو زینده و یک چو پاسو اولی بارا اکای پوردیل گذاره گب نیست بارا گذاره اولی بارا یک چو اکای پوردیل دواره نداشته نگو رقم تا اکو یک 4 7 دواره خوله شه پلنگو اودام به ای میدون 2 3 5 6 2 3 5 6 2 3 5 6
یک دو سه چهار پنج شش هفت هشت نه. اکای پابلو شیپالان 300 دیگر اکای رجب او هزار او شاید هدون زد رقمی سه رقمی دو 20 سه 21 5 21 6 10 اینو میخوایی پر 500 برای شیپالانگو از تانوی کارتون سیگاپور اکادون 500 برای میریم اکو 500 برای شیپالانگو برای چه رقمی سه و رقمی 5 میریم دارشی اکو برای بدون 500 چوبو رقم اکا علیمرود بدون شیدن اکای پابلو اکای انا رجب بدون شیدن اکای پوردیل 200 اونگه شیدن از فوتای برکو باد برای اکا علیمرود 6 میریم دارشی اکا علیمرود رقمی 6 رقمی دو را بدون شیپالانگو رقمی دو او میگه میشه پالانگو او میگه رقم دو شروع را خالی مونده تا 500 دلار دیگرش اگه محکمه یک هفته شو یک هفته دو اکای پاول اکای رجب بوده دو شینا این نموشه میره سه نشون چون خونه پا میکشه شوی پالانگو میریم تمام دو را بدون اکای مرو اکای رجب بود تمام اکای رجب دو گابل اکای مرو میریم اکای 5 انا سه نشون 5 6 2 3 5 6 2 3 5 6 2 3 یک دو سه چهار پنج شش هفت هشت نه رقمی 6 اکر علیمرود شیپالانگ چند می‌کنه 200 دیگر پارتنر شدن اکر رجب شیپالانگ 500 پارتون بله حتون 700 و شما کفون شیپالانگ اکری بدی گامی میری رقمی 5 20 6 21 2 20 3 10 شش و شما از اون هفته از سالی تردو بود ایزد رقمی هفت میریم اکور اکتر که شیپالانگو بوزد دوام بتیم هم اکثر خود شیپالانگو زنده و سربلند و خونابا بشین 6,500 مدى تبرا هول میخونیم نویسته باشه چون نشینه او میگه میریم چوها به تو مخیوز بید رقم 6 کاش برابر دیوارای پارتون اوخی اکای پاولو تو بادی کفونده اکا اولش نویستگی شیرینه یا اکا علیمرو اوداری تا پیش اکا کفوندن کنه شیرینه ماما کفوندونش من دارچی یا اکا اوداری پیش اکا کفوندن بود شیرینه من دارچی اوز پا پولی سودوشون اکا اوداری کنه چی بود؟ ماسا اوداری کنه شیرینه اول اکا پاولو تو خود نویسته چی خود اول نویستگی از بید اکای پاولو تو نویسته که 6 تا 5 اوکی 6 500 تموم پیش اول نویستگی نیستی من نویست کور کردم اکای پاولو تا نویسته کور کردگی اکای کور کردگی شیرینه برای چی هم اکای پاولو دارد میکنی شیرینه رو خیلی چیزا نویستگی کنه ما اکیجا میگم چی نویستگی شیرینه وقتی سوک تو دارد یا اکای میگم با کلا نمیگیرم بریم یا اکا هو بگه هو بگه گم نه بگه نه خیلی نکن تموم نه
Удали накунед шерпалангу рафтаги така Павло ман любой хова мегӯ ту вообще переживать мешавад. Вақт тако удали мекунад чӣ қадар мекунад шерина мери. Ман надида бошу. Ако ҳами рафт илтимос охир ин рафтан чо удали мекунад шерпаланг ман шумо ҳайрон дако. Баъди барава мебини хати ки рафтаги ну одам удали кунад мерин. Акаи Федия шерпаланг 10700. Акаи Алимурод шерпаланг 1700 вигжбир 1500 1400. Акаи Павло 200. Акаи Пурдин ОО. Акаи Раҷабов ракета шерина. Акаи Алихан акаи Раҷабов шерина мерин. Ҳама сахшон баланго. Барои ман ко илтимос. Вақт мерим удали накунед шерина. Уам бурем ба акаи натамахад мо минус мекунем мерим. Акаи Раҷабов куҷо шуд акаи Раҷабов? Куҷо шуд? Ако рақами 47 холиш шерина. мо гуфти ҳамон гапо ки пули моро наёфтаг мо пула ёфтем. мо гуфти ҳамон гапо ки пул моро наёфтаг мо пула ёфтем. Акаи Павло дигар тавошонид нагуфти ки мо пула наёфтем пул моро ёфтаг. Ако 27 холаш шерина. Акаи Пурӣ ва 27 гуфтам шерина як чор дема кунад. 27 мегӯ. Акаи Павло чор рақами тамом акаи Пурӣ парт 27 айхиди. Мерим бозимо хунук шудем хе. Мерим аксаҷоно 27 парт акаи Пурӣ парт гап нест. Мерим 27 айхиди. Дебаша не ки агар бурид 100 рубл мебирад акаи Пурдӣ. Ви игр 600 рубл пули калон нест акаи Пурдӣ. Акаи хел миллион мезанӣ чӣ аҷаб. Бале акаи Павло 200 шерина. Холӣ буд додем рафт шерина. Акаи Раҷабов бабаша 27 пафтоя шерина. Тамом акаи Федо закта мекаҷон. Акаи Пурӣ 100 пафт. Акаи Раҷабов 27 пафтоя ака. Оля акаҷон бе соҳиб шумо шерина. Тамом акаи Раҷабов ҳуш кардам. Тамом пула парт акаҷон 500 меш акаҷон мепарта шерина. Акаи Раҷабов акта мекунем.
اکر عجب وجود اکر هم اختار جا شینا هول اکر پردیجان که صحبه بیش اگر گب نیست اکر عجب جواب تقدیر اکر شینا بریم او علی خام خطی شش ورد پاسدارت موجود کدوم کس کبرم یا کیف فدادیون خو خون تو چایشن شینا اکر عجب اون اوشن شینا من دالشی من اکر عجب اومدی اکر عجب اومد کجون آره رقمی هفت 20 یک 20 دو 31 سه 20 چهار 21 22 شش 20 اکو بارم دو سه ساده بولی چون دو هزار روی کاکا من شی پلنگو بارم دو شده نه بارم دو و کجوری ما شی پلنگو بریم شده بارم شده رقمی دو رقمی 5 اکو سه سالی مرحمت بارم شده نه سه سالی بارم دو و کجوری ما او هم ما کسا خوش آمدین ای بله ای سیویل ای اوچه شو برا بله ما درا 22 خونده دو زهر اکر سیمه اکر اکر پوردیل پافتوی شینا اکر پوردیل پافتوی کجون بخدانا دو زهر اکر سیمه نفتوی خودونو دو زهر اکر سیمه شینا اکر اگر اکر پوردیل شینا خشان کجون هزار اول که اکر هزار اول که مونی بوزی کردی زنده و سربلند و خانابو بشی توی خودوی برا ای نه خوب ندارم بوزی چی خیلی دم میده و دم خوش میگیرم پیشکنید میریم او میگه رقمی انا شی پلنگو یک چور خوله شیرنار اکوی من رقم یک چور خوله شیرنار دارچی چون میگم یک مو خوله اونا اکای فدیه شی پلنگ 10600 اکا علی خون اکا علی مرو شی پلنگ 1300 من دارچی میریم اکای پابلو شی پلنگ او میشیم میریم اکای رجب شی پلنگ ختم 400 رو دیگر میریم ها اکای رجب خود کشیدم میریم رقمی 3 20 4 4 20 5 5 20 6 6 11 7 7 12 1 1 20 2 2 20 بره دارشی ای بچه خبره به تاشید 20 20 20 20 یا میگیریم یا میگیریم بره وقت 20 20 20 20 20 برا شی پلنگو 6 7 داوی صدوبلی بده شرینا صدوبلی به شکلونو انا سه نشون اچومه صدوبلی هم بوزی پراسه گومه شرینا اکر علی مروجان بودم تا اکر عجب بودم سه شی پلنگ تمام دامن یا بچه ما یا با 6 رقم 21 اگه مفکر زدم 6 رقم 21 اگه میره بچه ما هم اصلا شش پلنگو زنده و سربلند خانابو شیم توی در این خانه مبارک شد او میگه میره رقم او میکشه 3 رقم 3 نشان رقم 4 میره شده نه هم اکسف شمالی
دل اومد شعر دل اومد شعر اومد من شعر من درس الک دو شکل ما اکل فعلیت 2600 خمه سکانت خدای ما 100 مینوس بکنم اکل علی مرود 1200 100 مینوس بکنم اکل انا رجب اکل رجب 300 دلار دیگه 700 اوشم درس 4 11 5 11 6 10 7 12 1 22 2 10 3 10 اوش رقم من درس رقم ده او میگم شی فلان اما که اکل پابلو پافتر شروع اکل پابلو اکل پافتر اوخه اکل پابلو در رقم شما شنیدم می tam اکثر شون شی فلان گفت اکل رقم 5 من رقم یک چور خوله شروع 5 گابریل اکل رقم یک چور خوله شی فلان گفت رقم یک چور خوله 5 جام پشت تا دیگه کنیم ما رقم یک چور خوله شروع میره اکل رقم میگه شی فلان گفت اکل رجب شی فلان 100 اکل رجب 100 میونا اکل علی مرود شی فلان 1100 دیگه دونا اکل فدیت 2500 دیگه دونا شینا من دارش 2 21 3 22 4 20 5 20 6 32 7 20 1 11 16 او شاکه با 32 اکل رقم 1 4 5 خوله شینا من شاکه پابلو میگه روز داستونا شینا میشه رقم 1 4 5 خوله شینا 1 4 5 اکل رقم 1 4 5 خوله هم اکثر شو 1 4 5 خولی 1 زنده و شاکه پابلو خوشان شینا خوبه که مرد بیرون تموم اکجون رقم 1 4 5 خوله 1 4 5 خوله 1 4 5 خولی کارتر از فقط بروش کن اکو 1 4 5 خوله شیرون اکجون میدونین چه فلان گفت 1 4 5 خوله اکو جونو 1 4 5 خوله میرم اکجون ما اکای از رقم میسم که در اکای پابلو دبایش میکنه اکای پابلو 1600 به مینوس به هیچی اکو رقم خوله 1 4 5 میدونم اکو رقم گشنا اکو رقم 1 4 5 خوله شیرنا میریم اکجون باز که شیرنا برای بوزی پاد خفگی نکن شیر پلانگو اکو رقم 1 4 5 خوله شیرنا اکو 1 4 5 خولی 1 اکوانت کچو ازش کنم بگی اکا علی مرود خیفیس اکا علی مرود فرومش کردم قبل زخشه کاملی اکو رقم 1 4 5 خوله اکو بدون رقم دیگه موزیک شیر پلنگو 1 4 5 خوله شیرنا میریم اکو رقم 1 4 5 خوله شیرنا
آخرجونه ما بره دارشی بریم آخرجونه ما رقموی خلود میشه پالانگو بده رقم میشه نه آکام بده رقم میگه یا کی آکای وقت سه رقم خلود صد دیگه نمیشه چهار رقم میشه نه 400 روبله باشه میریم آخرجونه میشه پالانگو بریم آخرجونه میشه پالانگو بازی 100 روبله شده یک 4 5 خلود شده یک 4 5 میریم آخرجونه یک 4 5 خلود شده نه آکورما یک 4 5 خلود شده نه آکای فعلا 5 تا یک 4 دیگه آکای امروز 4 کمه دارسی خیلی آکای فعلا رقم 5 آنگه ساعت 35 2400 آکای امروز رقم 4 اگه تا 5 1600 1400 شدن میره دارسی تو 1500 مکجون میره دارسی آکای رجب ساعت میپرد خیلی میره شه پلنگو هوا دا بود باید رفت رقم 2 20 چانزده بود 60 بود خیلی جان عدد میکنیم یاد رو هفت کشگاه گنی رقم 3 10 4 10 5 22 6 22 7 31 1 11 7 او شامل دارشید اکو رقمتون دو رقم پافتون شده دو رقم پافتون خیلی میری او اکو دو رقم پافتون شده اکای فیده اکای الامرود اکای tamam gabiniz o boşa verirsen ders ha varsa tamam اکای فعلی تو رو دوباره رقم میشه 2300 در رقم گفتم правильно правильно میریم دالش یه ها خودم خیلی بانک کارم دینا میریم ها وقتا شده رقم یا خورای اکای ها اوزون رقم یا خورای شنوگی شکر میریم دالشی ها وقتا شده پلنگو زنده و سربلند میشه میریم او میگه میشه پلنگو هرگز از یاد منو سردی میریم اکای فدیا 2100 اکای الامرو شیپلان 1300 اکای رجب 100 minus 300 روبل دیگر میریم دارشی بولشی میشی رقم 2 بلا 10 اون نه همین تنگه رو باید عدد گرفت رقم 2 3 20 4 25 21 6 22 10 1 12 6 10 بازی هفت نمیدو نه اگر کش نبوده فقط تنگه داشته موندگی فراموش کرد بازی صدوره شده نمیدی هم اکثر شده کنم زنده و سربلند خانواش 6000 رقم 7 تا فکر تو فوق مکولی هم اکثر شده زنده و سربلند خانواده بشه دارشی او میگه بریم
تمام اکا 5 پاس 5 پاس کشه پلاگو رقم یک 5 خلا شدن اکا هرگیز اکتا کشیدن اکا هرگیز اکتا کشیدن رقم یک 5 خلا است دوبلی میره دو 6 رقم 7 میره شدن میریم اکای فعلی 2000 اکا 1700 اکا الامرود اکا رجب 100 میریم دالش یک 5 خلا میشه پلاگو اکای هرگیز رقم یک برای فیش کفو و واقع وقت رقمی 7 20 یک 11 دو 11 سه 20 چهار 22 5 10 6 11 چهار روشنه رقم 5 همه در بود گوری همه در پیشتری شدن زنده و سربلند و وجه می رقم 14 رقم 5 و رقم فعل پافتای شدن هم اکثر شدن زنده و سربلند و خانوابه شد اون مگه می شدن پس 3 5 یک خوی موشه پلنگ دو از دو دام بوز کردن 3 6 5 اکثر فعل مرز در دو تامی شدن گرم شد بریم اکثر فعل شان زنده و سربلند و خانوابه شد هزار اکثر بوز کردن انا اکثر الامرو شد پلنگ چون مایخد بود 2300 نشکجون بک بمینوز اکثر رجلون خیلی سال و اکدوم رقم خلان سه رقم اکثر رجب 100 گرم پارتر شدن بریم اکو رقم 1 4 رقم 1 3 5 خلا شدن تمام اکثر هر زکتن که رقم 1 5 اخیر شدن بریم تمام اکدوم پارتر شدن رقم 1 5 اخیر گرم زکتن بریم دار 4 مون خلیم ای 3 مون خلیم شدن بریم اکثر هرگیز پارتر اکدوم اکثر انا الامرود 2100 دیگه دونا اکثر رجب 100 پارتر بریم اکو رقم 3 خلا مرحمه اکثر الامرود 2000 رقمی 6 رقم 4 2100 اکثر رجب رقمی 1 رقمی 2 رقمی 7 100 پارتوی اکثر هرگیز رقم 1 رقم 5 5 پارتوی من داشتی اکثر الامرود 3 هم بی گاب رقم 2000 اول میمونه اینا وقتی 2000 شام اکثر رجب جون خیلی فرد شی ناس خوان کاکا همه قداسگیری میکنن زنده باشین شهرنا زنده باشین امروز در درآمدن 20 بزرگان مونده دیگه جو بوز کردن شهرنا آدمایی که من سال زمان زدم مثلا اکرا سالمه که قسمت کو های ساعت 7 سالمتیم اومده اونجا دیگه کناش جنگیده است مولا پارت گفتن دا مولا پارت گفتن زنده و شکر جبجون زنده باشین نه خمیدم من هرگیز میپاتیم کتاب در از اون ندارم بخیدن اکه پاول تران در 20 کانال میبینیم موزمه کشیدن ای نارمال پلی بیتونه آزودن کنودامه داره وقتا اکه پاول وقتا من نو سیگاره دیخاری زنه میکشم تاق کلیان اما قسمش نمیکنم اصلا کلیان میکنم من پیش گانده بسو میکشیدم اکه میرسی اومده همین تاق اکه روزای جیبامو با تاوری خمون ذکر کنیم میریم نماز میریم میخوریم بعد وقت چوی خونم میریم دوجه کلیان نه با میریم دوجه کلیان میکشم ادای جمعه بعد میام با اون ساعت خوب میرم با افیا سر میتونم که مثلا روز جمعه سیل موندگی که توقع بعدی انا وای ساعت نمیشه اوهو اکل جلوی خود توقع کنم پولی سوز کنم که اکل یا نه
اکه هرگز کجا شده اکه هرگز از یا اولی چند سال باشه دا اولی خطی خوب گیم 50 60 ازش میگیره که یا جبو همه که یا نه 60 باشه 60 میگی بیتون میرزی مقصد دا چه نگاه میکنی بگیم که همه خیلی نه نخند میرم برام کاملا نمیگی همه شاخه تلفنم زاگروش کرد دوره گپ بودن میفهمم باشه او یاز واجد کداش دادوری پارتوی اکی فهم نکرده بهتره یعنی من جای خوب هست خورد و خورد همه تا که با اکو رقم اکا یک کار میکنی که اکا هرگز میگم شی پلنجون پولا پاردوخی هوا تمام 60 از 100 فوز اکا ها با کورس اوزا بزی باید ای تمام اگه بچه ها بچه هونی دا مسکوی دا مسکو وشی بریم یا روسش دا کجا مسکو اکا نشد همگیری میریم یا کاو سه رقم خوله شده اکو رقم میگیم شده پلنگو سه رقم خوله شده رقم اما اکثر شده پلنگو اما چند دو داره کیلوتون افتاد شده رقم یک شد 5 خوله یک چند خوله بود یک 5 یک 5 سه یک 5 سه شده یک 5 سه خوله شده یک 5 سه خوله اکایی علیمون رو دیگه پاس میکنم رقم 5 11 رقم 6 12 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 باشه شما گرفتیم بله سر خیلی رقم 1 5 افتاد بریم اکو باراش شیرونم میدونم اکادیمو بارا 300 روبلی هر شما که شما کده دار کده بشیدن اوش شما میدونم دارشید میدونم هم اکثر خوب کن اول بکو بود بکشه شیرونم چیگه میشه اکو رقمی باشم همه اکا لیمون اکو رقم همه دو شیرونم دونه اکا چیش پاملو میدونم اکو رقمی باشم همه بوزه بوده باید رقمو خوله دا بوزه تراسه شده اکا لیمون بدون شیرونم اکا لیمون نه باشم باینی دو یک دو سه چهار 5 6 7 8 9 10 11 12 13 14 15 بریم رقم 2 21 رقم 1 10 دو شاکه میریم اکر علیمرو پاکتوی شینا سه دو رقم خوله اکر علیمرو پاکتوی شینا میریم یه علوم میگیم 6 3 اکو رقم میگه شی پلنگو رقم 1 5 4 خواهد دو داده بود شی پلنگو میره دو رقم میگه مکدونی ما اکر رجب و شی پلنگو حضور 500 دو شینا سال موزی میریم اکادونوی ما شی پلنگو رقمو خوله شیرین میریم یک
چند خوله اکو خوله شه پلنگو 1 5 3 1 5 3 1 5 3 4 1 5 3 4 خوله شنا 2 7 مگه 6 3 2 7 1 ای 2 7 6 3 1 5 4 1 5 4 خوله شه پلنگو اکا پابلو 4 1 5 خوله شنا 1 5 بریم اکو میدون رقم 8 دادن شه پلنگو 1 5 خوله گامز تمام رقم 1 5 شنا رقم 1 5 اکو دیگه رقم 1 تا 1 تاش خوله نمیشه پلنگو برای کی می‌نویسید بریم 1 5 خوله شنا 1 5 اکو بریم ای میدون رقم گشه پلنگو رقم 1 5 بازی پلاتو خوله شنا بگیریم بریم بازی که شنا 8 زیرت نشه پلنگو دو کات بودین گالسه همین 8 زیرت اکو نباشم محکمش بباشه یک سواش وقت نخونم یا رقم خود بوز کردم این گوبی فودشتیم بریم اکو میداریم بریم اکو همون خمه که مکه عجب بود همون خمه که همون خوله شه پلنگون دو باشه چند کش که دو رقم گیسا بودستان شینا فکر قدامش کی نمودن رای بیدن ولی میزاتن سرم پس نکنی افتی سرم این چند خدار جده وقت یا که پاولو سه رقم خوله شینا دو رقم خوله که وقتی دانده میزاتن پیشه و جمعین وزارتون نگیره صاحبی kanal nasihat میکنم آقا دا میگم ماندگی شد پاگو بدونش بودیم قبل دکای نوجو قبل دکای دواستا به نیست که دکتر شینا آخدو هشت دام سه رقم پول کردم شما تا اکال نوجو بنا شینا اکال نوجو بنا که اکال عجب شه پامت 500 رقم شینا قبل اکال عجب استوب قبل قبل ای بو 500 داخل پارو پاگا درمانی با دو دکای پاولو 100 بوزش تو شینا جو داخل پارو مو کی درمانی با شوخی اکال امروزون پول تارای کدوم خوشان شیرنر زنده و سربلند خانه باشه
هم اکثر شما شیرین باخا 8 دام 2 رقم پر کرد 3 رقم پر کردم لیکن اکثر پاورجان خدا نگهبان شیرین زنده باشه که هم اکثر خدا نگهبان پگه انشالله میدونیم به جنگیم آخوی سرکنی کم نیست زنده و شکل امروجان خوشان شیرین نمه پلکه رجب همه پرتون میرن دلش اکثر رجب 500 پاور میخواه پگه می بده اکثر موساتی اکثر معروجان مو چانس رو خرز رو می پوله هم توزیز بود اکثر معروف چانس رو پرتوز خواهد شیرین ما بیزور های پول شکم اکثر معروف من اینجا برای وقت گذرانی بشینم که من اگر میلیونرم اکثر معروف اونا شما 1000 روبل ببینید که اخیر سنه میمونم بخدو تا کارت خدم که ما 1000 داشتم ای شیرین خدا نگهبان همه تون اپانی علاوه شکر موجود خدا نگهبان شیرین رقم خوله میریم بعد دارش اما مقصد شما شیرین زنده سلامت خاناباد بشه او میگه میریم او سلام علیکم